آمده داستان شامونه رقصک فخردین ششکای شوی جنگل می اما کسا شامده شی پلنگو اکای فخردین شامده اکای ما نمیدانش یه هزار رایی میکردی اکای ما نمیدانش شما اکای فخردین و اکای شوی جنگل هم جایی می دوری می جنگل شی پلنگو اکای بلند پنج گفت اکای شما اکای بلند سلام علیکم اکای نایش را ساردیم روز جمعه بود گفتیم دام بگیر اکای بلند اکای پنج میری اکای بلند اکای پنج میری دارش اکای فخری جمعه اکای فخرین اکای میروش دو و هفت تایی گفت اکای میروش دو و هفت میریم دارشی اکای میروش شما شینا اکای میروش اکای دو اکای هفت زنده باشم اکساق شما اکای میروش سلام علیکم من که بچه ها سیلکه پاردم بدونه اکای هم تای چورم مرا بته میریم اکای شاگرد شما اکای جمع اکای هم جور اکای چور اخیر اکای هم اکای چور اکای حضور پولی تکم دامون نایمده بخدو اکای حضور جون اکای هون اکای چور میریم دارش گرم زنده باش اکای جون آی بلا ساعت تلفن میبرم هم اکساق شما دیشه پلانگو اگر اکای اوجا تینکو فضا همزا اکای اوجی تینکو فضا همزا بگو دامی خودم پول کنم دامون رفتگی های بگه دو اوجا پاتریالی میگن نتون نشیده سر بگین اکای هم هزار سال روی کردی اکای جون میریم دارش اکای میروج همجا اکای میروج اکای میروج اکسا اکای بلنجور اکسا اکای شیر نرو وگیم کیلوی کاریسا شیر پلانگو کیلو کسا نه افیلا ساردی اوکی اکای میروج چند سال کشید نه شش تا tamam اکا میبینین شو زم روی کاوش tamam هم اکساق شما که جمعه اصلی که پاردم بوزه سامی که من نه اومدم بوزه سارده شیر نه بگیم بوزه سارد دیم میریم دارش میجنگیم اکای هم بگم اکای هم بگم اکای شوی جنگل همجایی او اکای فاهجو اکسا اختار اکای بلند اکای پان اکای میروج دوام اکای الهم رقم چور رقم شش وای او باشه کیو قبول بفتم شو راجوز کردن شی اکای فخریم ده او لبا اکای فخریم جون سلام علیکم جون گام نزکا داوارو ندارم شاکا گام نز گام نز خوب گام نز
Akademi من نه اکا افرا سالانه شه پلنجو کات افرا گال که وقتی زنگمزم چک چک کنم میگم اکای بیلانجو امجا اکای تینکه خشون شیرنا شوی جانگال همجا شوی جانگال tamam اکای بیلانجو اکاز بدون ببینیم اما قدام ایسا هر زن بود اکای شوی جانگال میدونم اکاجو افرا سالانه اختیار دادم رقم شش اختیار اکاجو یک سه ایسا هر از فاتوی هفت زنی بگیم هفت بوده هشت زنی بگیم یک سه شش شده اگه تمام میدونم اکاجو ریسک اکاجو بوده ببریم من مکانم یا سیکی آپارتمان نام افرا سالانه مکانجو نام نمی شش میلیون شد همه رقم بگیم قریب پره یا رقم خوله تمام میریم پلیسی یک دام فراموش کردم هم اکساق شما اکاجو نمام اکساق شما دی اول سالش بتن شه پالانگو هم همینجا سوی بو رقمو او زنده باشین شروع نه زنده باشین آها اکای میاد به اونجا میگه گاب نیست او میگن شیر پلانگو گپ تموم دیدم اکاجون دیدم زان سابشین تنها خونه اوچنه توی شیرنا چوکر مخ اکاجون ما اکای بیلانجو همه افیق کام کام خفم مونه شام خفم مونه بودی افیق کام پیش میکنه اکای بیلانجو ده میشه سرفی پروس odama poli روی پارتویم اف وارو دا خوری نمونه وارو کی قبل اکای سعید شما او مردم سلام او اکای سعید شما دی اکای سعید یه بچه سوزی خوبی اکای هم در جای خیلی اکای اون سیکه پارتوم اکای عبدالمالی شما اکای عبدالمالی رقم 6 خوله میگیری اکای عبدالمالی رقم 6 خوله بتونه ترم ببینیم خاندان میگه اکای سعید میری اما اکساق شما شغله بوزه سام میکنیم او میگه میری دارشی او اکای سعید جان او چی آدمه سشی پرانجا اکای عبدالمالی من در واتساپ بگم از ساعتوی هفت نصف سال زنی کرده بود چند سال زنی کرده بود همه اکای عبدالمالی جان رقم میکنه رقم 6 اکای سعید جان در او چی رقم ادام بنویس میده ادام هیچ کنیست اکای سعید جان بنویس اکای سعید شیپلانگی ما هدف شا هدف هده بیارین درشی او میگه شیپلانگی اکای عبدالمالی جان رقم میکنیم ایک تو زواد میکنیم توز کلم باید اون رقم بکشیم رقم 4 میلیون شروع نه هم اکساق شما شیپلانگو هم اکساق شما دی
ما با شما هم فخر کارتای تو خطا هستم که جان 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 20 25 بریم تمام اکو سجا تو شیرین خوریشان رفتن بکن بریم دارش او زنده بود اولا و شکر سجا رکه تقدم بگی شیرین رکه تقدم بگی شکر پول میپارتوی تو بریم دارش چهار نشان ده رقم 4 من شیرین هفته دلتوز گبن بریم دارشی اکر فخری 10,000 روی کردی 1800 میمونه اکر بیلان شی پلان پول تمیبیم اکر میروجو میگی پول تمیبیم اکر هم 1100 روی کردی 1000 میمونه میریم انا اکر عبدالمالی جو رکتا میکنیم اکر عبدالمالی رقم 6 رکتا میکنیم بوزنی برای شیرینه کوکی چانس پارتو اکر عبدالمالی 1000 پارتو جوش دادن سر دیگه میمونه میریم دالشی اکر بیلاین 500 پارتو اکر بیلاین 500 پارتو 400 دیگه میمونه میریم دالشی اکر انگلیسیون خوش اومدی اکر میو 600 پارتو 400 دیگه میمونه میریم دالشی اما در بور بوری اکر فقدی اکر سه اکر بیلاین اکر 5 اکر میوش 2 هاف اکر هم رقم 4 کال بیلاین رقم 6 اکر انگلیسیون هم رقمو پراید او چابنه اسمو یکی مودم اکر سعید میریم دالشی اکر من گارین ابن اسم اکر انگلیسیون بریم اکر فخروز نیستم پلا پارتو کو بازی من پیش بودم بگی فراد ما درو میگی هم در بود بوری شی پلنگو هم در پیش روی اگم کامودی باشه بخشی کام تری دیگه خاص سرش میکنید رقم 4 رقم 4 اکری الهام رقم 4 ای او یکی میگی خم آخرش هم بخیر گردونه رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 رقم 2 20 رقم 3 هم اکثرشون شرینا 22 شیر پلنگو بو رقم 4 او شاگی میمونه رقم 5 او میگن شرینا هم اکثر شما رقم ما هم اکثر شما ده می جنگیم دارش میره شیر پلنگو می جنگیم دارش میره زنده باشه شرینا میره دارش او شاکی هم جون او اکه سعید پولش اومد اکه سعید ما پولش اومد اکه او اکه سعید ما پولش اومد هم اکثر شما زنده و سربالا و شکلانو همه تو مخشیش کم طرف نیرو دفعه دیو کم طرف خوشوی فرسان دیو سالبیم میرم رقم 5 4 زدم اومد اکه سعید اومد دیگه پولش کردم میرم دارشی اکه فخری 1600 اکه بیلان شیپلان 300 اکه میرو شیپلان 200 اکه هم شیپلان 1500 اکه عبدالمالی شیرین 800 دیگه مخجون اکه عبدالمالی جون به جنگی مینیسیم او زنده باشه شیرین هم اکثر شما داریم میرم رقم 5 رقم 5 21 رقم 6 11 رقم 7 ای نرد بیمکا 20 رقم 1 10 رقم 2 21 رقم 3 اکه اونو خوش آمده رقم 3 10 رقم 4 رقم 4 10 شی پلنگو 21 21 ایره اما 20 هم بگیریم این هم بگیریم این هم بگیریم این هم بگیریم این هم بگیریم 300 روبلی برای شروع نه شی پلنگو رقم 1 3 برای خوله کدوم یکی مناسب تمش برای میریم سوی بوش نیست برای اکه این همه شش درو وارد من اکه ایمرون اکه عبدالمالیک تو ازوارش شی پلنگو رقم 5 رقم 2 یعنی اکه من گاریم رقم 3 من گاریم رقم 3 اکه عبدالمالیک رقم 6 میریم در شی پلنگو کام اکه این هم رقم 4 4 میریم یک 7 سوی بوش 7 پاس ای اکه الهام 1100 پاس سکجون 1000 مونگی بود کارتا داد 1600 میشه بود کارتا داد بزرگ دور 1500 میشه کجون ما من داشت 1100 پاس پراین اکجون 1100 پاسی خود تاورم 1000 مونگی کارتا زد 1600 میشه بود خود تاورم 1500 میشه کجون من رقم 1 7 خالی مونده ورش پلنگو 1 7
شیرپلنگو رقم 1 خونه مونده است. اکای امروز رقم میکنیم رقم 1 خونه شیرنا. او میگه شیرپلنگو میریم هم اکثر شما دین. بخش توگره اکای اونجا توگره شیر اکای اینجا شما دین. سلام علیکم اکاجون. سلام اکای منگرینی ولی 300 اکاجون 300 رقم دیره یک بگیرم یک خونه. اکای گانی 300 اکاجون. اکای ایش رقم 7 میگه بگی. اکای ایش رقم 7 اکای سعید رقم 1 اکای ایشونجا وارا شیرنا وارا اکاجون 300 روبل اکاجون رقم میکنیم اکای سعیدون پول دوما ای پول دوری که تویست میریم دارچی 1800 سال قدم میکنم اکای ایشونجا او میگیم 300 دیگه شیرپلنگو رقم میکنیم زنده باشیم و با جنون الله میفرستیم جنون الله ده درد نبینم اکای سوجون جو نیست دا شب نیست شیرپلنگو اودشت هم کم خالی هست اکای ایش خوری نیست شیرنا جون که بلا پنج شده شش میگه او تا اکای سوجون نیست شیرنا بعد اکای من گرینیم ختی هم اکثر شما دین میستیم به جنگ شیرنا رقم خولی میشه جنگ زنده باشیم میریم اکای یوسف هم نیستیم اکای یوسف سویبو رقم میخونم اکای من گرینیم 300 من اکاجون اکای عبدالملی شیرپلنگ انا 500 دیگه من اکاجون ما اکای الهام شیرپلنگ 1200 دیگه من اکاجون اکای سعید شیرپلنگ رقم 7 اکای ایش رقم 7 اکثر میکنیم اکای سعید رقم 1 اکاجون 700 روبل دیگه من میریم دارش اکای ایش اینجا رقم که شیر نمیکنیم سلام علیکم دیگه هم اکثر سوده خوبه شیر نه ای زنده باشین شیرپلنگو اکای ایش اینجا رقم میکنیم گاب نیست اکای اکمالجو گابش چه نبود رو اکای توگری های میریم دارشی اکای ایش اینجا که جوش اکای ایش اینجا اکای ایش ولو میبوشه شیر نه اکای ایش پولو دم اکاجون اوش نیم اکای ایش دا بازی پراسود هم دا اوچ بنویسم شیر نه دا بازی پراسود دا اوچ بنویسم اوچ تو خولی میشه بازی میکنیم کس میزنه 1800 اوشانی سو چور ولی چی تمام رقم 6 رقم 6 20 رقم 7 اکای ایشون 7 11 یک اکای سعید 1 20 دو اکای که خیش دواره بود 20 سه اکای من گرینیم 22 4 10 5 11 شیرپلنگو بو رقم من گرینیم اکای اوش چاشته نه با 3 زد یه سر او با 20 زد اکای اوش چامل دار چه رقمی 4 4 6 بعد برای پاس کنه ای اکای شما خوش اومدید بریم 500 تمام 500 رقم اکای سعید میتین او میگه شیرین اکای شما جون که یک گلو چیته باور کنه احساس نمیشه اکای اکماجون رقم خوله داوود چمسشه نه رقم خوله نیست اون دروغ میگه شما بودیگر نیست اکای شما جون شما شیرین جمله دا با پیش همین خولیش هم مخدم میگه شیرپلنگو اکای ایش نبودی پراسو داوود چمسشه شیرین اکای اکماجون من خوش جوش نمیشه من بدی ساکنی او اکای منگرینی موش چاشه نه اوکی تمام نه دارشی اکای منگرینیم 1800 دست ما دو اکا نه دارشی اکای فخردین 1400 اونا اکای بیلای شیرپلنگ انا 200 دیگه اونا اکای میرو شیرپلنگ او اونا اکای الهام شیرینان 1100 دیگه اونا اکای عبدالملی شیرپلنگ 400 روبل دیگه اونا میره دارشی ای اکای منگرینیم 1500 اونا تویش 1300 اکای سعیجون اکای سعید شیرپلنگ 1200 دیگه اونا شیرینان میره دارشی
اوچیات همه خونم اکای سعید اکای من گرینیم اکای یوسف اکای ایشین اکای اکمار میره دارشی اکای ایشون خوری میشم میره جنگیم اکای چور 20 اکای 5 11 اکای 6 20 اکای 7 10 اکای 1 20 اکای 2 22 اکای 3 20 شیپالانگو بور اکای 2 بور اکای 2 اوشا اکای میگه من اکای 3 او میگه اکای 2 کیا اکای میروجو اوشا شینا اکای منگارنی شش خولی نیست شینا شش خولی نیست شش توی دور اکای عبدالمالیک بریم زنده باشم اکثر شما شیرین هست کوتاه اون این دوستان رو گونه کنید دوستانی مهربان گونه کنید در جامعه دوست بودن مشکلات مشکل آسان کنید و کسان رو گونه کنید ایو دیگه آدم اکای منگارنی و دیگه آدم بازی خیلی سرشکی دارم بریم زوپاک یک دو بردون هم پریکول شما وقتا دیگه ندارم در کسی هجوم به جنگیم دار شیرین هم به جنگیم دار شی کوتاه اون این دوستان رو گونه کنید نه زنده باشین بریم اکای فخردین 1400 1200 دیگه دونم بریم اکای بیلان 100 دیگه نونم اکای میروج او بی 400 دیگه کارت زد اکای هوجون 1000 دیگه دونم اکای عبدالملک شیپالان 300 روبل دیگه دونم بریم دارشی رقم سه گپ تموم 10 4 21 5 10 6 20 7 22 1 20 2 22 شیپالانگو 22 ایران میگیریم یک کیسه دواره خولی کدوم یکی مینویسه یک کیسه میتونه شیپالانگو یک کیسه دواره خولی میره دارشی او میگه شیرینان وارش رقمی 7 رقمی 2 اکای من گرین رقمی 3 رقمی اکای یوسف میریم اکای یوسف رقم 1 اکای من گرینیم رقمی 2 میریم اکای الهام رقمی 4 میریم اکای الهام رقمی 4 میریم اکای ایشون سه گیریتان سه و یک گیریتان اکای یوسف سه گیریتان 5 پاس 5 خوله شیپالانگو رقم 5 5 6 اکای یوسف 5 میتونه گنی اکای یوسف رقم 5 اکای سعید رقم 1 اکای سعید رقم 1 اکای سعید یک داگیم تا اکای سعید رقم 1 داگیم تا ها اکای یوسف را یک 5 میگی اکای سعید صبر میکنه اکای یوسف یک 5 گیری تمام یک 5 خدمت میریم شش اگر نگرد اکای سعید میتونه اکای سعید اکای عبدالمالیک شش نمیدونه کجا اکای منگارنیوم همین سعید گیریف اکای منگارنیوم اکای منگارنیم رقم سعید بخیر کجا میریم اکای عبدالمالیک صاحبش خودش میدونه ماده میریم اکای عبدالمالیک درو اکای یوسف جون تلاکت میکنیم اکای سعید رقم پولش اکای ایشون رقم پولش شیر نه بریم شش صاحب داره شیر شش صاحبش گیری شیر نه اکای سعید شش صاحبش گیری اکای عبدالمالیک صاحبش شش بریم دارشیم او میگه هول صبر میکنیم رقم خولی میشه چند کمی پاتو ما داریم بالا داریم اکای منگارنیم رقم 3 اکتا شیر رقم 1 5 اکای یوسف بریم دار اکای یوسف جون اکتا میکنیم بله او میگیم هم اکثر شما اکای شجاع او میگه شیر نه سیم dobro пожаловать شیپالانگو سیم dobro пожаловать به دروی میجنگیم اکادون صبر میکنیم میشه از رقم خولی صبر میکنیم میشه هفت نشون رو عرق میریم میجنگیم اکای عبدالمالیک میگم تو خم میجنگیم میریم اکای یوسف پرودم آوشدیم اکای من گرینیم شیپالان 1200 اکای میمونن آنانه 100 روبلی اکای یوسف میگم اکای من گرینیم 1300 1000 دیگه دون اکای جون میریم دارشی اکای هم رقم 4 شیپالان انا 1200 دیگه دون اکای میریم دارشی
اکل عبدالملیک شیپلان او مشین اکل یوسف پنجا اکل منگرینیم رقم 3 اکل الهام بی رقم 4 اکل عبدالملیک رقم 6 اکل یوسف او اکل منگرینیم حضور دیگر اکل الهام جان رقم 4 700 دیگر اکل عبدالملیک اوشیم بریم دارشی اما اکل یوسف جان پول داشتیم به کافونیم کاس مثلا او شاشریدن 1800 رو بود او میگه من شیرین رقم 1 کاس مثلا او شما تمام کلی جان کار کردیسن او حاجبو جان کارسا میریم سه خط 500 کی میره وا به کافون شیرین رقم 1 هیچ کنار سه خطی رقم 1 10 رقم 2 رقم 2 10 رقم 6 خطی 3 رفته اوکی گفتم میریم رقم 3 اوکی خط رقم 6 اوکی باشه کافونموش اکای منگرانی خط رقم 6 میاد به کافونموش نه باشه نه بگو او باشه او نیست ها باشه جواب تیز کارت نزنه با او بزنه کافه مسو جواب نداد اکای عبدالملیک جان جواب نداد شش پنجم 63 اوکی گفت گاب نیست من اوکی گفت رقم 3 22 4 32 5 21 6 20 7 11 bu raqam 4 o şaka ilhom bejon ne dans raqam 5 au میگه شروع نه او گپ همون شد پلنگو او شما که ilhom bejon میگه شروع نه ای زنده و سربلند باشه شد پلنگو میگه تو نه کوری نکرد هفتاد جا می زکات ماجون شد نه رکت میگه شد باشه ای زنده و شکل من جنگ تو خیره گپ نیست به جنگ مکا آخر پام بریم اکای فخرین حضور میمونه کجون اکای بلند او اکای مهروج 200 دیگر نمونه اکای همبیک 72500 میشه یک کارت دا بوز میدونم 2400 دیگر نمونه اکای همبیک جون بریم اکای عبدالمجید اختیار که بوزه سر میکنیم بگتنا او بگتنا کوری نکار ترکی ت یعنی اینا ده حضور اکای سعید اکای اکمال اون میگه زنده باش اکای اکمال جون شیرن اکای سعید خوب برای تو حرام وایروس تو اکای سعید بزرگ خیلی سوخی اکای عبدالملیک 1500 دیگر دونه شیرن بریم دارشی او میگه این شیپالنگو او میگه همه دا بود دور شیرن کس میدن او شوال رقم 5 میکشون رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 33 اکای سعید نوها شما رقم 7 رقم 7 22 اکای دو رقم خوری نداشت شیرن رقم 1 رقم 1 20 اگر بگو داو چمرس شیپالن رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 شیرین بو رقم 6 اکای عبدالملیک او شوا او میگیم زنده باشین زنده باشین هم کسا خوش آمدین جانان اینا میگیم ده درد نبینم برین دارشی او اکای عبدالملیک می جنگیم نزدیک 5 هفتو تمام اکای بیلنجان شیرین رقم کشه بچه دارش می جنگیم بو می جنگیم اکای عبدالملیک می جنگیم شیرین هم اکسا شما شیرین هم اکسا شما دین رفتیم دارشی
Акай Фахриддин Шейпалан 800 рубл гад уна карта дагон муназ дад. Акай Билай Ракита акай Меҳруҷон од мемуна акай Илҳом Шейпалан 2300 дигар мемуна. Акай Абдумалик ана 900 карта дад 1400 рубл гад як карта дигар давози медурем бо. Мен дарши. Бале. Акай Билай Шейпалан 200 дигар Шейпалан тайёр мешавад рақамо холиш ресам. Фикрам. Аму мегем мерем рақами 7. рақами 7 шерена. рақами 7 10. рақами 1. рақами 1 21. рақами 2. рақами 2 10. рақами 3. рақами 3 22. рақами 4. рақами 4 10. рақами 5. рақами 5 21. рақами 6. рақами 6 миёншикан. рақами 6 20. бу рақами 3. правильно. о шавака мерем рақами 4. ау мегем шерпаланго гап ҳам зинда боша шерина зинда боша я намуд дилм бахо беазуш сакон собра пас акай якун акай саид рақами 2 акай саиджон я рақам метам илтимос я рақам шерина рақами 2 шаш хола кадомша мегири акай суҷон ҳамҷа акай суҷон саид шар акай юсуф ҳамҷаи мери акай азумаҷо оч шата саб бучакаҷон акай азумаҷо холишам метавонам учата бучашена мерем акай юсуф рақами 2 мерем акай юсуф рақет ҳамекинем учата мур бехонум мерем акай саид дуров акай юсуфа дуровардем мерем акай мунгарени хил ҳозина учата акаҷон рақами хил холиша рақами хил акаҷон акай юсуф пеш рақиб акаҷон акай мунгарени шейпаланҷон якин холиша дахил метавонам ба акай эшиҷон ба акай акмал даметем мен далши о саид акай Фахриддин 1200 мемуна акай Биланҷон од мемуна акай меҳруҷон хушон шерна акай Саид рақами 6 1200 1100 дигар мемуна акай Илҳомҷон Шейпалан 2200 дигар мемуна акай Абдумалик Шеринар 1300 дигар мемуна акай Юсуф Шерпалан рақами 6 ракета мекунем мерем тамом навис акаҷон акай Абдумалик каминасем акай Абдумалик рақам метем шо бо хулиш акай Абдумалик акай мунгаренем акай эшиҷон акай акмалҷон дад мекунем Шерпаланго мерем далши акай Юсуфи мо 1307 1200 рубл дигар шумона мерем далши ҳамада бу вол мем рақами 4 рақами 4 акай Рамазонҷон салом алейкум хушон акаҷон чанка зурварде рақами 4 22 рақами 5 20 фикри бад мекунед рақами 6 20 рақами 7 10 рақами 1 1 минут бисин элин хато кардам рақами 1 10 холи шейпаланго рақами 2 20 рақами 3 23 оша акай Юсуфҷон Шейпалан мақта рақами 6 гуфтум акай Абдумалик рақами 6 акай Юсуф рақами 7 холиай акай Юсуфҷон 7 табутум акай Юсуф 2 7 пас карде берем акай Юсуфҷон 2 7 пас кардаги будаи 7 табутум акаҷон акай Рамазон дада акай оча додагим про аймач ахир 2 о тамом акай Юсуф го ба ҷои 6 7 мерем сеза бо ҳам рақами 4 мерем акай Рамазони акай дабози про та ба ҷои 7 бугум акай 6 гуфтаги мерем агар 7 мезоди исоф мекардам амун меге Шейпаланго хушон шерина бала акай Саиҷон да ахтар акай Рамазонҷон да оча бренс шерина оча да бренс ҳам акса хушон 6 акай Абдумалик кай кофи нав додим мазди бу 6 акай чиқма мекардам ау зинда боша шерина зинда боша Шейпаланго гап тамом дурго саломатчи акай Фахриддин 1600 мемуна акаҷон, акай Билай пафтор акай Билай рақами 5 мерем. Акай Саиҷон Шейпалан
رقمی 2. اکای سعید رقمی 2. اکای سعید رقمی 2 هزار دیگر نمونه میریم. اکای الهام رقمی 4 شیپالان 2100 روبل دیگر نمونه. اکای عبدالمجید رقمی 6 1200 دیگر نمونه. اکای یوسف رقمی 7 1100 روبل دیگر نمونه. میریم دارچی تمام. اکای رمضان ای بلین ما اسطوره دام بخوام راست میگم اومدم افریا کبرا سر دادم دیگه اسطوره احمد دمی بریم. اکای رمضان اکای بیلای پافتور اکای بیلای بریم. اکای بیلای نباشه اگر من میتونم در اکای من گرینیم. اکای بیلای نجا اکای بیلای نستا اکای بیلای شیپالان نباشه اکای من گرینیم میتونم اکای جون. اکای بیلای جون شیپالان همینجا اکای جون. حالی روزشان گاب میزنم نستا اکای من گرینیم همینجا اکای من گرینیم همینجا اکای جون. اکای عبدالمجید جون نویسگی بود حوض دعیه اکای میتونم در اکای ایشمی در اکای مداخل میتونم اکای جون. من میجدم تمام اکای اکای مرجع میزه باشه تمام میریم. او اکای من گرینیم رقمی 5 رقمی 5 شیپالان 1200 داشت 1000 انا 200 میگم 1000 داشت شیرینه میموناتن 100 روبل دیگر بریم دارشی. ها اوچت همه خون شیپالانگو اکای ایشون اکای اکمل بو اکای عبدالمجید اکای رمضان میریم دارشی. همه در بود بوی شیپالانگو میریم رقمی 4 او زنده باشه شیرینه همه تونا پیش روی رقمی 4 20 رقمی 5 31 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 3 12 او رقم من گرینی میرم رقمی 6 اکای گرینی اوش چاشه نه اوش شوا میرم دارش اکای بیلان جواب من دو کارتشا ندادیم رفت تک کارتش داد میریم دارشی. هم اکثر شما شوینن هم اکثر شما دید ما با شما هم میفخریم. سیم دو اکادمی علایکی زن شیرینان من گرینی اوشا بریم. زنده باشه اکادمی من زنده و سربلند باشیم ما هم با شما هم میفخریم میریم جدارشی. اکای فخرین 1400 اکای من گرینیم 1400 دیگر نمونه 900 داشتی کارت در بوجه میدوره. اکای سعید 900 دیگر نمونه. اکای الهام شیپالان 2 تای آود نمونه 2000 اکای عبدالمجید جون شیرینه 1100 دیگر میجنگیم اکای جون. اکای یوسف 1000 دیگر نمونه بریم دارشی رقمی 6 او اکای رمضان او میگه رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 21 نمر 5 خب شنید 22 شیپلانگو 300 روبلی برا میریم آرام دویم شیرو نه برام بدون 300 روبلی اکادمی ما براش رقمی 2 رقمی 3 او میگه میری اکای یوسف رقمی 7 من گرین رقمی 5 یوسف اکای یوسف رقمی 7 بریم دارشی اکای عبدالمجید رقمی 6 دارشی اکای اسفک جو شما شیرینه رقم یک 4 دوباره خوله یک خوله توش نه و 4 شو نمیدونم یک توش نه خوله اکای یوسف رقم یک گرفته اکای یوسف رقم 1 اکای الهام رقمی 4 اکای الهام رقمی 4 میرین دارشی. اکای الهام صاحب شش پلنگو رقم یک اکای یوسف نویس میرین دارشی بولش می جنگیم. اکای اسفک جو خود دست ما 1900 رو شیرینار دوری 1900 رو شیپالان دست ما دوری اکای جو میرین دارشی. اکای اسفک تویست
акай акакиҷон пил тамону мисли ҳоли бозиш метунӣ ё ина партум дафтӣ шав акаҷон мақсад секунд шабай азоб ракета тамом бунавис ҳози ракета бошишена мерем дарши ҳаматунам бурборӣ ош шава рақамиш ду нишона рақами се мешерена 1800 кадомаза ош шава акай аспаки да бози прасо ош шада бунавис бошишена ош шада бунавис бад акай рамазон хирӯж мешӣ акай юсуф 1400 гад унаши бача ду рақам дори 71 рақами 5 акаи мунгареним 1100 гад уна акаи абдумалик шейпалан рақами 6 800 рубли дига дона акаи илҳом рақами 4 шейпалан 1700 рубли дига дона мерем давши акаи юсуф 400 дигар акаи мангареним 900 дигар мунгареним 1100 дигар акаи абдумалик рақами 6 800 дигар акаи илҳомҷон рақами 4 мемоната 1700 рубли дига ҳаматон дар бурд бори шерӯна мо бо шумо мефарқем мекафем рақами 3 2 5 500 рубли окей окей рақами 3 20 рақами 4 20 рақами 5 22 рақами 6 11 рақами 7 10 рақами 1 20 1 туз 2 туз вараи навбата китара шепаранго 22 мерим 22 22 900 рубли вара шерӯи на 900 рубли вара ау мегим ку вараи 900 чанд кас медура чанд кас намедура мерим далши шепаранго вара шуд рақами ана 5 рақами 2 мерим 5 нишон дар 6 мерим дар 900 акай юсуф мегам 7 як медурум мерим акай юсуф рақами 7 як акай илҳом рақами 4 акай илҳом рақами 4 шепаланго 3 холия 6 холия давараи 900 шерӯи на акай абдумалик медура акаҷон акай рақами 3 нестай соҳиби соҳиби гирифта буд эди се давара буд шерӯи нар берун ай майдон акай рамазон акай юсуф ҷоз агар нагирам бад акай юсуф 7 як гирифтагӣ акаҷон 7 як пас як 7 пас буда мерем 3 و 6 нагирам да акай юсуф метаваганӣ акай абдумаликҷон хайна 3 метумуд 3 аниқ неста акай юсуф 3 соҳибиш неста шерна 3 хидоят мерем як акай абдумаликҷон вара акай абдумалик вара нависта буда ина акай абдумалик рақами 6 соҳибиш гирифтага шешепаланго 1 холимон 1 тамом акай абдумаликҷон дуру мардум навдидим лахидо акаҷон рақами 1 холимон давара 6 соҳибиш гирифт акай меҳрӯж рақами 1 медурон мега акай меҳрӯж 900 рубли медонеш акаҷон 900 рубли акай фахриддинҷон 3 додем давара ҳоли 1 минут меистем ки бози ин талиши шепаланго соҳибои рақамо дар ҳаминҷа меистем шерӯи на удоб 3 давара буд мерем вараши шепаланго рақами 5 рақами 2 акай фахриддин вара 900 рубли рақами 1 табутум акаҷон акай фахриддин вара 900 рубли рақами 1 табутум 3 додагӣ рафтагим акаҷон не ки боша мерем акай юсуф рақами 3 гирифт ҳоз меистем акай абдумалик рақами 6 акай илҳом рақами 4 акай юсуф 7 табутум акай юсуф рақами 7 гирифтад акай юсуф рақами 3 و 7 гирифтад мерем далши як холӣ монда вараи 900 рубла шепаланго як монда вараи 900 рубла холӣ монда акай маъруф тоқа як давараи 900 рубла холия тамом акай маъруф гуфта як мегирам акай маъруф гуфта мегирам акай суҳатмуллоҷон хуш омад шер на хуш омад ака ай 5 нишон дар 6 мерем
Акай маъруф 900 рубл мепартои шери на 900 рубл мепартои мепас. Бо пас шуд. Як холӣ аз шерпаланго, як холӣ аз шерои нар, як холӣ аз Юсуф. Як холӣ мо шерои нар, ягон касаса яка бигирам. Ҳа бигирен шерпаланго. Акай Фахриддин хати акай ана Суадмурод папша меги шерина 450 меғалтатон. Акай Асфаки яка гирифта мере дарчи. Акай Асфаки гирифта тамом. 5 нишону 86 мере шерина. Акай Асфаки 900 рубли анаки гирифтшан мере дарчи. Акай Асфаки рақами 1 мере дарчи. Тамом. Яка гирифту шерпаланго, акай Асфаки 1000 та мепартом оо мешенгу. Акай Юсуф 2000 партофти 400 дошти шерпаланг 600 рубли дигар мемонам мерем дарчи. Акай Абдумалик шери нар 100 рубли дигар мепартои шерпаланг ҷон. Акай Илҳом рақами 4 1700 дошти шери нар 800 рубли дигар мемонам. Правильно мерем. 1700 минус 900 800 рубли дигар мемонам. Мерем як бор дигар. Акай Асфаки ҷон 1000 та мепартом оо мешем. Акай Юсуф 37 600 дигар мемонад. Акай Абдумалик 100 мепартои. Акай Илҳомҷон шерпалангҷон 800 дигар мемонад. 1 2 3 4 5 6 ҳамада бурд бори 5400 шава боди бар мепартом. Тугрияй мекафон шерои нар мекафонум кадом меза 5400 шава ҳич қатишка пап нарафт. Берим гап нест. Зад ҳич қатишка пап нарафт ҳамихе. шерои нар мекафонум ай рақами 6 рақами 6 рақами 6 20 рақами 7 акай Юсуф 7 22 рақами 1 рақами 1 11 рақами 2 рақами 2 ду давара будум ду мунгареним мунгарен акай Саид ау 30 рақами 3 21 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 11 бу рақами акай Саид о шава 5400 7 шада 1000 шада рақами 5 метем. Мерем дарш шерои нар мерем дарши о шава шерпаланго о шава мерем дарши гила дао та каде кафон та каде о шава мегам акая тамом 1000 шада рақами 5 метем. ро афтода намешам одамои разлагӣ. Акай Абдумалиҷон ракета мекунад шери нар боҷа давом мекунад акаҷони ман. Ана одамое ки назарам акай Фахриддинҷон ҳамиҷа акай Фахриддин. Акай Фахриддин шерпаланг ҳамиҷа акаҷон. Тамом. Акай Фахриддинҷон 1400 дошти 1200 дигар мемонад шери нар. Акай Мунгареним 1000 дошти 1200 1000 дигар дабад мекунем 2000 дигар мемонад карта бозӣ. Акай Саид 900 дошти 4500 ҳисоб мекунем. 900 ҷамъи 4500 дигар 5400 меша шерпаланг. ана мемонад та 5300 рубли дигар мерем дарчи. Акай Илҳомбек шерпаланг 5500 ҳисоб мекунем хеле 4500 тои 5400 дигар мемонад акаҷон мерем дарчи. Тамом гап нест. Акай Илҳомбекҷон 800 дошти шери нар 700 рубли дигар мемонад. Акай Абдумалик чанд сад маъруф 1400 мафтакам. Акай Абдумалик 1300 пафти 100 минус буди 1100 рубли дигар мемонад. Акай Юсуф шерпаланг ана 500 рубли дигар мемонад мерем дар 600 дошти. Ҳамада бурд бори мерем ай рақами 3 рақами 3 рақами 3 30 рақами 4 рақами 4 ау 30 номар 32 рақами 5 рақами 5 21 рақами 6 рақами 6 20
رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 21 bu رقم 4 اکای همه او شاشیدن من دارش رقم 5 او میگیم جنون نیلا میگیم پیش روی تا میخوریم تموم رو افتاده نمیشیم در ترجمه کار رو دوام میتیم بلوگره دوام میتیم اگر به مردم اهمیت نمیتیم ده نمیاد بریم در شیرو نه هم وقت شما شه بچو هم وقت شما دید بریم جنگی دارشیم سعید بود اپش کارتوش که فهمیدن کارتوش برآمد کرد برای ازاد بریم رقم 5 اکای فخرین جون هزار دیگر نمونه اکای منگرینیون 1900 دیگر نمونه اکای سعید شیپالان 5300 دیگر نمونه اکای الهامبek شیپالان 700 شکرجون 1200 دیگر کارتا بود بازیار اکای عبدالملی جون 1100 1000 دیگر نمونه اکای سوجون 400 روبل دیگر نمونه من شیرین هم در بود دوره هم در پیش میفهمم رقم 5 میشه رقم 5 22 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 32 رقم 4 رقم 4 21 او بور رقم 3 او شامگه به رقم 4 نیم جنگیم هم اکساق شون شیفالانگو هم اکساق شما ده ما هم با شما هم چنان نمیفرقیم که گپ تمام است زنده باشه شروع نه زنده و سربلند باشه او علیک سلام ایدارتا اونه شو بود خیلی داشت یادی ما تا توانه دوستان رو گناه کنه دوستان مهربان رو گناه کنه داشتی زنده باشه رقم 3 رقم 4 بره ای نه تو میشوری نه اکای فخری شیپران 1400 اکای منگرینیم 1800 اکای سایجون 5200 اکای لهونجون 1100 اکای عبدالملیک شیپران 900 اکای یوسف شیپران 300 میمونه تون بره دارش رقمی 4 رقمی 4 20 او زنده و شیرین رقمی 5 رقمی 5 11 نمیشنم باز میکنه رقم 6 رقم 6 11 اکای اسمک جون بعد اکای رمضان رقم 7 رقم 7 بعد 22 20 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 21 رقم 21 نیست دیگه نیست بو رقم 3 با 20 20 11 11 20 20 او شبکه فخری بریم رقم 4 اکای فخری به 4000 کرده بود من دالشی او من جنگی بگه لیو میگیم شیفالانگو من دالشی هم اکساق شما اکادمی ما زنده و سربلند موشین بریم درس تو پاون دوستو رو گم نکنیم او اکای یوسف یا رقم داره شیفالانگو اکای یوسف یا رقم داره بریم دالشی اکای فخری 1800 اکای منگرینیم 1600 1700 بخش کجا اکای سعید 5100 اکای الهامبek 1000 اکای عبدالملیک 800 اکای سوجون 200 اکادیونو شیپالانگو 2 minut همه خمیس اکادیونو ما بخشش زیاد 2 minut 5 minut تورا دارم همه چی دارم نماز بعدا میخونم میام بوزا سر میتم یگان چیزا میخونم یگان چیزا شام سرا 2 minut اکادیونو 5 minut تو 5 minut اکادیونو شما 5 رکعت میخونم میام اکادیونو ما 5 minut هیچ که هیچ جا نبوده شیپالانگو
мақсад занг тоназан биём рест карта бучом бозида давом метем. Акай фахриҷо, акай Мунгарим, акай Саиҷон, акай Илҳомҷон, акай Абдумаҷон, акай Ютуҷон меисе 5 минут дер 5 минут. Ау мегӯянд ширпаланго.
او همه قسم همجه این اکای فخردین جان اکای سعید جان اکای الهام جان شیرپلنگا همجه شیره نه بریم داشی بریم soybu rakamı o bu neseyim bak akademi ben payım yoktum payım domadım mı? Benim dağışı. Malak bir peyn girme bir peyn akşam ki. Nun garenim hamcı da benim dağışı. Ha takay Said magaram. Ama khondagi khum bufamim mukmeli. Akay Fakhruddin hamcı da. Akay nun garenim hamcı da. Akay Said John hamcı akay Said hamcı da. Akay Said hamcı akay İlham hamcı da akay İlham. Akay Abdülmalik akay Yusuf hamcı da. Akay Abdülmalik akay Said hamcı. Oh. Akay Abdülmalik akay Said. Akay Abdülmalik akay Said John. Oh benim akısı konu var. Akay Said amca. Oh Akay Said amca da. Oh. Akay Abdülmalik neyse. Akay Abdülmalik John. Salam aleyküm Akay John. Medure Akay John imam medure mamalı şeyler. Xo'p Akay John. Xo'p efir akant tapa pesh qalang Akay John. Xo'p. Akay Abdülmalik ham durma. Hamada hamja mikrofon şöyle na. Pesh ay burmadan rakami. Ses adada rakami çor merim. Rakami çor. Akay Sujon 1000 toman Akay John 1200 toman Akay John. Beni dağışı. Hamada burbori rakami çor. 22 5 21 6 21 7 20 1 22 23 20 شیرپلنگا بو رقمی چو اکل او شمگه من رقمی ها او مگه سعید ها خداگی ای فیلم برای بری مولو کم در خود حق بو خداگی دور ته در کی خیر مجبوری اکه ده حق یونه بخدور ده حق هم غریبو دو میکنیم اکه ده حق بودی او شاق این بوزه دو نمیشه ده حق غریبو ان شاء الله دو میکنیم نه هم حق شاید اسم بیور بری شش oturuyor. Kadın şaşaka. این هاشاش. Akay Sujo megan der oyadu çun şer oyad. İyi akay Fakhri miyan amuz kılsan ya sanki. Bu onlara dürüst pas biyo. Hafle cevap nes. زنده باشه شیرین زنده باشه شیرپلنگو هم اکسق شما دید اکای فخردین 1600 اکای منگرینیم 1600 اکای سعید شیرپلنگ 5000 اکای الهام شیرپلنگ 1200 دیگر مکجون گرد خطه دبوزی اکای عبدالمالی جون همینجا کجون 700 دیگر دونا اکای ایسو شیرپلنگ 1100 دیگر دونا میره دلشی میره اکای 5 20 6 21 7 12 1 20 2 21 3 11 4 20 شیرپلنگا 21 اینم بگیریم شیرونه بالا شده 300 روبلی بارم بدون 300 روبلی اکای من گاریم رقم پای اکای یوسف سه سویب داره که جونزده بوزی پراسو که اومدگه سویبوش میریم باراش رقم 5 رقم 6 رقم 2 میره دالشی اکای فخری رقم 1 3 شدرو واردای اکای من گاریم رقم انا 5 درو واردای میریم اکای یوسف رقم 7 اکای هم رقم 4 میریم
Акай Юсуф рақами 7, Акай Илҳоми Шейпалан рақами 4 чопан. Ҳама дурумад мерем дарши 1800 боша кадо мезанад. Акай саи хата акай фахида госим бра охи. Акай Юсуф як госим бра ханга. Акай ангелсон бра. Ау. ҳама сахшон шеруи дар зида ва сарбаланд бошад ҷони ман. Мер пансе моҳо мушу моҳо мегем мерем дарши. Мер ҷангем шеруи дар мер ҷангем. Ау 2-5 окей гуфтад. سه خطی 500 که میره اکی عبدالعالیو خطی رقمی 3 500 رو بلند شدنات بریم دارچی 6 شون در هفت بریم تمام اکی فقدی خطی رقمی 6 500 رو بلی اوکی میریم اکی فقدی رقمی اکی 3 1600 و 1000 دیگر به اونا اکی رقمی 5 من گرینیم 1300 دیگر به اونا اکی سوجون 800 رو دیگر به اونا اکی الهام شیپالان 1200 روبل دیگر میمون دارچی تمام رقمی 6 3 رفت اگر میکفم رقمی 7 کس مثلا اوشا شرینار رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 20 5 10 6 11 20 20 10 میگیریم 11 میگیریم 10 میگیریم 20 هم میمونیم 12 میگیریم شیپالانگو 900 برا باش رقمی 2 رقمی 4 3 میریم اکی یوسف رقمی 7 میگه شیپالانگو خطا اکی یوسف کی میدونه شروع نه اکی فخری رقمی 3 میگه اکی فخری رقمی 3 را میگه میریم رقم 1 6 5 سوی boş 900 روبلی برا من پایم گاره میدونم دا بریم من گاره میخوایم 5 1 6 برا 900 روبلی 1 6 برا 900 1 خولی شیپالانگو 6 سوی رقم 6 اکی عبدالمالی جون رقم 1 6 برا 900 روبلی شروع اول دسمینار شیپالانگو بین کوبیکشون چند سوش شروع نار اول چند سو درو اکی عبدالمالیک 700 روبل دوری شه بچه 700 روبل میره شیپالانگو میرین دالشی رقم 1 6 وارا میرین دالشی 1 خولی منشری نار اکی فرده بو خطم رقم 6 برو اوخی شیر نار اکی فخری خطی رقم 6 برو اوخی برین اوخی اکی فخری خطی اکی عبدالمالیک برین یکم 1 کیلو هزاره 10 هزاره برین 4500 بیگ شاید ادی برم رخته گاب نیست شش 3 کیلو هزاره میری اکی عبدالمالیک جواب میتیم 6 3 کیلو هزاره میری رقم دو نشانده از 3 و 6 کیلو هزاره تمام میریم 1 خولیمون اکی الهام به خطی اکی یوسف برین اوخی اکی الهام به خطی اکی یوسف برین شروع نار 1 2 3 اکی الهام به خطی اکی یوسف برین اکی انا میریم اکی یوسف شیپالان 800 و یک جون
1000 دیگه پافت شیرینر میمونه تا نه 100 روبل دیگه правильно اکا правильно اکای فخردین 100 روبل دیگه دونم اکای من گارینی شیپالان از نای بیت گارینی 400 روبل دیگه دونم اکای عبدالمالک 200 دیگه راکت شیرینر من دالشی شاش اکای شاش اکای الهام بکن شاش خطی رقمی سراف میریم اکای یوسف رقمی 7 اکای خیلی 1000 دیگه پارت تین شیپالان وافکرون میریم اکای یوسف رقمی 7 1000 دیگه پارت و شکجون میمونه 900 دیگه اکای فخری 100 دیگه اکای من گارینی 400 دیگه اکای عبدالمالک رقمی شاش شیپالان 200 دیگه میریم تمام شاش اکای عبدالمالک شیپالانگو میکفونو 4500 و شاید کدوم میزنم تمام شروع نه همه تو بود بوری همه تو پیش روی اکای عبدالمالک خطی رقمی 3 رقمی شاش خطی 3 رفتگن 7 خطی 4 پاب رفتگن 2 5 دسمی رفتگن بریم رقمی 3 میکفونو کس بزن او شوا رقمی 3 خاکی خنک 10 4 10 5 20 6 20 7 21 2 22 23 او بود ورزان او دفعه دو زدن بود این دفعه دو را ورزان او شبکه 4500 بود دو تاشه در یکم بتین دو تاشه داخل بود برین دارشی بولشی او و دو تاشه داخل توی برین دارشی اکر عبدالمالک جو پافتوی شیپانه جو پافتوی رکت بکنین برین دارشی او شامگین اکر فخرین جو پافتوی شیپانه برین دارشی اکای فخردین جان هفتم باشه اکای ما 100 دیگه راکت میکنیم اکای من گارینیم 2000 شب تو تاکجون 2400 باشه 2300 رو دیگه دونا اکای سعید 5000 داشتی اگر 2500 بود تا 2000 7500 اون تا 7400 رو دیگه اکای هم شیپالان آنکه اکای هم دور از راه داریم 4 تا ایش بریم همین برای رقمی 62 کردن شیپالانگو 2 و 4 همین برای 2 و 4 کردن شیپالانگو 2 و 4 2 4 تمام اکای هونجا 1100 رو دیگه دونا میریم اکای عبدالمالک شیپلان آین های اکای توغری میریم اکای عبدالمالک شیرنر راکت هم که مکجون اکای یوسف جون شیپلان 100 شیرنر 800 رو دیگه دونا میریم دانشی تمام اکای سعید جان بنای توز 5000 تا رو میکشه نه اکای عبدالمالک جان راکت هم میکنیم بوزه دوام میشه نه او میگیم میریم شما رقمی 3 21 رقمی 4 10 رقم 5 20 رقم 6
22 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 20 bu رقمی 6 o şamagı benim. Tamam hafif bir de toz adan şaka نیست. او toz adan zaten şaka Yusufcuğum. O şamagı akı Abdülmalik Can hamca akı Abdülmalik avum meگه şehirler hamca akı. Benim daha şey. Tamam akı. Olmadı akayı farklıca pul şeyler. Benim daha zinde o tarbulan bu şey. Akay Rojo şu an Akay Abdülmalik hamca akı Abdülmalik. Hangi dost taş khurd. Çıkı Akay Yusuf nefahmidim. Hoş. Ha. Hangi dost taş khurd. Bey. Akay Abdülmalik hamca akı John. Cevap et Akay Fahrettin 1700 اونا. Oçiyat bu konuta. Merim. Oçiyat agar Akay Akmal boşa Akay Akmalay. Öyle Akay Akmal bugün. Akay eşin yakın kıtı ba Akay Akmal'a şey falan. Ba Akay Ramazan. Bu tozana sürgün de siyah. Ba Akay Aspaki. Akay Aspaki ba Akay Ramazan toz. Merim. Akay Fahadu Akay Mungare nimde hazır düsel diğer dönem şeyler. Akay sayı rakam bir şey falan haf hazır sesler diğer dönem. Rakam bir çantı da önce Akay bakın. Akay hon şey falan hazır diğer dönem. Akay Abdülmalik şey falan. Ana dışarı diğer vakit sesler bilmedi. Akay Yusuf şey falan. 700 ruble diğer dönem dalşi. Verin. Çapiçin çapiçin. Akay Abdülmalik Can diskarta azad dışarı diğer dönem sesler bilmedi. Bu kartı da bozuldu vardım. Verin dalşi. Rakam 7. Rakam 7. Bisahul dışarı kartı da bozuldu. Rakam 1. Rakam 1 11. Rakam 2 rakam 2 11. Rakam 3 rakam 3 12. Rakam 4 rakam 4 10. Rakam 5 rakam 5 20. Rakam 6 rakam 6 20. 21. Bu rakami haf. O şaka adam şu anda 11 11 12 20 o şaka ben rakam yine gol itazal. Au mege şehri ne au mege. زنده باشه او شوی اکر یوتیوب نکنه سازادن بریم درشی اکر عبدالمجید جان افیرا پیش قدم بگیریم بریم درش شد پلنگو بریم درش زنده باشین او شدید اکر سرباجو شما شیرنا هم اکثر شما دیم برو گفتی اکر عبدالمجید شیری خدا کنیم خیلی سوزی خدا کنیم سلامتی و توز تی همان است اکر سرباجو خیلی سوزی خوبی شیرنا سلامتی و توز تی همان است بریم Akay Fahrettin 1500 koş mevzu koş akay yak didi la gelmek istedim. 1500 ona. Akay Mungarenin ana 2100 bilgad ona. Akay Said şey falan 7200 ya para toro bekledim. Akay İlhon şey falan ana ne 100 bilgad ona. Akay Abdülmalik şey falan. Ya tabii çağırdım ya. Akay Yusuf. Akay Abdülmalik 100 bilgad ona. Akay Yusuf'un 7200 bilgad ona kanka da bulacağım dersi. Au pulama partimin ya günün dönemseki pulama parti. Pula çıkım üstüne okam odan da pul da koyar. Emre rakam yak. Rakam yak 22. Rakam 2. Rakam 2 21. Rakam 3 si. Au megane kisi normal rakam 3. Rakam 3 11. Rakam 5. Rakam 5 20. Rakam 6. Rakam 6 20. رقمی 7 رقمی 7 20 bu rakami se o şamege ve rakami 4 au megen şey palango au megen akay sayjon pul güzel şey palanjo 5000 o şu çavaka bir şaka benim rakami 4 ez zindi boşun ham aksak şon şehre ne ham aksak şon zinda o sarbalan boşaka o şu çavaka güzel pulaka هم اکثر شما باش رفتگی اما ولی اکثر دانجو زنده باشه نه زنده و سربلند باشیم و باشیم بفخریم o zaten onlar tavırların siyah buradan var ya خرید کنیم 1000 برو
بریم خاکی خنک ولی شیپالانگو جنون لا daha dar بگیم دارشیم اکای فخری کارتا داد 1900 دیگه اون اکای من گرینیم ده 1000 دیگه اون اکای سایجون شیپالان ده 7200 تومان دو تا 2200 اون ده 1100 روبل دیگه کارتا داوزی اکای اون شیپالان 800 روبل دیگه اکای عبدالمانی شیپالان او میشیم اکای یوسف شریدار میمونه تا 1100 روبل میره دارشیم این اکای سایز زپار گم زپارو شما رقم 4 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 اکای زپارش شما کجا رقم 1 10 رقم 2 12 رقم 3 21 bu رقم 6 اکای او شما میگم رقم 7 او میگیم اکای عبدالمانی جون او شاشید فلان او شاکا میره دارشی اکای سعید همیشه اکای سعید او شاشه او اومد دیونه وای به جنگ اکای عبدالمانی جون به جنگ شیر نه رو خدا نمیشه بوزی و برای کارو بوده ببینی که ای پیش آی وای که شما میشونه شونه میشوم اکای فخری 1700 اکای من گرینیم 1900 اکای سعید 1000 اکای ایلهام شیپالان انا 700 اکای عبدالمalik 500 انا اوبی کارتا زد اکای یوسف شیپالان 1000 دیگه انا شیران میره دارشی اکای بدیل شما کجا رقم 7 10 رقم 1 شیر در خدا کجا سی بیا خود صدق را که بده جون رقم 2 12 رقم 3 شیران 20 انا رقم 4 گپ تمام 11 رقم 5 10 رقم 6 22 بور رقم 1 او شما میگیم به رقم 1 به رقم 2 اکای فخری او شما او زنده باشین شیپالانگو اکای فیشیک جای خلی ندارم تو رقم اکای بدی من هیچ جنبه شیرینم یا تمام حجیبه جنگ اکای بدی جای من حجیب جایم اکای فیشیک جای رقم خلی شیپالان او چه دبلت شیرینم بین دارشی اکای سارا من خدا او چه داوزی خلاصه بلند سیمون کجا بین دارشی او اکای فخری 2100 1700 اکای من گرینیم 1800 اکای سایجون 1900 اکای ایلهام شیپالان 600 اکای عبدالمانی شیپالان 400 اکای اکای یوسف جون 100 روبل دیگه اونم میره دارشی اکای خورشید یونوسوف هستن خوری اکای رمضان جون شما پیشیک رقم 2 هم اکثر شما رقم 2 20 اکادمیوس رقم خورید از داوود چبرس و شیپالانگا نامادگی رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 تمام 10 رقم 1 رقم 1 12 شیپالانگو چی گپ شد اگه اون 21 برما تمام 21 10 11 20 11 20 اوشا بریم رقم 7 او میگه شروع نه اکای فیشیک اکای خورشید داوود چبرس تو شیپالانگو بره دارشی شما شروع نه هم اکثر شما دیم زنده باشه شیپالانگو اکای رمضان جون همه جای شیر نپشی بلوی او اکای عبدالمانی جون اوشا شیپالان میره رقم 7 دارشی تمام اکادم یا میرسیم رقم خود اکای ایش نباشه اکای اکمال نباشه اکای فخری 10,000 نمونه اکای من گرینیم 1700 دیگه نمونه اکای سعید 1000 انا 800 دیگه نمونه اکای ایلهام شیپالان 500 دیگه نمونه اکای عبدالمalik شیپالان
400 داشتی کارتا زد 900 دیگه دونا اکای سوجون شیپاران 800 روبل دیگه دونا بره دارش رقمی هاف او Ol hiç kana durmadan bakar Amazon yolu hiç kana durmadan bakar mi haf. 22. Rakam 2. 20. Rakam haf 20 rakam 20 rakam 2. 21. Rakam 20. Rakam 4 şerina. Au 22. Rakam 5. Da. Rakam 6. 21. 22 میخوام وارم جنگل که صدربلی او گپ تمون شه پلانگو می جنگل وارا اکو بالاش رقم 7 رقم 4 میریم اکل فخری اکسه جوش دا اکل فخری رقم 1 سه اکل صحیح رقم 2 اکل صحیح رقم 2 بره دارشی 6 5 سوی boş 6 5 من گارنین رقم 5 درو رقم 5 اکل دومای رقم 6 میریم من گارنین رقم 5 اکل دومای رقم 6 یباشون چطور tabii همتونdan بور دوری شروع نه همتونdan بور دوری میریم دالشی رقمی 1 او میریم 2 5 kalk abişten tamam 2 5 kalk abişten biliyorum میریم tamam اکای شجاع هم رقمش دومدگم شی پرنگو چی هفت روزن در رو اچود بسیشمش ببین بریم اکای شجاع صاحب میره رقم خودش هم رقم ادام خیلی شیرنار رقم خودش هم خیلی شیرنار چون بریم دارشی زنده و سربلند مشین رقم 1 میریم بریم اکای فخردین 1400 اون اکا جون رقم 2 اکای صحیح شیپاران 1500 اونا اکای من گارنیم 1400 اونا اکای دوماری شیپاران 600 روبل دیگه دونه میریم دارشی او میگن شروع نه او میگن گپ تمام میگن جنگ میگن رقم 1 میکشم هم اکساق شما ده شروع نه رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 10 22 شهر پالانگو 900 روبلی برا آدمای برونه آدمای درونه آدمای پارا آدمای او پارا میریم وراش رقم 1 رقمی انا 6 سویبو رقمو اکای صحیح جوش دادرا گرفتا میریم اکای صحیح رقمی درا جوش دگرفتا اکای یوسف اکای من گارنیم اکای یوسف رقم 7 اکای من گارنیم رقمی 5 میریم 2 4 3 و 4 توی 3 و 4 اکای بدل صدی از هم بگیری اگر اکای فخری نگیرا 4 پاس کردن اکای فخری پاس کید اکای بدل میتونم 900 روبلی دا 3 و 4 3 و 4 رقم اکای بدل نویسه میریم اکای بدل رقمی 3 و رقمی 4 اکای بدل 1800 روبلی بکشید دار میریم دارشی کسی میزنه شیر پلنگو او شوا 5400 او کی میزنه بوشه که ایدو کی میزنه بوشه ایدو میریم دارشی شیر پلنگو میریم دارشی ایتا میشوریمش بود چپاناش میکنه میشوریمش شیر پلنگو اینا تو به دیل میلی اگه کس دونه روا بودی 10 روبله میشه که بگم تو بولیر 5400 های یک قدیکی اکنیم هزاری میره اکای بدیل 1800 روبله اکتر کشید 1800 روبله اکتر میکنیم
میرین دارشی هم اکساق شما دین هم اکساق شما شرینا هم اکساق شما دین کاس بزن اوشا شرینا اکای قلمانجو کسی دوازه تو شیده شش سه میرین 2000 شش سه 2000 میرین دارشی شش سه 2000 میری رقمی دمه شرینا شش سه اوکی گفتم میرین اکای بدیل 10,000 پاس شیپالان میموند 200 روبل دیگر اکای بدیل 10,000 پاس 200 روبل دیگر اکای رقم 5 گارینیم انا 600 روبل دیگر دونا میرین دارشی نه اکای منگارینیم اکای سایجون 600 روبل دیگر دونا اکای سایی انا اکای منگارینیم شیپالان اختا 500 روبل دیگر دونا میرین دارشی اکای سوجو اختا 100 دیگر پارتوی میرین دارشی اکای سایی رقم 2 شیپالان 500 دیگر اکای سایی رقم 2 600 دیگر اکای سو 100 پارتوی اکای منگارینیم 500 دیگر دونا اکای بدید اوشدیم اکای سایی دا پلوس کدیم اکای سو پلوس کدیم اکای منگارینیم پلوس کدیم اکای بدید کدیم bilmem şey. Ne ders? Jak çoluk yazmıyor. Tamam tuğla mikrofon şerime mikrofonu. Kas mesela 5,000 400 o şava. Ma Akay Yusuf khati agam kasagonsmi afegnesi Akay Yusuf. Akay Yusuf khati rakami çol bura Akay Yusuf çol khatiş kar afegnesa. Ha yak çoraf, sevdraf. 5 lira. Khito khamud Akay Yusuf jon. Akay Yusuf jon khito khamundi. Şey palango abi rakami 7 khati agam kasagonsmi na mera ya hazoriya. خیش تو خواهی و کم برای خطیش نباشن بریم چانیش مونو دکن یک نشون دو عدیم بریم 5 چو رسمی 5 چو 5 رفتگی شیر پلنگو 5 خطیدی رفتگی بریم 6 میم اکای یوسف خطی رقمی 6 نمیر یک اونسمی یا هزاریه برای شیر پلنجون تمام اکای یوسف خطی رقمی 6 برای هزاریه یکی مزاریه زپاس خوبه تکجونی ما دا فرق نداره اکو اکای یوسف جواب شتن بکن شروع نار اکای یوسف جان جواب بتن شیر نار بریم رقمی 2 20 کفون تمام رقمی 3 نباشن نیست رقمی 3 20 رقمی 4 20 5 11 6 12 چند توز بومد 1 توز 2 توز 3 توز 7 11 1 6 نبرو 6 بومد 20 20 20 20 11 پرید 11 پرید 11 پرید 20 موند بریم 20 20 20 20 هپا 5400 تقسیمی 4 1350 1300 برای 1300 میریم وارش رقمی 2 رقمی 3 رقمی 4 رقمی 1 از 2 3 میریم 1300 اکا دوباره رقمی 6 میریم دارشی اکا یوسف رقمی 7 رقمی 5 من گرینی میریم اکا یوسف رقمی 7 من گرینیم رقمی 5
Акаи Юсуфҷон 1400 мепартои. Мин гареним шейпарам 500 дори 800 дига мепартои. Акаи Абдумаликҷон 700 рубл дига шейпарам мепартои мекафоним ба. Берем далши. Ау мегем. Ош томошавак ҳазаман аки мезанай до. Ау мегем. Bedil düşünün. Boş apar poşunu. Beni de arşı. O şaşırına kadın mezana. Cumi şarjım. Daima daim. Dim mezana dim. Beni. Au. Zindan boşu şey falango. Ve Akay Abdumalico şey falango 700 بودم مثلا şey ne? 100 بودم که پوند کاکاجون من 700 بودم کاکاجون. بره داشی. Akay fana. Yusufjon خیلی şey falango 1400. خیلی شروع demiş. بره داشی. سه تقسیم شما کردیم. میرم علی خمی سه. به نشون داد. Akay Abdumalijon 700, Akay Yusuf 1400. Akay Yusuf 2000 روی کدی شیپران 600 روبل دیگه اونا بریم دارشی. Akay من گرینیم 1000 روی کدی 500 میشه 200 روبل دیگه اونا بریم. Akay Abdumalik شیپران 700 روبل دیگه شیرنا میپرتوی میکفونیم بریم. وی ایگرش هنگ 1400 جامی 1400 جامی 1400 هنگ 1400 جامی 1400 8000 او میرین دارشی. Akay Abdumalijon همینجا میکفونیمش. Akay Abdumalik او میگیم شی پالانگو میرین دارش کجونی ما کی خاطی کی مصلحت کرد به دست بگیرم اینجا بخشی. کی خاطی کی مصلحت کرد میریم 36 دسمی 36 دسمی اوکی. Akay Abdumalik جواب بده یا کیا 36 دسمی میره که کفون. Akay Abdumalik همینجا کم میکفون. Akay Abdumalik اوکی 36 اوکی گفتای 2 اوکی گفتای. Akay بدیل خاطی 6 میره خاطی 3 جون تاگم خاطی اودام برا. Akay Abdumalik خاطی 6 ما فهمیدم پولی ما پارتون ما Akay کدوم پول تا پارتون مخاکا 25 اوکی 25 اوکی میرین 25 3000 36 چاندی میری 36 خاطی هاردش خاطی هاردش گاله چانس میای یاسمی خاطی رقم 6 چانس میاد خیلی شینا 36 دسمی ay 36 دسمی میرین 6 اوکی ve arkadaşlar şu an 2000 tamam رقم 3 مکشون رقم 3 11 arkadaşlar şu an şey falan رقم 4 21 5 ay bla au ترینکاشکا 6 به فایده دیگه 12 7 20 1 20 2 20 o şavaka 8000 میره دارشی. Akay Abdumalijon شیر نه راکت هم میکنیم Akay Abdumalik راکت هم میکنیم شیر پلان میره دارشی.
Akay Abdumalik جان پافتاری شیرنار Akay Abdumalik شیفران پافتار که جان میره در شیفرانگو صح بود دو پافتار هم که جان اکتر که شیفران جان میره سه دو کمبگی آیسه دو کمبگی آیسه دو کمبگی چه آیسه دو کمبگی نفهمیدم آیسه دو کمبگی حالی سه بازی رفته بازی داره هفته آخریش تمام هفته آخریش او شوا شاش بریم یک گولی کن یا تو دنایز بکنیم میریم که هم مجدی را Akay Fakhridin رقمی یک رقمی سه Akay Fakhridin 1400 شیپلان میمونه تا 1200 روبل دیگه میریم دارشی Akay من گرینیم رقمی 5 Akay 200 دوشی 8000 زدی 3000 شده 5000 5100 روبل دیگه میریم دارشی انا Akay سعید رقمی 2 Akay سعید رقمی 2 600 دوشی 3600 3500 دیگه نمونه میریم دارشی Akay الهام رقمی 4 Akay الهام رقمی 4 400 روبل دیگه نمونه میریم دارشی Akay یوسف رقمی 7 600 دوشی 500 دیگه نمونه میریم دارشی Akay Abdumalik جان رکیتا میکنیم Akay Abdumalik رکیتا میکنیم شیرنار میریم با دارشی Akay Abdumalik جوشی شیرنار رکیتا میکنیم Akay Abdumalik جوشی شیرپلان میریم 6 10 7 12 1 20 2 21 3 10 4 21 5 11 21 اینم بگیریم بریم برام بدون شیپلانگو Akay Abdumalik جوشی شیرنار میریم او آرش رقمی 2 رقمی 4 من گرینیم Akay یوسف میدونم Akay من گرینیم 5 Akay یوسف رقمی 7 Akay Fakhridin رقمی 3 میریم Akay Fakhridin رقمی 1 رقمی 3 Akay Abdumalik همینجا Akay Abdumalik او Akay Abdumalik شش خوله 6 Akay بدیل میتون Akay بدیل رقمی 6 بودم تا اوکی رقمی 6 Akay بدیل بریم دارشی Akay بدیل ساعت دیگه پارتو بریم رقمی 7 نشون یکم دو نشون شد در سه اوکی بریم دارشی دو نشون یکی نشون او again او شاشه پلانگو کدو میدارم زنده باشو شروع زنده باشین کاغا بیش نمیرم تمام میره دارشی و کاغا بیش نرفته بیان ترکا دوستان رو گناه کنید دوستانی مهربان گناه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه دو کسان رو گناه کنید خیلی اکر فهمی وقت پبرایی نیست میرید من گرینیم 4800 روبل دیگه نمونه میریم دارشی Akay یوسف 200 روبل دیگه Akay Fakhridin رقمی 1 Akay جون 600 روبل دیگه نمونه میریم دارشی Akay بدیل
رقم 6 حرکت میکنیم. میکروفونیم همه در اینجا اکر بدل اینجا میکروفون شروع نه. بریم رقم 3 12 رقم 4 22 5 10 6 20 7 11 1 10 2 10 bu رقم 4 اکر اینو میگوشا. بریم رقم 5 اکر اینو او میگیم. زنده باشه شیرینار، زنده باشه پلنگو. او میگیم بریم رقم 5 اکر 5 میگه اوشا اکر خدا اکر خوشیدون میرسیم صبر میکنیم شیر پلنگو صبر میکنیم که چیکار میشه. او چه شیرینار در اکر صبر میکنیم. رقم 5 شیرینار رقم 5 14 شیر پلنگو گپ تمام. اکر ایشن همینجا اکر ایشن میریم. اکر فخرجان 400 روبل دیگه دونه شیپلان. اکر من گرین شیپلان 4700 دیگه دونه. اکر سعید شیپلان 3400 دیگه دونه. اکر الهام شیرینا 400 2100 روبل دیگه دونه. 2200 کارت دوازی میریم. اکر یوسف 100 روبل دیگه دونه میریم. اکر اکر ایشن همینجا اکر ایشن اکر علی جان خوشان شیر نه اکر ایشن نیست. اکر اکمال همینجا اکر اکمال همینجا اکر اکمال اکر علی جان سلام خوشان اکر رمضان همینجا اکر رمضان استای او اکر رمضان رقم 6 میگیری اکر جان. اکر رمضان رقم 6 خوله میگیری اکر. اوکی اکر رمضان جان شیر نه رکتا میکنیم. اکر رمضان رکتا میکنیم و ایشا کانتا پیش میکنیم بوزه دام میکنیم. همه توندا بود بوری شیری نه همه توندا بود بوری. او اکر ناو توی دو خاکا جان اکر خوشه جان ناو خی اکر رمضان دو شیر پران جان. میره هون اکر اسپاکر شیر نه اگر اکر اسپاکی نباشه اکر خوشه جان خیلی دمیتون. اکر رمضان جان رکتا میکنیم. اکر معروف مهمونه. اکادمی میخوای اکادمی او چه بگی شیر پلنجو رقمو خودش رقم میگی شیر نه پلن میپرته بوده استشو میگی. بله که اکر رمضان جو کجاشی بوده دام تو شیر پلنگو. میریم رقم 5 20 6 11 رقم 7 20 1 معلومات برای اکش خیلی نیستی 21 2 10 3 22 4 12 bu رقمی 3 او شاکایی انا فخری میریم رقمی انا رمضان جان میریم عدیم رقم شیر نه هم اکثر شو شیر پلنگو هم اکثر شماده میریم به جنگیم در زنده باشه شیر پلنگو ما بزرگی نام میفخریم. او میگیم میریم گپ تمام
Kabul kabul. Böyle o şarkı farkının darış buluş. Trinke barı maçoy kalma akıl saha barı neyse. Au, زنده باشه پلنگا زنده باشه بریم. اکای فخری شهر نه حضور 400 داشتی تو 800 دیگه نمونه اکای من گرینیم 4600 دیگه نمونه اکای سعی جون شه پلنگ 3300 دیگه نمونه اکای هونجو شه پلنگ 10000 دیگه نمونه اکای شجو او نمونه بریم. نور نداد. اکای رمضان کیجوش چی اکجوم. اکای رمضان شه پلنگ 400 روبل دیگه نمونه 600 پافتی دیم خود میره. بریم در شهر رقمی 4 رقمی 4 اومد اکجان 400 گرم دیم خود 12 رقم 5 11 رقم 6 20 هم اکثر شون شه پلنگ رقم 7 21 رقم 1 20 رقم 2 31 رقم 3 11 بور رقم 2 o şarkı میگم رقم 3 این روز دو بار اومد سوز کرده دو بار اومده سوز باد کرد میره دارشی من حافظ بلوگر خواندم او من حافظ بلوگر خواندم تمامش ما با جانم فخر جانم یکی از بلوگرهای ماست میره دارش رقم 3 میره دارش پلنگو زنده و سربلند باشین شعری نر زنده و سربلند باشین ما هم با شما هم فخر گپ تمام اکای فخری شیپلان انا 600 دیگه نمونه من گرین 4500 اکای بخجان شما اکای سعید 3000 انا 800 دیگه نمونه اکای هم شیپلان 1900 اکای سوجون او میشیم اکای رمضان شیپلان 300 دیگه نمونه برید در شهر رقمی 3 شما اکای بخا جانم با پیش نه من خیلی راستش رقم 3 10 بریم رقم 4 23 رقم 5 21 رقم 6 10 رقم 7 اکای یوسف 10 رقم 1 11 رقم 2 21 بو رقم 6 او شوا این اکای یوسف جان بود چوکن شیپلان بریم 5 پاس اکیتا تمام 5 پاس اکیتا 500 مده نویس مده رقم 5 اکای خورشید اکای صبر حالا اکای سایون صبر میکنیم ادامه او چیرد اکای اسپاکین میشه اکای خورشید میشه اکای سرور بریم کو اکای هون چی میگه اکای هون چی میگه شیف انجام اکای هون چی میگه گپ اکای هون بریم دالشی تمام اکای خورشید جو ماشی چرا کنه اکای معروف جو صبر میکنیم شیف فلان اکای خورشید رقم 5 خدا خدا رقم میکنیم بعد اکای خورشید اکای سرور بریم دالشی حضور بتش تمام بریم اکای خورشید رقم میکنیم نه اکای خورشید رقم 5 خدا بریم اکای فخردین 400 دیگه نمونه اکای من گرین 4500 شکرم مرکت میکنیم 4500 تا اکای خورشید رقم 5 اکای رکت میکنیم اکای سایجون 3700 دیگه نمونه اکای حساب من خورش با میتونه اکای الهام شیرپران 1900 ش کارت هزار اکای 2400 میشه 1400 تامین از 1000 دو اکای میتونه میریم اکای یوسف 900 دیگه نمونه 1000 اکای میتونه اکای رمضان 200 رو دیگه نمونه میریم دالشی اکای ایشونجو نه خولی اکای او چاتخون چون نبود اکای جون نه دو نبود بریم اکای ایشونجو اکای جو میگه شیر نره اکای خورشید رکت میکنیم او چه اکای سرور اکای ایشون اکای معروف یا اکای شایدانو بوده بریم
اکای مرجان صبر میکنه خولش هم میگم تاکا جون صبر میکنه خولش هم میگم شعر نمیپرتشه بچه اکای انگلیزون پول تازه اوندون خب ایش اکای جورو سفرموز تمام بخ tamam اکای شونجا o chat بیا boş نباشی زنگ بزن ما باید کدام نمیرسون روی کدام اکای سربا کارتون اکای خوشه شیپان 500 پای 400 دیگه اونا برین دالشی tamam برین قبل از اکای من گره نمیشه پناه میرن اکای 5 زنده باشه که اکای 5 21 اکای 6 20 اکای 7 21 اکای 1 21 اکای 2 20 اکای 3 20 اکای 4 22 bu rakamı şu o şamaya akayım ama ve dersi au şey plango au megin o şaşeyo ne kadar mesela o şaşey plango o şava o akay خوشیو 500 پاور فقط خود تابلو 400 دیگه دونه دین خود میشه رقم 5 داوودی ای فیل تا پیش گذاشت ای فیل خفا یک کپو رقم تماشی بریم درسی او زنده و شی پلنگو زنده و سربلند باشه توانید دوستان رو کمک کنید اکای فخری این شیپلان 200 روبل دیگر اکای خوشه شیپلان 300 روبل دیگر دیم خود میواد اکای سیجون 3600 اکای الهونجون 1400 شما 1100 روبل دیگر اکای سوجون 800 روبل دیگر اکای رمضان شیپلان 100 روبل استالس میریم دالشی بولشی منشی 5 10 6 او 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 22 اکو بارم بدون 300 روبلی شیرپرنگو بارم دم جنگیم 300 روبلی شیرو اینا بارم دم جنگیم می جنگیم تو اخیرا میریم اکجونو بارش نه رقمی 3 و 4 3 نشونه 4 میریم اکای سعید رقمی 2 اکای سعید رقمی 2 میریم اکای سرور نداره قبل نیست اکای رمضان رقمی 6 اکای رمضان رقمی 6 اکای برای 300 روبل اکای مالوجا حوز نداره شیپلنگو سویبو خشون که مالوجون اکای تو رقمی 7 تو سویبو شو نداره نه 5000 پولی کیس تو کای تماش میشه وقت خومش اکای جون چوی قمیسو باز میکنی میگه اکای جون خونه رو اشکن 2000 3000 شما بازی که بس اکای جون ما بریم رقم 1 5 شیپلنگو اکای فخری رقم 1 اکای فخری رقم 1 بریم 5 سویبوش چی بود اکای خوشه 5 دوارم دور نداره اکای سرور میتین اکای خوشه 5 دوارم دور شیپلان اکای رمضان 200 اکای شیلا بریم بله اکای فخری سخته که جون بریم اکای خوشه نداره اکای سرور میتین شیپلانگو اکای سرور یکون اسگه او زنده باشه شیرو نار زنده باشه ما باشون میفهمیم خلی هست اول اکای اشونه تکا جون کنیم باشون اکای معروضون شیپلانگو خلیت هم پره بگیم اکای ما هستان آخه اکای هستان اکای خوشه جون هست 5 تمام 5 سوی بش درو وارده 5 میگه هستن اکای خوشه سوی برخه 5 دواره درو وارده برید دار شیرو نار 1800 او شاکده بده شیپلانگو بریم اکای سعید اکای 3300 دیگه اونا اکای رمضان جون 200 دیگه اکای تا اکای یوسف 500 دیگه اون اکای جون
Akay Fahridin Şeyparan sar دیگر کجا نکتا انا akay خورشید akay پان akay خورشید او میشه شینا او درو vardı akay خورشیدیم درو vardı mı akay Ramazan Şeyparan صد روبل دیگه اونا من دارشی همه دا بود بوری Şeyparanگو میکفم رقم 4 رقم 4 11 رقم 5 soy buş akay خورشید 20 شش کی بود akay Ramazan 20 هفت akay soy بشه durmadan akay خورشید افیل پیش که رقم 5 داگیم تا 5 اختر شیری نار افیل قفای پیش کاکجون رقم 7 20 رقم 1 22 رقم 2 10 رقم 3 4 tuz bulma ya tuz du tuz 7 tuz bulma da رقم 3 4 tuz bulma da ku 20 nereye bu rakam ya o şarkı farklı ben derse rakam 4 ben biraz akay خوشا باشه افیل پیش کن akay خورشید پافتور اکجون آش نگم شیر نه اکجون آش akay farklı akay خورشید پافتور شیر پرانجون akay خراکی خوشا لکا من درسی akay خراکی لکا خوله شیر پرانجون akay خوله صبر میکنه میشه شیر نه او چی حرکتی میشه او چی حرکتی او دیده باشه شیر پرانگو دیده باشه کاش گل گاب نیست akay خورشید پافتور akay خورشید akay Ramazan شش خیلی خواه کجون دا بوزی هم دا بوزی هم دا بارا اوچال کن اوچال akay سرور akay ایشن akay معروف akay خراکی با میریم akay فخردین 1500 مناکره 100 minus بدی akay خورشید پافتور akay سعید 3200 نمونه akay الهام شیرپران 1800 دیگر نمونه akay یوسف شیرپران 400 دیگر نمونه akay رمضان شیرپران 100 روبل دیگر نمونه شیرناد تمام akay زپاجا منسین خراکی با کسا روش بریم دالش خورشید محل بریم akay خورشید 500 تا 400 دیگر نمونه بریم دالش akay خورشید افیل پیش کدام میگه akay خورشید افیل پیش کن بریم رقم 2 21 رقم 3 11 رقم 4 21 رقم 5 akay خورشید 10 رقم 6 نکشه میشه میشه 11 رقم 7 10 رقم 1 bu 22 bu o şu an rakam میگیم او میگه شیرپرانگو و او میگه akay farklı شاشه نه بریم به جنگیم دار شیرپرانگو بریم به جنگیم دار شیر 2 pul farklı bu da bu ya مقصد شما دی او زنده و سربلند باشه هم مقصد شما کنه من هم مقصد شما دی بریم به جنگیم رقم 2 نه دارشی akay فخردین 1900 akay خورشید شیرپران 300 نمونه akay سعیدجان 3100 روبل دیگر نمونه akay الهامجان 1700 دیگر نمونه akay یوسفجان 300 روبل دیگر نمونه akay رمضان او نه دارشی akay خراکی اومده akay داوش صبر میکنه من شما میتونم تشید نه رقم 2 10 رقم 3 10 رقم 4 21 رقم 5
بسیار. رقم 6 11 12 توی رقم 6 22 او رقم 7 10 رقم 1 20 bu raqam şans akayla mazonca o şaşırına raqam 7 verib. Zinda و سربلند باشه شعرنا زنده و سربلند باشه و با شما میفخر من درشی هم اکثر شما در کجا ما هم اکثر شما در جوانی دو پیران و عزیز تا عزیز دیگران گردید هفت نیش تمام اکای سجون هفت کلی شهر من درشی گامز اکای ایزاد بله زاد اکای معروجون خوام اکجون بخشش دو اکجون بچه بازی کردن شدیدن شریک او هم مشکل است صبر میکنیم میشه چه پلان صبر میکنیم میشه بریم اکای فخردین 1700 اونا اکای خوشای 200 دیگه اونا اکای سعید 3000 دیگه اونا اکای الهام شیپالان 1600 دیگه اونا اکای یوسف شیپالان 200 دیگه اونا اکای رمضان اوودی کارت 500 دیگه اونا بریم درش رقمی 7 بسیار رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 23 او شانگه رقم 6 و من رقم 7 گابل تکرار او گابل تکرار معلوم گابل زنده باشه شی پلنگو زنده و سربلند باشه ما با شما هم میفخریم بریم دارشی هم اکتاق شما دیدی اونو شد درم ازش گرید اکای رمضان او میگه گابل اکای انا یوسف جون شیر پلنگو добро пожаловать на канал Азиз Тринкатиджи. Надеюсь, что это канал вам будет понравилось. Ага. Поедем из номер 7. Кто выиграл Ош Болдун 600 рублей. Чисто от души. Вели. Акай Фахридин. Габани у тебя осталось 1500 рублей. Акай Хушер у тебя осталось 100 рублей. Акай Саид 200 рублей осталось. Акай Илхом 1500 рублей. 1500 едак 1500 میخوام. Акай Жон 100 рублей. Акай Рамазон 1000 осталось. 1000 рублей دیگه. Вели дальше. Чисто Русия гамеза урсо дам میگم. رقم 7 آخه 12 گل هم توش نمیبره. رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 میگم اونا شات روسک جلوی رقم 4 11 رقم 5 21 رقم 6 11 bu رقم 5 şey پلنگو 21 کنم 20 11 11 12 o رقم 5 5 که اکای خوشه o شاشینا اکای خوشه شه بچه o شچا اکای خوشه جون اون میگه şeyden اون میگه bak yap tamam gibi dersi زنده و سربلند باشه به جنگی اکای خرکیجون خولی داشته من او چکشه نه لیست گابل او اکای سرمال اکای ایشنی اکای معروف وقت اکای ما اگر اکای معروف باشه هم اکثر شما شیپلانگو هم اکثر شما دید میز میگم ما با شما فخر کنم اونطوری گپ خاطر به مرقمی ها ای بودن تا خیلی بود اثر تشمه کارتا فعلی bu fikir bak aşağı ve darşı آخر که خرافی نایسته اخه دو پا مسگیم تا و شیپلانگو رقمی 6 او دو پا میکنش کارو می دو پا و دارشی اکای فخردین شیپلان گپ تمام 1300 دیگه اونا اکای خرکی 100 کارتا 600 دیگه اونا کارتا دابوزیار اکای سعید 1800 اکای الهام شیپلان 1400 اکای یوسف شیپلان او اکای رمضان شیپلان 100 روبل دیگه اونا و دارش رقمی 6 رقمی 6 بسیار رقمی 7
10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 21 رقمی 5 31 او شواکه دهم دوباره میسن میره دلشی رقمی 6 او اکه خوشه با شاشه نه با اوشی چوار پاولی پاس گاب نزاکی یوسف جونز اینا باشه که جای مخشو که جای ماگی اکه زوپار بود میس فقط اکه زپاروج اکه سرور همجا اکه سرور اکه سایو صبر میکشه نه اکه سرور نیست اکه سرور اکه ایش همجین اکه سرور اکه ایش همجا اکه سرور اکه ایش میره دلشی اکه رمضان جان بچه ها شده او اینها اکه ایش رقمی 7 میگیری ای 6 میگیری اکه ایشون اکه ایش رقمی 6 میگیری اکه سایوز او شده مثلا میتوشه مالی اکه ایش رقمی 6 میگیری هو میریم اکه فخردین 1100 روبل گرد اونا اکه خورشید 1100 روبل گرد اونا اکه سعید 2700 گرد اونا اکه الهام 1300 گرد اونا اکه سوجون خشون اکه جون داجوش اکه ایش نمیستیم اکه ایشن رقمی 6 راکت هم میکنیم اکه رمضان رقمی 7 انا 800 روبل دیگه دونم دالشی هی اکه زفراجو اکه ایش بده اکه در جای موجود سرش دارم بود شیرپرانو صبر کنید و جو هم درواره اکه ایش درواره اکه معروف نمیشه کی ای خرکه بختی اکه ایش جوی ما راکت هم میکشه نه راکت هم میکنیم بوزه سر میکنیم باید بچه کنم تمام هاف باید بچه میکده هاف اکه یوسفه کپاش از اون روز او اکه خرکه صبر میکشه نه اکه ایش جوش اکه ایشون بریم اکه ایش 400 بمونه بریم 6 10 7 22 1 10 2 20 3 20 4 11 5 21 bu raqami al beni darşi au hazor amat akaya kita amuka vai bachhe no tha chizunga ki bacha karbale hafzat shohi jaga kusha kajo beri au beri akay fakhdin 900 دیگر اکای خوشید 1000 دیگر اکای سعید شیپران 10600 دیگر اکای الهام شیپران 1200 دیگر اکای ایشون شیپران 300 دیگر اکای رمضان شیپران 1300 دیگر بره دالشی اکای مصطفی جان رقم خورده شیپران صبر کنیم شاشرینا رقم 1 او بریم رقم 2 22 100 روبل اکه رقم 3 32 رقم 4 10 رقم 5 10
رقم 6 10 رقم 7 22 بو رقم 3 او شامگه به رقم 4 او مگه شده نه دسته پاس یک دسته پاس چی نفهمیدم پاس پاس اکه فخری پاس اکه جون اکه فخری شیپران پاس تمام اکه شو اکه فخری جون بره درشی اکه جانگیر صبر بکنه اکه میسیدن بره درشی یک سه کارو یک سه یک ادام و اکه میدون بریم اکه در عربی جون شما در اکه یک مسه کارو دا فهم شده نه بره درشی اکه میدون اکه فخری پاس کرده اکه اوچ شده جمع بکنه اوچ شده همون مگه بریم اکه خرکی همینجا اکه خرکی بره درشی هم تو زمانش مگه پاس کرده بشم بره درشی هم اکساق شما دید اکه سریع صبر میکنم ادامه اوچ تدورم صادر بولی اکه معروف هم همجا داده بریم اکه معروف اکه خرکی های اکه معروف همجا رقم یک کسی خوله کدوم شده دیگه که فقط یک رقم اکه خرک جون بیا علی دفترچه خونه سر شی پلا اونجا یک روز صبر کن بچه بریم اکه فقری 900 دوشه 1500 میشه اکه جون بریم شروع نه اکه خورشید رقم 5 شی پلنگ 900 دیگر دمونا بریم درش او میگه شروع نه اکه سعید رقم 2 تمام اکه در لوجوخ شون شیدن او میگیم اکه معروف رقم یک سه کدومش میگی شی پلنگ اکه سعید رقم 2 شیر نر 10500 دیگر دمونا میره درشی اکه الهام رقم 4 اکه الهام 1200 داشته 1100 دیگر دمونا میره درشی برام شده نیست آ باشا گفته صاحب که اکه زپاروش هست دو چابات همه اکه معروف اکه خانون اکه فهمیدن شو که جون 900 داشت کارتا 1500 میشه جون شو اخرات اینجا بریم گام نیست جون گام نیست خب بریم اکه معروف افیرا پیش شیر پلنگ اکه ایش اکه معروف رقم یک سه هر چه میگه اکه رقم میره درشی اکه ایش شی پلنگ رقم 6 اکه 200 دیگر دمونا میره درشی اکه رمضان اکه رمضان رقم 7 اکه رمضان رقم 7 شی پلنگ میونه تا 1200 روبل دیگر میره درشی اوچیال اکه خرکی اکه زوپارک زوپارک میریم اکه کلان یک اکه اخی نمیتونه خوندن وقت آی بایا بچه نمی سوز نمونی بریم اکه معروف گیرت ما بچه افیره پیش اکه معروف دو یک سه اکه معروف بریم درش اکه خرکی اکه زوپارک باید اکه کلان اکه نمی سوز مونه اکه کلان بریم درش به همین بریم هول اکه زپاج اکه سعید کارت در رقم مسیاد تا داشته پلان ای بیرون وقت دوچه دانود
بریم. اکه فهمید اکه را معروف کردم انا 600 رو بگم اونا. بریم دارشی. او میگه رقمی 2. رقمی 2 11. رقمی 3 11. رقمی 4 20. رقمی 5 20. بریم رقمی 6 هم اکثر شون شفانو 10. رقمی 7 12. رقمی 1 11. هیچ چی شد نو معلوم. 20 20. 12 میگیریم 10 میگیریم 20 میگیریم یه میگیریم 11 میگیریم یه میگیریم پالانگو واراش 300 روبلی تمام بریم اکو واراش 300 روبلی یک جنوب بره میدونیم واراش رقمی انا 4 رقمی انا 5 بدونیم وارا اکل صحیح رقمی 200 رو وارد میریم دالشی اکو وارد رو مرحمه پالانگو 7 6 1 3 سویبوش 6 که ایشنو اکل رمضان رقمی 7 اکل رمضان رقمی 7 اکل ایشن رقمی 6 اکل ایشن رقمی 6 اکل مصطفی صبر میکنیم صحیح مدرکی اکل مصطفی نگیرم میتونم اکل مصطفی جون اکل معروف رقمی 1 3 مدور اکل معروف جوامت شیپان افرا پیش شری نه افرا پیش اکل معروف نگیرم مال شیپان او کوبم سویش نگیرم ای بچه اکل معروف افرا پیش کن اکل سعید مال تو شیپان جون کوم اکل نگیرم نگیرم سه اکل مصطفی نشگه یک دکه سعید میتونیم دارش اگر نگیرم 4 5 4 نشده اکل فهمیدیم او شیپالانگو اکای معروف دوباره میدونه شیپالان جواب توکا هم اکثر شون شیرین هم اکثر شون مهم با شما هم نفهمه گپ تموم کی پول پارتون اکایشیم اکای مصطفی سه اخیر شیپالان جون اکتا میکنی اگر اکای صحیح اکای مصطفی جون اکتا میکنی شیدار اکتا میکنیم اکای ایش پول دو شیدار میری دارشی اکای معروف شیپالان بچه افرا پیش میگن یک سوال شکر جون اکای صحیح رقم 2 یاد اکای صحیح 2500 شکر جون 1900 دیگه نمونه بریم دارشی اکای رمضان شیپانان 1200 شکر جون میمونتانن 100 رو دیگر اکای ایش رقم 6 شیپانان 400 تاف شیدار انا 300 رو دیگر دو شکر جون میریم اکای مصطفی رقم 3 شکر جون اکتا میکنیم اکای مصطفی رقم میکنیم بوزه دام تو شیپانان جون میریم میجنگیم جالشی میجنگیم دالشی اکای معروف جون هیچ گاوه شکر جون افرا 10 سوال میشه که افرا پیش کن جواب نمیده شکر جون اکای معروف همون در کامنتر نوشته که اکای افرا پیش کن بریم میکروفون رقم 5 وراش اکای معروف جون نیستشه برای کارتا نورا میریم رقم 5 اکای مصطفی جون و شیپالان رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 شیپالانگو بو رقم 6 اکای ایشون او شامگه میدارش رقم 7 او میگه شیرین او میگه گل داو کار کردن کپون سال کرده میریم دار شیپالانگو میریم دارشی زنده باشه شیرین زنده و سربلند باشه هم اکثر شما اکای ایشون او شاشه نه او شوا بریم دارشی گپ تمام از درگوز کنم گپ تمام
اکای مصطفی جان سه دوازی پراتور سوال داشته نه حوزه سه دوازی پراتور سوال میتونه شه نه خوریش هم میتونه بازی کنه نه دارشی بریم اکای پنج اکای خوشه 800 اونا اکای اناسایی شیپالان 1800 دیگه اونا اکای هم شیپالان 1000 دیگه اونا اکای معروف شیپالان 400 دیگه اونا اکای ایشون شیپالان 2300 داشتی اکای رمضان 800 دیگه اونا بریم درجه رقمی 7 رقمی 7 21 رقم 1 بله رقم 1 ده حجبو جمع که گفت تمام شیپالانگا رقم 2 11 جونی لابا پیش رقم 3 12 رقم 4 11 رقم 5 10 رقم 6 11 بور رقمی 7 правильно 21 10 11 12 правильно او شبکه جون میره داشت رقم 1 او رگین گفت تمام او جان کرد گفت تمام بچه سیویاز دبره بچه سیویاز دبره برای کلان شده بچه برای شده میره داشت ای زنده باشه شیپالانگا که رمضان او شاشه نه بریم به جنگیم داشت تو تمام دوستان گناه که در جهان دام پیران رو عزیز تو عزیز دیگر رو گردی بریم داشت 17 رقم 1 میره شده نه اکای انا خرکی اکای خورشید 700 دیگه اونا اکای سعید شیپالان 1700 دیگه اونا اکای الهام شیپالان 900 دیگه اونا اکای معروف شیپالان 200 دیگه اونا اکای ایشه شیپالان 1900 دیگه اونا اکای رمضان شیپالان 1300 روبل دیگه کارت زد 800 داشتی به رقم دو هم دا بود بوله اکای سوا او میگه میره 20 چی گفتی رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 10 شد نمجوز حدوه میخون شیپالانگو رقم 6 22 رقم 7 خیبو 22 برام بدون شیپالانگو 300 روبلی جا بگدی لا بگدی لو بگدی لو جا بگدی لا بگدی لو بگدی جا بگدی لا بگدی جو بگدی لا بگدی لو خولای از مزن اونوی دختر دمزن جانون همه برام خورو تکمی فچا بری اکای خوشه 5 درومد برانش 5 رقم 6 ای توی 6 7 بریم 6 نشون اینو به 3 میریم اکای خورشید 5 دروار اکای سعید دروار اکای معروف 3 دروار بریم اکای الهام 4 دروار بریم اکای سعید رقم 2 اکای معروف رقم 3 اکای الهام رقم 4 یک سوی بوش نه دوراد اکای سرور بتون اکای سرور رقم 1 بریم دارشی اکای معروجون 100 رو اکای سرور جون 300 رو بخاطر کشه اینا بریم دارشی او خولای از مزن اونوی دختر دمزن اکای معروف اکای من صدی دیگر اکتا میکنیم اکای سرور جون 300 دیگر اکتا میکنیم خولای از مزن اونوی دختر دمزن بساتان میبرن اونو تکیه پزر به زنده باشه هم اکساق شما شده نه هم اکساق شما دید مهم باش مهم نه فخرنگی میبرن رقمی ای بلین چندشون دور 7 شون دور بریم 6 شون در 7 بریم اکای سرور پول شما پول اکای ممنون بریم اکای خورشید رقم 5 اکای 400 دیگر اونا اکای سرور اکای سعید رقم 2 1400 دیگر اونا اکای معروف اکای سال دیگر پارتو شیرینان میره دارشی اکای انا الهام شیپالان 600 دیگر اونا اکای سرور شیپالان 200 دیگر اونا بریم دارشی هم همینجا شیرینان هم مکسه همینجا شیپالانگو میره دارشی رقم 7 اکای سرور اومد اکا جون میره دارشی رقم 7 20
رقم یک. اکای سرور این. اکای سرور آمد اکای سرور میکفون رقم یک. خاکی خنک 10. رقم 2 10. رقم 3 12. رقم 4 21. رقم 5 22. رقم 6 11. بو رقم 5 او شبکه امیر دال رقمی 6. اکای خوشه او شاشپان 1800 روبل. او میگم اکای خوشه او میگم گپ تمام اکای معروف پافتور کجون میره دارچی اکای شما اکای سر کرد میره اکای سوالو سه پاس اکای شما نکن اکای سوالو چون سرگوش پرسیم اکای میرو بابا شما دی خوشه تمام اکای خوشه در واتساپ برید پاتو پاس اکای معروف صد رو اکای شیدار میره اکای مصطفی رقم 3 میگیره اکای مصطفی رقم 1 میگیری میره دارچی اولی صبر میکنی شی پلنگو اکای مصطفی جو کد به اکای جو بریم یک روز صبر اکای معروف رقم 3 را پاس میکنی یوم بوزو میگیری اکای خوشه بونه روی که کجون 2100 دور درست ما روز میکنی پلتا من دالشی اکای سایجون 1300 دیگه دونه اکای روبک شیر پلان 500 دیگه دونه کجون اکای معروف شیر پلان پافتور کا سه پافتور اکای معروف اکای تمکن شیر نه اکای ایشون 800 دیگه نمونه اکای رمضان 1200 دیگه نمونه میری اکای سرور همجایی اکای سرور الو او چوکا که مارو جونا که جون اکای سرور رقم اخیر که جون پاس هفت پاس که گرفت شی پلنگو اکای سرور رقم 1200 200 دیگه دونه لبا که جون الو اکما تو یگون شما گفتی برای بوزی پراسو دکه تکن تمام که جون سه اخیر دکه تکن میگیری یک تا پاس کدو خب بریم اکای اما چند اکای مصطفی جان صاحب بیشتر گرفت اگه اکای مصطفی صاحب بیشتر گیری و کجا ندید خوریشا ایوسه خوری میشد اخیر میتون اکای سوال اکای عمر دالشی رقم 6 21 در واتساپ کی زنگ زد کدوم بنویسه شی پلنگو کی چه کاپیروات بریم رقم 7 23 رقم 1 21 رقم 2 10 رقم 3 اوه شما 20 توتامونه دوستان گم نکن رقم 4 10 رقم 5 30 او شابو همین رقم 5 همین دارشی گام از رقم مصطفی جون گامش کنه اکای مارو اومد خود طرف کارتا نظر رقم 5 داشته فلان برین دارشی هم مکسخ شون شیرین هم مکسخ شما دی اکای خوشت پول تاروی کنه شیر نه اکای خوشت اکای مردم تاروی کنه شیر فلان دیگه اوش شما اکای میرونا بوبوی میرونا خوش این میرونا کشید داشتم اکای میرونا شیر فلان انا اوز رقم خوریش آکا جون صبر می اوچال بنویسمود بعد اکای مصطفی خوشی نه بعد اکای مصطفی خوشی فلان میرم دارشی رقم 15 رقم 6 می او شاشرو نه هم دا بول بوری میون 23 شکست اونا شما میون 23 شکست بریم اکای انا خورشید اکیم 1000 تروی کدو 600 اون کارتا 1100 دیگه داره که جون بریم دارشی اکای سعید 1200 دیگه اونا اکای الهام شیپاران 400 رو دیگه اونا اکای معروف شیپاران
400 پاس دیم خود مراکز 200 دیگر نمونه اکای سرور شیپران او نمونه اکای ایشن 1700 دیگر نمونه اکای رمضان شیپران 1100 دیگر میون تا شکست کلام بل داشتی دو پاس مالکا بچه دو پاس اکای فعال تو چا بروماده ای بازی من حیران شدم وقتو بریم رقم شاه جوی اگه خفا پفا شدی رقم شاه دو پاس اگه شیپرانگو 20 رقم 7 32 رقم 1 11 میلیون هیچ که پاس کرده است دختر جان رقم 2 ویزیت دختره بچه رقم 3 11 میلیون بود دختره رقم 4 11 رقم 5 رقم 5 20 بور رقم 7 اوش نمگه من رقم 1 اکای ملیکه چه پاس کرده تو اکای ملیکه رقم پاستو اکای سرماجو رقم قدم شینا پاستو باشه او مگه من رقم 7 رقم 1 میری هم در بور بوری شید پلنگو هم در بور بوری بره درچی زنده و سربلند باشه زنده و سربلند باشه میلیونات دختره بچه میلیونات بابایی برو میلیونات دختره بریم پنج جام توفی بریم واقعا اپاد بگیم دختره بگیم اکی زمین سر بوزینگارو بشه بوزینگارو پاس کرد و شتکای مصطفی وقت 16 اکی مصطفی با فکر 300 رو گذرونگی اکی جان بچه میلیونا آبان میلیونا اکی مونده سرک عجب بازی کنی بریم اکی خورشید 1000 دیگر نمونه اکی انا سعید 1100 دیگر نمونه اکی الهام شیپران 300 دیگر نمونه اکی معروف شیپران انا 100 کاتی زد اونجا 100 دیگر نمونه دیسیم خود براکجون اکی سرورجو چانس پارس کرد اکی سرور 300 دیگر پارس 300 بوده اکی سرور 300 پارس 200 دیگر نمونه اکی ایشی شیپران 1600 دیگر نمونه اکی رمضان 1100 و 1600 دیگر نمونه بره دارچی همه در بورد بوریدم رقم 1 بره شریدار رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 بور رقم 1 اکی صحابه اوش شاشه نمه رقم 2 جواب گدیلا بگدیلو مگه میری جانون نیلا اما با تو روحان جسمان همه طرفا میفهمه کاری کرگی کاری بد نبود کاری کرگی کاری پدرانتی کرگی من در رقم مخالف کاری اگر آدم میکنه میگه اون تو هم بیچاره داره همین که کمی پاس بیچاره هم میگه اگر اون خودش یک گلا آدم میکنه یک گلا زنده باشه شده نه زنده باشه تا تمام دوستان رو گم کنه دوستان مهربان رو گم کنه شما خطا بودن همون زنده باشین شیپلانگو یک گلا اکی خورشید 900 دیگر نمونه اکی سرور سعید 1000 دیگر نمونه اکی الهام شیپران 200 دیگر نمونه اکی معروف شیپران او نمونه اکی سرور 700 دیگر نمونه اکی ایشین شیپران 1500 دیگر نمونه اکی رمضان 1500 دیگر نمونه بر درسی رقم 2 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 12 رقم 7 20 رقم 1 20 شیپلانگو کپ تموم 21 دیگه 21 نیست رقم 4 21 10 12 توبری اوش رقم 4 میگیم اکل هوجا اوش شاشه نه دو اخیرون کا اکل تاکی دیلانی ندا پچو اخیرون کا در کانسر در کانسر ندایگره در کانسر بری درش تو خوب رفتنه بری اکل پاس شیپلانگو رقمی اکل مصطفی همینجا اکل مصطفی همینجا شیدن بری درش اون میگیم حالا بگید درا نه اکل مصطفی رقم 3 بتون اکل مصطفی رقم 3 دو گل
Akay Mustafa rakam sen bütün şeyler. Benim rakam çoğu. Rakam pançoyu. Madaki. Akay Miron ados sabır mekan Akay Miron. Sabır mekan badi yami خولشا داخل metim merim. Akay doğuşta bu Akay خورشه şeypalan 800 دیگر نمونه Akay sayı şeypalan. Sen دیگر نمونه Akay hon şeypalan. Ana 700 دیگر 200 kata da bozuyor. Akay maruf pas akşam akay ma Akay Mustafa. Rakam ise Akay 300 pas 200 دیگر نمونه Akay Sarvar. 600 دیگر نمونه Akay Eşin 1500 1400 دیگر نمونه Akay Ramazan 1400 دیگر نمونه. بریم درس رقمی چند رقمی 5 دو پاس یک اونا زدی اونا شکوار دو پاس رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 رقم 1 نرمال مدام 22 رقم 2 10 رقم 3 22 او رقم 4 21 22 302 مرحمت ورم بدون شی پلنگو bu ma gusumi akay malikay mu çuva bu ma yani bozu baktım gusumi jak ya bu ma pas hayrolmuş baktım benim bana kar şey palango rakam yak rakami ana se yak ne şoda rakam demerim 5 dromad 4 dromad 7 dromad benim akay khushe rakam 5 gablet akay ilhombe rakam 4 gablet akay ramazan rakam 7 gablet şaş akay sahabat da var gol demiş şeyler şaş ki Akay Asian the pas var da Akay yo pa Akay sayı drama dur Akay sayı sayı rakam dur böyle Akay Asian rakam 6 tane dur Akay Asian Akay sarvar davara gol kaça şey paramış ha böyle Akay Asian rakam 6 oh Akay bakar Akay bakay mun Akay bakay be mehrak mun سلام علیکم سوزی خوبی اکاجو سلامتی و زندگی و کار برو هم اساس چین اکای بخاده حوز رقم خوله ده که صبر کنه میشه نه میشه یک اوچت تموم یک اوچت اکای ملکه ای به ملکه میگم اکای اون اوچت خالی وای میرونا کنم گاب دکا گاب نه دیگه پروسا یک بخاده گفتی پاس ما گفتی اکای چوی خیلی اگر بوزیو تردو کنه وقت پاس بکنی بریم دارشی یا من خبر نمیکنم من خبر کنم بازی به معنی میگذره او میگه ما بوجنون ایلا مفخه اکای خوشه شیپلان 300 500 رو دیگر میمونا اکای الهام شیپلان او 400 دیگر میمونا اکای رمضان او 1100 دیگر میمونا اکای سعید او 600 دیگر میمونا اکای ایش او 1100 دیگر میمونا بریم دارشی میکروفون شیر پالانگو رقم 2 کادو بزن او شوا رقم 2 10 هیچ کنم میرخصی رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 اکر بخیر 4 شیر پالانگ رقم 6 12 رقم 7 21 رقم 1 20 bu رقم 4 oşa şeriden benim رقم 5 اکر هجوم oş boldun اکر ilhom oş boldun oş şavane oş şava la bugatti lu mege mere dar şişe palango ya ka goli kırıga ku gap tamam akay sayacağım ma bu pafto buradan mı gibi geçen etra o şava kamera darçı bir pas akay bakado rakam خولت şey palango akay bakado rakam خولت şey palan توزیمی اکای میرونا همون میرونا داشته باشه بچه بریم نامعلمو میریم کلاوچ همون الان باشن اکای ایشونجون دیگه که ای طرف شوردی شبه کشون بریم درگی اکای بخد پاس که اگه شوخی دارم باید شونده بوزی نکجون
Акай Хуршед 400 дига дуна. Акай ана Саид Шерпалан 500 дига дуна. Акай Илҳом Шерпалан 1100 дига дуна. Берем. Акай Маъруф Шерпалан 100 рубл. Акай Мустафо 100 дига дуна. Акай Сарвар 500 дига дуна. Акай Эшин 1000 дига дуна. Акай Рамазон 1000 дига дуна. Берем дал Шерпалан به جنگ رقمی 5. Акай 5 20. Акай Калон нерсе ухчамтун акай 6 20. رقمی 7. Акай بگی اون نوم تعلیش که بچه کار ای با نمیدونی مخدو هم بیننش 10 سانتی متر راست بس. رقم 1 10. رقم 2 22. رقم 3 11. رقم 4 20. بره بور رقمی 2 شامل رقم رقم 6. رقم 3 2 رقم 3 میری. او نگه شروع نه او نگه گپ او شد فلانگو گپ او از دیگه گپ سر میکنیم شروع نه از دیگه گپ سر میکنیم هم اکثر شما نخدونیم هم اکثر شما دیم زنده و سربالا موشی شده زنده و سربالا موشی ما با شما هم میفخریم ما با شما هم میفخریم گپ او اکر بخواجه خودش را شیر پرانجا رقم میکشه نه اکر شورت شما دکا جب نشت نگاه میکنیم چون اخم اکایی باید زنده باشه شروع نه زنده باشه پناهگو بچه 6 بودی که ایستا بریم اکای خورشه شیپالان میمونت 300 روبل دیگر اکای سعید شیپالان میمونت 400 900 روبل دیگر اکای الهام 2000 او میمونه اکای مصطفی او میشی اکای سرور 400 دیگر میمونه اکای ایشه شیپالان 900 دیگر میمونه اکای رمضان 900 روبل دیگر میمونه بریم دارشی او میگم رقمی 3 رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 گپ تموم او 3 دم او شواکا نه گفتون بارم به شواکی نشید بریم به جنگیم شید پلانگو به جنگیم دارشی به جنگیم دارشی 70 تام اکم 22 شکست 22 شکستم 22 اکای 3 بابا 3 تا جنوی لاو بریم اکای سنوار در وسط تو نیست اکیسی لخم بریم دارشی هم اکثر شو شروع نه هم اکثر شما زنده باشه پلانگو زنده باشه بریم دارشی رقم 2 رقم 3 بریم نفس نشما اکای خورشید شیرپلان 200 اکای سعید 1400 اکای الهام شیرپلان 1900 اکای مصطفی بپرسه اکای سرور 300 اکای ایشن 800 اکای رمضان 800 میمونه تون شیرپلانگو پلوتون اکای مصطفی شیرپلان 400 فارسی 300 دیگر نمونه بریم دارشی یک همه اکای کلون اکای کلون شیرپلان حوز یکم رقم خونه داری باید یک شاید شکم خولیش مخیدو بگم رقم اوچیت اکای اونو ملکه باشه این ملکه بگونه میرونه با اکای بخیر روزی خوب بخیر دکده رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 رقم 2 آخه من نمیتونم کده 11 خیلی بچه کلون نفهمم چی میگه اونمی آدم بخ میکنم بریم 13 رقم 4 بریم یا بچه کلون مخیل خیام میکنم چیزو بخیل چیزی پس یعنی این تنم 10 از بخیل اخبارات میکنم معلوم میکنی یا بچه دوام چی که میتونی وجدان بعد وقتی یک قسم میتونم میخوام بخونم نو میتونم چیزی بخونم شو برام
او میگیم شی پلنگو او میگیم اخی چیزی خوب میشه تا دیگه ایزار باجوش میکنم بریم داشی قبل زکه این همجون قبل نیست قبل شاشان گولی من میگیم بخشم توجیکه خونه هرچی میگم اخی نیمه ایرون میخوایی کنمون هرچی میگم اون بخش دو ایرون یا تموم هم اونو میگم میری اکی خوشبخت صادر دیگه دونا اکی سعید 1300 دیگه دونا اکی الهام شی پلان 1800 دیگه دونا اکی مصطفی 3800 دیگه دونا اکی سرور شی پلان 900 دیگه دونا اکی ایشی شی پلان 700 دیگه دونا اکی رمضان شی پلان 700 دیگه دونا داشی اخ دونا به داشی رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 7 12 رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 21 21 21 20 هم بگیریم 20 هم بگیریم 11 هم بگیریم اینم بگیریم اینم بگیریم 300 برا اکه بخاطر یکم رقم خونه شده رقم صدقه یکم رقم خونه شده جون وانا شده خونی شده رقم بتیم چونه تمام خولی مونو بدونم تکجون خولی مونو چونه رقم 3 و رقم 5 و رقم بریم اکه الهام رقم 4 شده رو واردای اکه سروا رقم 1 شده رو واردای اکه رمضان رقم 7 شده رو واردای اکه ایش رقم 6 شده رو واردای اکه سعی رقم 1 دو تا مدوری اکه خوشجو 500 مگه شینا 600 رو بشی اکه سعی در مدوری دا اکه یار تیم با بریم او مگه به دارشی اکه سعی در مدوری واردای soy biş dış ama durada. Dura var akay bakacağım soy akay sayı soy bir akay bir daha şeyler. Ben de duvar takım dur bakacağım. Ha baksak şu an değil. Akay sarvarcı akıl dışarı gelmeye şeyler. Ne dersin? Boçu akay sayı. Boçu. Seni şunu da akıyor çoğul. Kokar ke bakacağım. Bir tam rakam para şeyler duşaş benim. Şey palanda bir rakam bir çane şunu rakam. Çoğu şuna gel pay ver. Çoğu şuna pay müşteri de. اکه بخاطر خونی شی نه خونی چت بخاطر برید اکه الهام شی پلان خونی شد چون اکه میتیم همه اکه مدام میتیم همین بعد اکه باید میتونیم اکه الهام 1500 دیگه اون اکه جون اکه رقم یا اکه سروار 100 دیگه میپرسه شی پلان جون 100 دیگه میپرسه شی نه برید اکه رمضان رقم 7 اکه رمضان رقم 7 شی پلان 400 دیگه دونا اکه ایش شی پلان انا 400 دیگه دونا اکه سعید رقم 2 اکای سعید رقم 2000 od میمونه داشت اکای الهام 1500 اکای سعید سرور 100 پارتا که رمضان 400 اکایشین 400 اکای سعید 1000 نه داشتی میکافون شه پلنگو گپ تمام 1800 شو رقم 5 رقم 5 10 دوشش اوکی شش که شش دوشش اوکی نرسگه دوشش اوکی نرسگه رقم 6 21 دبلو اوکی نرسگه رقم 7 10 رقم 1 20 رقم 2 12 رقم 3 22 رقم 4 21 با درچی خیال فلک درچی خیال رقم 3 زمین رقم 4 گپ تمام شی فلانگو ازدرگو سلوانت چینه ازدرگو سلوانت چینه ایم بریم دالشی زنده باشه شی فلانگو زنده و سربلند باشه
ماها با شماها میفخریم. بریم در اتاق دوستان رو کنید، دوستان مهربان رو کنید. ماها با جناب لام میفخریم. خدا می بچه خدا یا کی کلام خدا dia بچه گلگام بچه دیگه بخدا نمیدونم تو بخدا دا بچه تو مسلمان نخواهی خیلی نمونه یکی داش هنگنو میکنه تو نام همین خیلی وقتا چی بگو ما یا چی بگو میگن که تو دایفی هم آدمای نصیحت میکنه من میدونم کاری خودم حرامه نه که اوخی اینو کاری تو کارگی و تو نام بچه نام ازدواج کردی نام ازدواج کردی میری اکای خورشید 500 دیگر نمونه اکای سعید شیپران 900 دیگر نمونه اکای الهام 1400 دیگر نمونه اکای مصطفی شیپران 500 دیگر نمونه اکای سرور 1800 دیگر انا اکای ایش شیپران 300 دیگر نمونه اکای رمضان شیپران 300 دیگر نمونه جالشی آخر هم مونایش همین چیز با قدر میشه در ایزور باجوش میکنه روی دست میگردن رقم 4 رقم 4 11 خط روزی کی ابلین بی اکای مصطفی جان بخشیش ما یا اکای سرور سوکنمی بی اکای سرور آمشیم اکای مصطفی جان بخشیش شیردار بخشیش زیاد انا 500 دوش شیردار کارتات که زده باشم بریم درشی ما یا اکای سرور سوکنمی 500 جمعی 1800 2300 شیرپناه میموند 2200 روبلی دیگر بریم درشی بریم اکای بخجون شیرپناه جون چه میتونه بخجون رقم 5 خولی ندارم اکای بخا رقم 5 بسیار خیلی همین که نمیشه بگید اگر عددش همه کشو که دست در کلاد مونش رقم 6 21 بریم رقم 7 دا اکای بخجون خولی نیست شیردار رقم 1 خولیش هم میتونه تا 22 کجون رقم 2 21 رقم 3 20 ادا شیرپناه بومون رقم 1 ما دوستو کنم یک دوستاد میرم رقم 2 او مگه شیرپناه او مگه گپ تمام شیرپناه گپ تمام از یک سال میتونیم آخه ما نمیتونم چوری کلا شیرپناه اکای مصطفی 800 داشتی دواره دور اومده بود همین خیلی بود یا خود دواره بود اکا ای تو 500 داشت اکای مصطفی 500 داشتی پراوین اکا کم خواه تو اکای سرور رقم 1 اکای الهام رقم 4 اکای شخص اکای سعید رقم 2 او کی میشه اکای الهام مینوس کده بود سه و چند دواره بود اونجا 35 اکای الهام مینوس کده اکای سرور تو صد دیگه می پارتوه او شد اکای رمضان مینوس کده اکایش مینوس کده اکای سعید مینوس کده بریم 800 جمعی 1800 میشه 2600 2500 اگر مصطفی جون 2500 دیگه نمونه بریم درش رقم 11 رقم دیگه دبل تمام اکای مصطفی جون بریم خطایی اکای سرور اخیر میکردن فهم اول سیس ای اکای سیس کنم بریم درشی
بریم یک زن رقم 2 بریم. من یک کپوش نیستم. اکای سارواجو یک زده انا 500 دیگه میمونه. بریم دالشی. چی؟ بخیر قسمه میزنیم نه قدر نداریم قبل اکای بخجون اوخه اکای نگو همیشه بچه ها بازی کرده سانشه پلانگه همه رقم پرن ما خود داره بازیگری هست برو رو بگون بسی اکای بخه بود رو یا اوخه اکای بخجون که نمیشه اکای جونی ما های من گفتم خولی شوا خطر بیا اگر رقمش خوب بیتم دوخی اکای خوشه 400 دیگر نمونه بریم اکای صحیح شیپانه رقم 2 انا اکای ما که باشی 800 دیگر نمونه بریم اکای الهام 1300 دیگر نمونه اکای مصطفی و شیپانه جون 2500 نمونه بریم اکای ایشون اکای انا سرور 500 دیگر نمونه اکای ایشون 200 دیگر نمونه اکای رمضان 200 دیگر پروموش کنه که رمضان گل بکشه اکای رمضان با والله بیلو رقم رقم خوله شده بچه اونجا بچه ها دروغ باید نکشون اکای پاس دوست شد نه دروغ کردیسی رقم 2 10 رقم 3 21 کو اکای تام یک رقم یک اون دروغ دادن رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 21 11 bu رقم 4 o şavegan keme رقم 5 او مگه شروع نه او رقم 4 زمه رقم 5 گپ همون شفلانگو هیچ درگوست لوماچنه زنده باشه شروع نه هم اکساک شما ده تا تاونه دوستا رو گم نکنید 14 رقم 5 شروع نه 14 رقم 5 میریم اکای اسماعیل رقم خونه شه بچه اکای خوشه 300 دیگر نمونه اکای سعیجون شیپان انا 700 دیگر نمونه اکای هوجو شیپان 1300 1800 دیگر نمونه اکای معروف شیپان اکای معروف اکای مصطفی 2500 2400 دیگر نمونه اکای سرور 400 دیگر نمونه اکای ایش شیپان انا 100 روبل دیگر نمونه اکای رمضان 100 روبل دیگر نمونه این دالشی انا بوساش رقم 5 رقم 5 نمونه سرش 10 رقم 6 گپ تمام 20 رقم 7 11 اسپاکی کو رقم 1 12 این گل اسپاکی رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 شیر پلانو گپ تمام بو رقم 3 شد بو میریم 21 توری 11 توری او شاکا میریم داش رقم 4 او مگه شیر نه او مگه گپ تمام شیر نه گپ تمام اکر بخا اینجا شیر پلان زنده باشه شیپارانگو زنده باشه بریم به جنگیم درسی هم اکساک شما شروع نه هم اکساک شما ده دوز اون باشه که گیر از یک دستی دوز یک عروض بر خود گیره دیگری بر دوز زنده باشه شروع نه 3000 رقم 4 بریم اکای خوشه 200 دیگر نمونه اکای صحیح شیپاران 700 داشت شیرنش 600 دیگر نمونه اکای هونجو 1700 دیگر نمونه اکای مصطفی 2400 2900 دیگر نمونه اکای سرور شیپاران 300 روبل دیگر نمونه اکای ایشت او اکای رمضان او دارشی باز اکای او که خودی کمبرا اکو میریم رقم 4 11 رقم 5 اکای اسماعیل او شامل شیپاران 20 رقم 6 10 رقم 7 22 رقم 1 22 رقم 2 10 رقم 3 ای بچه ها دامه 7 پاس نکرده خوب بازی رفته تا 20 اول کار 7 نزنه میریم براش شیپارانگو همون اکاز پولش موندگی هست نزنه پاس بگه میریم او مگه شیپارانگو براش رقمی 7 رقم 1 5 درور 3 برا میریم 4 برا میریم
بارا بریم. شش بارا. شیپارانگو بریم. اکای ایلهام رقمی 4. اکای انا رقمی 3. اکای مصطفی. اکای مصطفی رقمی 3. رقم 5 کی بود؟ رقم 5 اکای خورشید. اکای ایش رقم 6. اکای سعید رقم 2. بریم دارچی. بچه هم کارتاش در بازی بود اکای میروم. کارتاش کشیم آوشی چه پاتش که مخی. بریم دارچی. اکای ایشونجو تسار اکتر کشه نه. همین نظر اکای میروم بتونه شه باشه بازی که با دیگه اکای بخیر بریم دارچی. اوچه جزیره نمیشه شیپارانگو همه یک عدد بازی شده نه برادری دوستی شده نه بازی هم بریم. بریم به جنگل دارچی شیپارانگو بریم به جنگل دارچی. هفت نشون عرق میریم. برای ما اکای بخشیدن نمارنه شاوستم اکای میرونه میتونم او اکای پیش اخیر داونو بود اکاجون میریم بولو ابو خونخوا اکاجون کمیتریه میریم شتوی نمارنه شود بله اکای ایلهام شیپارانگو اکای ایلهام رقمی 4 شریدن انا 1700 1400 دیگه اونا اکای ایلهام جون رقمی 3 اکای مصطفی 2600 دیگه اونا میریم اکای خوشبخت شیپاران 100 دیگه میپرت اکاجون میریم اکای ایش 500 پارس شیدن 200 دیگه اونا میریم اکای سعید رقمی 2 300 دیگه اونا میریم دارشی بیا بولگا اکای ایلهام 1400 اکای مصطفی رقمی 3 2600 اکای خوشبخت 100 پارت اکای ایش 500 پارس 200 دیگه اونا اکای سعید جون میمونه 300 روبل دیگه میریم دارشی اکای بخجون بیام اکای نشون تو اکای در اینجا بود اکای میرونا مالکا در اومدگان پیش ای مالکا میرونه ها اینا اکای بخد نسگه در میرونا میریم دالشی میرونا این ها میرون مادا بگیر میریم بولو میرونه بچه مادا بگیر از روی بخد که بخد بعد این ها میرونا دا بولو یا بعد اکای مصطفی میرونه بچه با بولو ابو خود اکاجون ما اکای فخری میفهمی اکای میریم اکای بخد همون میگه میریم بکن کن شیپالانگو اکای خوشن همینجا که کنم شیپالان بریم رقم 1 رقم 1 20 رقم 2 23 رقم 3 10 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 بول رقم 10 اکای سعید اوش شاشه پالان میرم رقم 3 اکای رمضان پاس فکر اکاجون اکای رمضان پاس بکشه نه اکای خورشید همینجا اکای خورشید بریم دارشی همین اکی موسیقی بخوام بازی کنم خورشید اسپوپو اکای خورشید پافتوری و پاس بریم دارشی بی پنجا همون اکای خورشید جو عجیبی اکتاش شیدن اکای تمکنیم اکای رمضان همینجا اکای رمضان تمام اکای خورشید جو اکتا میکنیم اکای رمضان نبوشه اکای میرونا همینجا میرونا بریم دارشی تو زن اکتا میسته میریم اکای رمضان جو شیپان من نفهم تو شما اونجا پاس کردی شیدن بریم تمام اکای رمضان جون شیپان اکاجو بخشی بخدا ادمین دادیم کمیته اشتگی شیدن عايز ده واتساب از ما همون گارانت که باز تلاش کردم برای مچیرات بریم و اکای رمضان نصیبش پگاوخی میرونگو
آخی میرونه نمیشون دیگر اکای خوشبخت 500 پارسی 300 دیگر نمونه میریم دارشی میرونه حرکت که شیپالان حرکت که رقم افایخدود میریم اکای صحیح شیپالان 300 دوشی 2000 od نمونه اکای الهامجون 1300 دیگر نمونه و اکای رمضانجون پگرسه کنید اکای مصطفی شیپالان 2500 دیگر اکای رمضانجون شما شیران زنده باشه کجون اکای سرور 200 دیگر نمونه اکای ایش شیپالان 100 دیگر نمونه انا اکای رمضان شیپالان همه اکای ایشن اکای ایش جون 200 دیگر نمونه همه اکای ایش 500 فرق به 400 کبیم اکای ایش 400 فرق نری اکای رمضانجون شما اکای مصطفی میرسه من اکای نمیشه هم اکای کاروش اکایش 500 اکایش جون شیپالان جون انا اختای اونا 200 روبل دیگر میریم دارشی دوری خودش اکای بخیر اکای ساکجون بخت شینا میریم دارشی میرونه حرکت هم بکنیم او بریم اکای خورشید اکای 5 اکای میمونه 300 روبل دیگر 100 مینوس بده ایبارا میریم دارشی انا اکای سعید اکای 2000 دیگر دونده کجون میریم دارشی او میگیم اکای الهام اکای 4 اکای الهام اکای 4200 دیگر دونده کجون میریم دارشی کارتا دا بورجار اکای سروا اکای مصطفی اکای 3 اکای 2500 دیگر دونه کارتا دا بورجار میریم دارشی اکای سروا اکای سروا اکای شیپالانگو تو 200 روبل دیگر میریم دارشی اکای ایشن اکای 6 اکای ایش شیپالان میمونه تا 200 روبل دیگر میریم دارشی اکای انا این نوم الوخی نومش باید چی بوده یکی میرون اکای میرون اکای 7 اکای اکای یا اکای تو somos میکنه چون میریم دارشی اکای سایه پروخی موضوع توزانایی کردم دفتر و سیب بیاخه کجون بریم پولاشون بیاخه کجون من پولو بیا اکای میرون اومده شیپالان میرونا اومدی میرونا 700 چی وقت پارتی خیلی بو 700 دیگر میرونا بریم رقمی 3 می‌اوزش شوخی رقمی 3 دا رقمی 4 آخه تو بازی بود و 21 فهمیدیم اکجون اکجون فهم اکا بازی بود و بازی از هر شیپالان جون رقمی 7 درو بگیم 740 بگیم خیلی 800 شروع بگیم انا 700 رو بگیم کارت دا بازی بود از شیپالان بود رو بریم رقمی 5 دا رقمی 6 11 رقمی 7 میرونا 21 رقمی 1 21 رقمی 2 22 او شابو رقمی 2 بریم با رقمی 3 او میگیم جا بگدیلو ناتش بریم دارشی او اکا شاید ساعتی شده که تیمون بلو بریم دارشی زنده باشه شیپالانگو زنده باشه مخلو میگی اکا دا او چه چند ساعت میشون دا او چه تجی چه باید زمان باید زمان فهمتی خیلی ده چیه بچه ما تا ساعته 4-5 دقیقه میشه فلان بریم دارشی دوزه رقم 3 بریم میرونا آمدی دیم خودت میره دختر جون بریم اکای خوشه شیپالان میره 200 دیگر نمونه اکای سعید 2500 دیگر نمونه اکای الهام شیپالان انا 1200 دیگر نمونه اکای رقم 3 اکای مصطفی 2400 دیگر نمونه اکای سرور شیپالان 100 روبل استالز اکای ایشین 100 روبل استالز اکای میرونا شیپالان دیم خود میره 600 روبل دیگر نمونه بریم دارشی او دیم خود رفته سعید اکای میره 600 روبل رقم 3 21 رقم 4 11 رقم 5 اکا که در پیتر نکه بخجون رقم 5
او شواز سه داد سه دام توی رقم yok شما شیپالان رقم 6 20 رقم 7 20 هست رقم خروج شده نوبت خیلی شیدن رقم 1 12 رقم 2 تو 4 ساله بدون اونشو برا 22 نه که به فایده بور رقم 5 او شامل می رقم 6 او میگم اکی خروج شده او 6 شیپالان برید نخونم 6 گلی گابریل اکی چه 6 گلی کرد گاب تمام بریم به جنگی اکی هم اکثر شد شیپالانگو هم اکثر شده ما با شما هم بفهمیم یک توجه خیلی شد این توجه گل ده بریم 15 رقم 6 بریم اکی خورشید همه خمیشه شیرینا رو خیلی بریم اکی خورشید شیپالان 700 رو دیگه اونا اکی سعی شیپالان 2400 دیگه اونا اکی ایران شیپالان 1100 دیگه اونا اکی مصطفی شیپالان 1300 دیگه اونا اکی سوار شیپالان او اکی ایشون او اکی میرو 500 رو دیگه اونا بریم داشی در شما بکشم نک شده بور رقم 6 بریم رقم 6 20 رقم 7 21 شیر خدا کنم اینجا خود سال تینی سلامت سال کنم رقم 1 12 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 بو رقم 2 دو 22 بو دست دو 29 داد شه من رقم 6 او رقم 3 او مگین تمام اکادو بعد اکه افاقی خیلی شینا بعد می اکه هول بعد خیلیش کنه مثلا بعد اکه افاقی خیلی شی پارام من دارشی هم اکثر شون شیون رو هم اکثر شون بریم به جنگ شی پارانگو بریم به جنگیم کی پاس کرد اکه سربردون اخیام و بوش شینا راکت شینا بریم اکه انا اکه ايش پاستور کجون دوست راکت اکه مصطفی من نمیتونم دواسه راکت نمیتونم او آنها اکه خوشه شیپالان 600 دیگه دونا اکه سایجون 2300 دونا اکه ایهون شیپالان 1000 دونا اکه مصطفی شیپالان 2200 دیگه دونا اما اکه سایجون 2900 دونا اکه سربار شیپالان پافتو کجون راکت میکنیم اکه ایش راکت میکنیم اکه میرو شیپالان 400 دیگه دونا میریم دارشی اکه ایش اکه سربار پافتوره اکه ایش اکه سربار 6 پافتور راکت میکنیم گاب نیست بدتر خیلی گوام بود میکنه گاب نیست اون پلوت خط بود کنم میگم اکه سربار هو راکت میکنه شید نه راکت اکه سربار میریم دارشی اکه ایش 500 پافتور 400 دیگه شما میریم دارشی او مگه رقمی 3 رقمی 3 11 آنها رقمی 4 20 5 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 اکا پول نما اکا جان رقمی 7 20 400 رقمی 1 رقمی 1 31 رقمی 2 10 بو رقمی 1 او شواکا راو خوب بریم رقمی 2 او میگیم اکا ایلهام بازی تا اکا اصلاکی پیش میبره شه بچه ها بریم دارشی تمام گام نیست گام اکای مصطفی دا ازو تکزاروندum بگیشا پونزاسونی همین نرخ اینطور در موردش همه چند تا شاید طرف درخشان او میگه شیپالانگو رقم 1 رقم 2 میریم
کس بزن اوش اکر الهونجا خوشان شینا و فقط خود به جنگی دانشا بابا ایدیسکی میره دالشی نچه پوزه اکر الهونجا اکر اسپاکی دادوگه میری یا هر توشون بگین دایت جویان ده سو وقتا میری اکر خوشبخت شیپانان 400 دیگر ده اونا اکر سنجون شیپانان 2800 دیگر ده اونا اکر الهون شیپانان اکر اسپاکی اکر الهون 900 دیگر ده اونا اکر مصطفی شیپانان 100 روبل دیگر ده اونا 2000 توری کردم اکر سرور 400 روبل دیگر ده اونا اکر ایشون 300 روبل دیگر دیم خود میوا اکر میرون شیپانان 300 روبل دیگر میره دالشی رقم 2 شروع دا رقم 3 11 رقم 4 11 رقم 5 11 رقم 6 11 رقم 7 10 رقم 1 12 گپ تموم خب میگم تا کی جان خود 20 نداری شما نمیدونید خون همین 12 تا دیگه رو کرد 10 11 11 11 11 او شما رقم یک میگم رقم 2 او با 12 زد او شما 10 سو وحدت ده 10 سو وحدت ده اکر خوشه ای صبر کو انا وحدت 10 سو کجا به داش اکر اسکی 12 چه میورو خوش کرد او عود آغوم ده بخدو چند کیلومتر اکری انا خوشه او شاشره نه او شوا زنده باشین اونا شو بود اکر خوشه 300 دیگر اونا اکر سایز شیپانان 2700 دیگر اونا اکر هون شیپانان 800 دیگر اونا اکر مصطفی شیپانان او اوشنا اکر سالوار انا 900 دیگر اونا اکر ایشون 200 دیگر اونا اکر میرون شیپانان 200 روبل دیگر اونا من دارشی ای پاس رقم 1 رقم 2 رقم 2 22 کیلومتر اونا شو رقم 2 او سونازش اکر مصطفی جان و بیا که رقم 2 سه دما رقم 3 11 رقم 4 11 رقم 5 20 اصلا به فایده شده رقم 6 رقم رو بگه 11 رقم 7 20 کارش 11 رقم 2 10 شی پرانگو بو رقمی 2 او شانگه به رقم 3 او حساب 20 این نه پانس سپاس اکر بخا همینجا اکر بخا اکر بخا روزی خوب همینجا که جون میره دارشی اکر سربردو صبر میکنم اما اکر او چاوشو متویش بودید برین اکر بخا همینجا اکر بخا میره دارشی او مگه شی پرانگو ای زنده باشه شروع نار زنده باشه اکر سربردو صبر کشه نه اکر مصطفی جان خوشان شیرنه شامل خوشک جان امیدوارم ای بوده حلاوت هم بردی و کیفیت هم بردی من دارشی انا اکر خوشبخت 200 روبل دیگر دونه شیرنه اکر سایجون 2600 دیگر دونه اکر الهون شیرپران 700 دیگر دونه اکر مصطفی شیرپران خوشان جان اکر بخا یک بخا میری اکر سرور حضوراش شیرنه ای بلا اکر سعدی اکر سعید 2700 3200 دیگر دونه اکر سرور 800 دیگر دونه اکر ایش 100 روبل دیگر دونه اکر میرون شیرپران 100 روبل دیگر دونه میره دارشی یعنی اکای بخر روزی خوب همینجا اکای بخر نیستک نباشه خیلی سید اکای سرور بهتون بوز کنم اکای سرور سه اکی بتمون میمونه تا 700 روبل دیگر یعنی دارشی بریم او مگه شی پرانگاه رقمی 3 11 اکای خوشبختی خوشان شیدن رقمی 4 او 3 بالای رقم 5 11 رقم 6
رقم 6 10 الکس هم اکجون رقم 7 33 ده رقم 1 20 رقم 2 رقم 2 11 bu رقم 4 o şair رقم 5 این 7 6 بالا زد برآمد میکنه چی هم اکساق شونه هم اکساق شونه اگر بخار روزو همینجا نیست و فقط با میکنه رقم 2 نه درسی او اکاس اگه او میگه شی داره زنده باش اکاس زنده باش بریم به جنگل درس شه فرانگو بریم به جنگل درس تو در جوانان دوم پیران عزیز تو عزیزی دیگران باشی بریم رقمی 5 در جوانان دور پیران را عزیز تو عزیزی دیگران باشی شیگل علا اکاس شباجون خیلی سازی کنه اکاس اکاس خوشه سر دیگر نمونه بریم لابا اکاس های جون استغفرالله اکاجون گفتم 2700 داشت فهمیدی اکاجون گفتم 2600 داشت با ما پایون حساب کردیم و طرف کتی اکایس و سرور هر تا 3 کلاگه پیپتا تو کنم فهمیدی اکاجون و گیریسو با گفتم اکایس علی جون گفتم شیپران 3200 مونده گفتم اکاجون سعید جون تو دیگه و من 10000 من گفتم اکاجون من گفتم کی 10000 17600 داشت 10700 داشت فهمیدی اکاجون 10700 داشت دم خط زدی 3200 مونده گفتم اکاجون اول گفتم 10600 گفتم اکاجون خاطی خیلی داره گفتم 3200 10600 10700 داشت اکاجون حالا 3200 نه کارت دادم بدم 3100 میشه بچه از رقمی چند زدم اینجا رقمی 14 3200 اکاجون می داشت اکا الهام جون تو گرا اکا سریون داره به جنگیم بریم اکای الهام اکای اسفاک جون 700 داشت 1200 میمونه اکای سرور اختا شیپاران 500 دیگر میمونه اکای ایشون او اکای مصطفی او بریم دالشی گل دا بوله تراکتور گل دا بوله تراکتور شیپارانگو تراکتور خاله از مونه گل دا بوله تراکتور تر بریم رقم 5 10 رقم 7 20 گل دا بوله автомат پران تق رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 اکو برام بدون 300 روبلی گل دا بوله автомат میپرانه تق به دالشی پلنگو میهریم دالشی برای کدن شی پلنگو رقم 7 رقم 4 گپ تموم اکای سعید او میگم اکای سعید جون رقم 2 درو واره این اکای سعید رقم 2 به دالشی اکای خورشید رقم اکای شورا پناه 300 روبلی شی پلنگ میریم دالشی اکای سرور رقم 1 اکای سرور رقم 1 اکای ایشون رقم 6 اکای ایشون رقم 6 رقم 3 مخ اکای سرور رقم 1 کسی بوده اکای سرور رقم 1 کسی میریم دالشی اکای سرور جو 100 روبل رقم میشه نه اکای شورا جو یگا متخوله شده نه خولی شد چی بانی انا 7 شده رقم می 5 شده رقم 6 کنیم ای چند شده رقم 7 4 7 شده رقم 1 بریم او میگیم اکای هجوم تا انا تیکو زنده اکاجون اکای هجوم جو نه خولی بود نبودی شده نه بریم نه رقم خولی بود نبودی بریم اکای هوجی هوجی گذاشته هوجی گذاشته خیلی هوجی بود اکاجون انا ناو گذاشت اکاجون I think of انا که ناو گذاشت اکاجون 800 روبل 1 minut گذاشتم بریم دالشی او اکای همین نفهمید اکاجون آخه من ترا گفتم که اکا زن را پاتریدیت کن با اکا بعد پاتریدیت گفته تا فهمید اکاجون
زن نده خوبای همین اکای ایشون پول داد اکای سعید شیپالان 3100 شکجون 2800 دیگه اونها میره دارشی اکای خورشید 200 دیگه می پارت شیپالان اکای خورشید 200 پارتوی بریم اکای سرور اکجون 100 دیگه می پارتوی شیپالان با میکافون اکجون ما میره دارشی اکای ایشون شیپالان میمونه تا اکجون 500 پاوند 200 روبل دیگه میره دارشی اکای خورشید اکای سرور اکتا میکنیم بریم اکای خورشید جون اکای 5 اکتا 200 روبل پارتوی اکای سرور 100 دیگه اکای خورشید اکتا میکنیم شروع نه اکتا میکنیم شیپالان با میکافون بریم اکجون تیز اکتا که شیپالان بوزی نکشیم شروع نه بریم اکای اوجا اکمل نسیم بعد اکای اینجا اختی شد نه بلکه اون خورش هچ میشم اکای خورشیدی من پرتو اکای خورشیدی نباشه این ادامه بره پول دادن تمام تو میره وا اکای خورشید به پرتو 200 رو شیپالا اکای سرور به پرتو 300 رو دیگه اکجون نه بر سال نه پرتو پزال کارتا زد نه پاوشا تا برای من اکجون نه پرتو این اکای امیجون جو اختان شیپالا پیشکی پرتو شد اختان اکارتا دیگه کسی پرتو کاکا اول خولی میشه تو بجنگی اکای خورشید پول شما 300 دیگه شمونا بریم دارشی بریم اومد پول شما شیپالانگو بکفونیم رقمی عدین رقم یک اکای خورشید اومدی رقم 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 رقم 5 اکای خورشید اونجا اکای خورشید بریم 10 رقم 6 20 رقم 7 11 او رقم 4 او شامل به رقم 5 اکای اساکی او شاشه نه او شاوا به داشی اکای ساجو گابریل اکای او زاکتا به فشه نه او شامل اکای انا او چا اکای اساکیا بله اکای مصطفی میگم اکای میرونا پاسر کجا میرونا پاسر میرونا بله دارچی هم اکثر شده نه هم اکثر شده پناهگو بله اکای میرونا پاسر شده نه اکای پناه میشه پناهگو اکای پناه میری اکای خوشبخت 200 رو دیگه اونا اکای صحیح شیپالان 2700 دیگه اونا اکای هون شیپالان 1200 شکجون 3000 میشه انا میمونه تا 2000 مثلا اکای یوسف تویست اکای سرور شیپالان 31 اکای سرور پافتوری طرف نیومد اکای سرور جو اکای سرور جو پول نیومد شیر نه پول نیومد رکھتے کنیم اکای ایشین سال دیگه اونا اکای پاس اکای میرونا پافتوری ادرا پاس اگر سا شیپالان گو اکس پافتور اکای سرور جو رکھتے که شیر نه میری میرونا پافتوری رقم 7 میرونا پافتوری جواب تشه دختر جو اکای دختری جواب تشه نه اکای امیجو پول دوما نباشد اکای امیجو بتونه رقمی 7 اگه بگم اکای میرونا امیجا میرونا خود دختر جواب اکای جواب تشه نه اکای اوجو پیش اخلاق اکای امیجو مشه صبر میکنه نه صبر میکنه اکای اکای سرور او شری میریم میرونا مثل رقمی 7 میتونه اکای انا او اکای حججون تا عدینه او خود 10 او شد گالش شیر نه بعد تو دینا بیا بگیم ما اوش شب بعد پگاش میگیم دا اوچم شیر نه خیلی شو کجا
کمک پولش زغلون Aka asfaki pul draft. Şeyparango du pas کرد شیرونا. Akay asfaki pul draft. Merin. Ana kimi akay sayjon ro'y kan şeyparan 700 دیگر اونا. Akay asfaki şeyparan 900 rubl دیگر اونا. Merin dashi. Ne saymin ona? Akay Aminjon ak pas hocati. Merin. Akay Aminjon rakami 7 megir akay Aminjon. Mete rakami 7 ayxıdır. Merin 400 دیگر اونا. Akay hoji rakam 1 akay hoji. hoji rakam 1 hoji rakam 1 که باشه şeyparan میمونه تا 700 rubl دیگر. Akay asfaki pul draft. خب تمام. Akay Said من در şeyparan gap tamam. Akay بخدون شیر نه رکدون نه یک ساعت تا فرار کرد مکان نبوشید در چی اوچد şeyparan جون. Akay 5 12 Akay 6 ofis پگاه جنگیم همین روز کاریم کامل Akay 6 21 توغری Akay ما Akay 7 31 Akay 1 11 Akay 2 زنده باش Akay فخری جون 20 Akay 3 20 Akay 4 10 bu Akay 7 o şamı Akay 1 Akay بخدون şeyparan میرید اما چالت Akay نیست در چی اوشد تو şeyparan ya bu efira kapı kuma tıra çan kapı fark et çan kajda tagi vaka Said primo omadaka ya be Akay Sayjon ya ne ya Akay fakhri zinda باشه کنه Akay بخدون با تو çan kapı fark et Akay çan خالی بود ما fark et نبودی خالی Akay Akay خالی نه خالی بود نبودی با Akay مفی هزار Akay یک میری Akay همینجا o şaşayla Akay ana خوشبخت سال از بیا Akay همینجا بافتیم خالی Akay بخم بافتیم خالی بشه Akay خوشبخت سال دیگر دونا Akay سعی 600 دیگر دونا Akay ilham şeyparan Akay سعی 800 دیگر دونا Akay sarva o meşin Akay hoji 600 دیگر دونا Akay eşin o meşin Akay alijon 400 900 دیگر دونا Akay bakalım bakın خالی جواب درخشان من tamam Akay bu durni buzava Akay 2 Akay 1 31 Akay 2 10 Akay 3 11 Akay 4 20 Akay 5 21 Akay 6 22 Akay 7 11 ya tamam bu Akay ya hoş tamam نمونه سه Akay fakhrinjo kina mode ta şeyparan bu Akay ben Akay 2 او زنده باشه شیرین زنده باشه şeyparango ما باش مهم فخری در یک شکست Akay sarva یک شکست ولی یک شکست Akay sarva پافتوری Akay acal چه Akay acal چه نموده Akay بره دارشی شش پاسو جواب نیست Akay sarva پافتوری Akay sarva بره دارشی Akay خوشبخت şeyparan میمونه او Akay sarva Akay sarva Akay Said میمونه 500 rubl دیگر Akay هم میمونه şeyparan 700 rubl دیگر Akay sarva Akay sarva پافتوری Akay Akay hoji 1100 rubl دیگر Akay eşin ve Akay tabii Akay alijon şeyparan Aminjon toyduğu 800 rubl دیگر بره دارشی Akay sarvajo پافتوری شیرینار
اکر ایشن جو اکر ایشن اونا همین درست کپکام اونا خیلی دو دستم کپکام پاروی سرم چکدگه خیلی اکر ایشن 300 400 200 روبل دیگه شونا بریم درش رقمی 2 رقمی ده هم اکثر شون شده رقمی 2 20 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 اکر ایشن پول دامد 200 دیگه کارتا بکشم رقمی 6 12 رقمی 7 21 رقمی 1 تا 21 200 اینم بگیریم اینم بگیریم اینم بمونیم اینم بگیریم شیپالانگو 200 روبلی برا شیرو دار 200 روبلی برا به جنگ دواره 200 روبلی سویبو رقمو بریم برا شدن شیپالانگو رقمی 3 5 انا 7 1 مر دارشی برا گاب نیست اکای حجی یک دواره اکا یک ای دواره نیست بریم 300 انا اکای حجی رقمی 1 200 روبلی برا شیپالانگو بریم اکای اسپاکی رقمی 4 بریم 2 6 سویبوش اکای سعید دوری اکای میگیریم تا اکای سعید دوری شیپالا اکای سعید رقم 2 بریم اکای ایش رقم 6 میگیری نگی رقم رقم تو گام نیست اکای ایشن اکای ایشش کام هست خوبه یا اکای بخدا نگه داخل میشه او میگه اکای ایش دوباره نمیدونه شیپالا انجام هوای نه بنویس که نه بره دارشی اکای ایش گفتن ششم دورمه دارشی اکای ایش جو افی تپش پل پارتر دوباره افی کپوش گشته نه هم اکثر شو اکادمی هم اکثر شو دید مهم باشه مهم نپخریم گپ تمام رقمی 3 نشان رقمی 4 هم اصلا بول شهری نه گل در بوله تراکتر تر گل در اول تا کره کپون سر کره گل در بوله بود توی دو تا دو تا گل اکای حجی شیپالا گپ با نیفون اکای مردن 100 روبل دیگه اکای انا رقمی 4 اکای اسپاکی شیپالا میاد 500 روبل دیگه اکای رقمی 2 اکای سعید شیپالا میاد 300 روبل دیگه اکای ایشون شیپالا رقمی 6 اکای میاد او نه دارشی اکای بخواه دهنو به حالت تونل شد رو بگم کجون ده حق همه غیبو انشالله دوم کشوره انشالله بری دارشی نه اکای سعید ده خواب روز حروم بریم رقمی 4 رقمی 4 11 رقم 5 مسئله بچی پراسپک رفته بودیم چیز کلام رقم 5 22 رقم 6 رقم 6 21 رقم 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 رقم 2 20 رقم 3 12 بره بو رقم 5 او شاشه پلانگو بره رقم 6 اکای سروا پافتوریو پاس میکشه در اکای سروا پافتوریو پاس میکنی هم اکثر شما درشی بریم اما اکای بخدی اما زمین 3 پاس رقم تو خوش هست سعیده گابریز اکای شجور 6 پافتور اکای میشه در گابریز می بوزه می داونه شیپالانگو دارشی اکای سروا جون جواب بتشه در رقم 5 شده رقم 1000 اکسس میده او به زینگا باشه شروع دار 3 پافتور راکت هم اگه پافتور بشه کجون راکت هم کنی میریم اکای خوشبخت 900 600 900 بمونه رقم دور 800 دیگه دونه اکای سعید 300 دوشی 500 دیگه دونه اون داخل 300 دو اکای هوش اکای اسپاکی شیپالان 400 دیگه دونه اکای سرور پافتور باشه راکت هم که شیپالان اکای حجی 800 دیگه دونه اکای ایشه راکت هم که اکای علی جان شیپالان رقم 700 روبل دیگه میره دالشی
Akay tam که شعر نه akay روی ما سفید رفتیم نماز خوندیم بعد نماز از چایخونه رفتیم و چای و چایخونه رو برای افسانه‌اش بگیم بخوز افسانه‌اش ما خوردیم در خود شوربه و کسی بعد آورده شوربه جوشیدگی ازدیوار کرد چیکار و اونجا خیلی معقوله شده شروع بخوریم ما تو در کلاس کردیم سلام شدیم ای آیو دوباره اومد ای گفتم بیا بگی بخیر گفتم در کلاس بعد رفتیم چای خونه تو نمره یک اونجا رفتیم ای اونا شاید کلیان کردیم تو حوض که برنامه میاد دیلام به حضور شد اکای ایشون 400 دیگه به اونا اکای سرور اکای سرور اکای سرور جوشی اکای سرور 300 پاوی 100 روبل دیگه اونا بره دالشی رقم 6 اومد رقم 6 رقم 6 بسیار او خالی شوربه یکم رو به تر خورد رقم 7 خام شوربه توی دا رقم 1 21 رقم 2 20 رقم 3 آن دیگه جوش 20 رقم 4 20 رقم 5 31 اوشا شش بریم انا بای جای دیمگی رفتگه اون هیچ جای راحت بوده با خدا کیف کنیم با خدا یک کلیان گرفتیم اونها با اپریسین مولته اپریسین درسته فقط دوم شد پروموش کرده اونها شد تا حاضر با خدا دیلم به حضور شد کسی سر یه نمون تو چیک نداره تو کرپ کشید تو سر کمی کنید خب ما خبر نمیشه که سر ما خبر خوش موزه باشه میرن در ستاون دوستا اکای سایو تو ساعتای دوی شب خدمت بجنگی دوی شب تو دوی شب بچه‌ها همه قسم جنگی 2 3 4 آدم باشه 4 میرین درشی اکای خوشبخت شی پناه میمونه تا اکجان انا 1300 روبل دیگه پراوینا اکای سایجون شی پناه 400 روبل دیگه اکای ایلهان شی پناه 300 روبل دیگه اکای سرور شی پناه او اکای حجی شی پناه 700 روبل دیگه اکای ایشون 300 روبل دیگه اکای علی جون اکای امی جون 600 روبل دیگه میرین درشی تا امی جون لب بگیری لو بگیری رقم 6 21 جاب بگیری لب بگیری لو رقم 7 10 رقم 1 گپ تموم 21 رقم 3 گپ تموم 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 21 ورم دو شی پلنگو 300 روبلی ورم درو 300 روبلی سویگو رقمو بو بریم تک برسه ورم داونیم گپ تموم از درگو که گپ اکای سعید درو والا والاش رقم 6 رقم 1 اکای سعید رقم 2 بریم دالشی اکای امیجو رقم 7 اکای سرور رقم 3 اکای گو رقم 4 بریم اکای سرور رقم 3 بریم اکای اسپاکی رقم 4 اکای امین رقم 7 اکای خورشید رقم 5 بریم دالشی همه تو دا برد گوری شی پناه تا 2800 شوا گپ تمام از درگو سلام چه رقم 7 بریم Кто выиграл 1800 рублей? Чисто из Азизтрин Катиджи. Это наш канал Азизтрин Катиджи. Подарок не, а мы один пробуем и киваем. Бо апрес диос это. Не дальше. Ау, мега шей пананго, ау мега гап тамом. از دیگه گپ تمام کنه از دیگه گپ تمام وقتا دیدیم روش شده باش اوه رو پول هم اکثر شما خیلی ما هم اکثر شما دید ما با شما ها نفخریم بریم رقمی 7 اکای سعید شیپلان گپ باین خمون 100 روبل دیگه اونا اکای سرور شیپلان 400 پاوست اکجون میمونه 100 روبل دیگه اکای رقم 4 اکای اسفکی او میشیم رقم 7 اکای امینجون 300 روبل دیگه اونا رقم 5 اکای خورشید هزاری او od میمونه لیکن هنوز هفت هم قیام دارم بیزه باتون مخصوص به باتون در لبوی وارد درون کارتاش نزد میکروفونو اوه
اکای فعلا نیست های دیگه گپ این نیست های ما با تو میفهمیم رقمی 7 5 دروازه که فقط جو رقمی 7 او شوا یک 22 2 20 3 11 4 21 5 31 6 11 اکا همینجا او شاشه نه او فخدی او فخدی میرم رقمی 7 او شواکا او میگین درس میشه فلانگو همه کسا شما ده همه کسا شما ده گرگ او میگین شری نه او میگین بگیر گرگ ما زنده باشه زنده باشه کجا ما همه کسا شما ده تا اونه دوستان گولا کنه دوستان میرگو گولا کنه همه کسا شما کجا نو میرم رقم 1 اکای خوشبخت شیپانان صدر بیلگرد اونا اکای سعید شیپانان او اکای اسپاکی پافتور اکای اسپاکی میری اکای اسپاکی جون پافتوری اکای سروار میمتا او انا اکای حجی شیپانان میمتا 600 روبل دیگر اکای ایش میمتا کجون 200 روبل دیگر اکای علی جون 302 شکن جون 2000 او میمونه میری دارسی او اکای اسپاکی جون راکتا میکشه نه او اکای راکتا میکنین میری دارسی بازی میکنیم همه تا برد وری شریدن همه تا برد وری گپ تموم این نار تومون شریدن همه کسا خوش آمده شیر پلنگو همه کسا خوش آمده ما با شما میفخریم تمام ای زنده باشه که جانو اکا از فکر بخت خون تو دفعه دستم که اون نشو برد اکای از فکر جان راکتش بکنیم میکفونیم با میریم رقم چند میریم رقم 1 رقم 1 20 2 22 3 10 4 10 5 21 6 20 7 21 bu رقم 2 او شماره به رقم 3 اون نگاه که اسفاکی که جوش نکه اسفاکی شیزد جوش نکه جون من دارش اون نگه شیپان اون نگه زنده باشه شروع نه زنده باشه من دارش رقم 3 تا تمونه دوستان رو گم کنه دوستان رو می حق نرفت میگی اکه شوی جنگاجون ای شوی جلو بود اکه رقم خورد او شده میشه شیپان جو میشه شده اکه اسفاکی که جوش نکه اسفاکی اکه یک از پلاکه که اگه بخیر برای نمیگیرم شد این بدون اکه ای کای دست من بوار میکنه اکه موهی انگل ما در موهی اکتبر اخیروش هم بگیم ده اکه یا اکتبر یا نهالی نیابر میریم اکه خوشبخت شیپانان 800 دیگه ده اونا اکه سعید شیپانان لب اکه سعید جون ayse kaçını makayı? Ba ayse kaçı? Ba ayse bu kaçı ba aydı mı? Okurun kartı da mı bunu kasayı? Pazar ne isteye başlar? Xitaba dast بگی خب برای تو حرام 500 دیگه نمونه بود رو بودی که اکا الهام رقمی چوب گابرزا اکا تو اکا جون من اکای خوشبخت 800 اکای سعید جون
500 اکای ساربار 70 اکای ساربار میریم. اکای حجی 500 دیگر دمونه. اکای ایشین شیپالان 100 روبل دیگر دمونه. اکای علی جون شیپالان 1900 دیگر دمونه میریم. اکای اکای سانه پوشما دیم خود میرم 300 دیگر شونه. اکای ساربار جواب میتشه نه. اکای ساربار جواب میتن شیپالان نه. هایش میکنی. اکای ساربار جواب میتن نه کارتا پاس میکنم اگر نکن جون. خیلی شکر. اکای بخیر روزی خوب همینجا که جون. اکای سایجو وقتا کانت ایدورا که بچه شهرمونده مون کدی. اکای بخیر روزی خوب همینجا که بخیر. اکی دو ثابت بود اکای خوشنو جون. اکای سعید اکای بخیر روزی خوب همینجا که بخیر روزی خوب. اکای جون خوشون شیر نه. همه اکای پولا پاردو اومد او چقدر بگی. اوله اکای جونو. اکای پولشا پارتا خب یک میتک صبر کن شیر نه. همین یک گون. اکای بخیر جون کجا شدی اکای جون این او چقدر با میگو که دمار اکای نمیت اکای بخیر. ما خوز بردن گیرم موزیس اکای جون. رقم 3 میری. اکای بخیر رقم 3 1500 دیگر دونم. تمام داوای. خدا نگهمون. رقم 3 اکای بخیر رقم 3 20. رقم 4 21. رقم 5 اکای سعید مزارزه 20. رقم 6 10. رقم 7 22. رقم 1 21. رقم 2 22. واراشا شیپالانگو سه ساروری اکای سعید مرا زنزه میگه نه اکای سعید ما میگم میام نگم بکفو زنزه میگه که اکای خوشبخت جون خوشان شیر نه واراشا هفت رقم ده آیاگ میری سه ماه اکای بخیر سه همه دورم تا دواره اکای بخیر رقم سه میری او اکای سه اختر 5 همه دور اکای خورشید رقم 5 میری اکای اسفاکی رقم 4 میری اکای حجی رقم 1 میری 6 اکای 6 اگر نداد اکای شوهی میتونه اکای شوهی نایسا میری اکای ایشون رقم 6 تمام دور اکای ایشون میری درشی اکای معروضه شما دی اکای بخا درو واردم شید فلان اکای شوهی 4 6 نایسا نظر پاسش کرد گاب نیست نظر پاس میگه اکای بخا رقم میتونه اگر نظر میری اکای بخا او چه دو میری درشی زنده باشه اکای بخا دو سه اختر شید نه اگر رقم 4 نزنه میگه پاس که اکای بخا میتونه بری هم اکثر شو شده هم اکثر شو اکای نو زنده و سربالا باشه 6 پاستور تمام اکای ایش پاستور جو اکای ایش جو 200 روبل اکتر کشه نه اکای ایش 200 روبل اکتر کشه باشه 100 دلار 200 دیگه اکتر کشه بده دارسی اکای بخت واجه هوز اول شده شده اول صبر میکنه کجا میشوا رقم 1 هم اکثر شما نه کجا نو هم اکثر شما ده شش سایه بگیری اکای بخت شش سایه بگیری نری اکای ایش رقم میکنه اکای بخت رقم 6 اکای بخت رقم 3 توید اکای بخت 600 دیگه مکجون اکای رقم 5 اکای انا رقم 5 اکای خوشه شه فلان میمونه 500 روبل دیگه میریم رقم 4 اکای اسفاکی او میشیم رقم 1 اکای حجی 200 روبل دیگه دونا اکای ایش رقم 6 رقم میکنه سوی بوش اکای ایش جو درکه اکای شوی چوب فرما حیرون اکای ایش 500 پاند 300 روبل دیگهش میمونه میریم دارشی همه در برد برو شروع نه
رقم یک اکای ایشون اومد اکا جون رقم یک اکای ایشون جون 500 دوم 300 دیگه رقم یک 20 رقم دو رقم دو 10 رقم سه رقم سه 21 رقم چهار نسون دوباره اکای چون جون اگر صاحبش نگیره اگر صاحبش گیره اکا جون رقم چهار رقم چهار 11 رقم 5 رقم 5 21 رقم 6 اکای ایشون رقم 6 22 رقم 7 رقم 7 11 bu رقم 6 اکای ایشون او شاشه نار میمه رقم 7 او میگن شیرو نار او میگن گپ تاون شه پلانگو گپ تاون iz drugo slovo начинаем بی اومد خوش اومد اکای زفروج هم اکساق شون شیرو نار هم اکساق شون کلمون به جنگیم شیرو نار به جنگیم پوشم به جنگیم هم اکساق شون زنده و سلامت باشه کلمون به دارشی اکای اسماکی او شبال او شهر اکای اسماکی رو پافتور باشه پافتور نباشه اکای میگه اکای بخمت میشه نه دارشی با دالش می با اکای بختیار اکای شوهین همش میریم اکای شو شهر اکای خوشبخت 400 دیگه دونا اکای سایجون شیپانا 300 روبل دیگه دونا اکای اسماکی جو پافتور پاس اکای جون میریم اکای بخا 3 و 4 متر اکای جون 3 و 4 متر انا 400 دیگه دونا میشه اکای سروار نستایخ اکای حجی 100 روبل دیگه دونا اکای ایشون شیپانا 310 دیگه دونا اکای امیجون شیپانا 1800 روبل دیگه دونا بریم دارشی بود شو اکای بخا جون اوکی بود شو اکای بخا اکای معروف داره رقم 7 20 اگر اکای معروف داره دارشی رقم روز بگیر رقم 11 رقم 2 12 رقم 3 11 رقم 4 11 رقم 5 11 رقم 6 خاطی خنک بود رقمی چی شد معلومه 11 همه گیریم 10 همه گیریم 20 همه گیریم 11 همه گیریم 12 همه گیریم bu رقم ya o şama gibi رقم ya akan amca o şama او میگه شیروی نه اکای بختیار اکای بخت توی اکای بخت چون آدم خوب نبودن شیرنا اکای انا علی جو کو گاندگی مرا بگن شیر پلنگو به درسی هم اکثر شما شیرون هم اکثر شما دید ما با شما میفهمیم میگیم به درسی نه اکای سهجان اینجا خبکی ندارم این گپا گفتم اونجا من در دلم سخت زد دل من شکست دل من رنجید نرید اکای خوشبخت شیپالان 300 روبل دیگه دونا اکای سایجون شیپالان 200 دیگه دونا اکای بخا 400 200 دیگه دونا اکای سروار شیپالان نستای اکای حجی او میشیم اکای ایشون انا 1900 دیگه دونا اکای علیجون شیپالان 1800 2300 دیگه دونا این دانشی ها اکای بخا جون بخا دونا 300 میکنه رقم یک ده بخا که بوا هم دیدم میدونم که بعدشون ساعت 11 شون رسید رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 اکای معروف در اینجا که رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 او رقم 4 شما اکای معروف همینجا میمه رقم 5 نباشد اکای شوهین میتونه اکای بختو اکای معروف همینجا اکای معروف اکای حجیجون شما شیر نه دیدم اکای همه 800 تا کلی بالا بریم خود ببینید تمام رقم دادید حالا اکای معروف اونا اکای بخیر اوچت میگن برمی نه بابا میگه جواب رقم نیست بریم دارشی اکای شوهیجون اکای معروف نباشه شیر نه رقم یک داخل میتونه بود بریم دارش 14 رقم 5 میره شیر نه او شما اکای از هیجان این گپ تو نمیگذره این گپ نمیشتی خیلی گپ نیست خب میرم اکای خوشبخت 200 دیگه دونا اکای سعی شیپاران 100 دیگه دونا اکای یهونجو نیستن
Акай баха шепаран 204,600 грамм. Акай сарвар шепаран нест. Акай ҳуҷӣ хушон акаҷон. Акай эйшин. Акай эйшин имара мона 1900-1800 дигаш. Акай ана алиҷон 2200 дигаш. Ҳатто танес ки бурд кардем. Бала акаҷон 204,600 грамм. Мер дарши. Акай хушбахт акай пан. Акай шоҳин акай як айхид акаҷон. Акай хушбахт акай як 200 дигар мона то танес ки бахо 30 дахсан намедонам несам. Акай саид аками 2 акай 100 дигар мона мер дарши. Акай эйшин шепаран рақами 6 1800 дигар мона мер дарши. Акай баха шепаран рақами 4 рақами 3 204,600 дигар мона мер дарши. Акай аминҷон рақами 7 чанд мер акаҷон 2000 акай аминҷон Акай аминҷон 2100 мерем. Правильно мерем. 1804 бо худ мерем. Акай шоҳин рақами акаҷон 200 дигар мона. Акай маълуҷон эфира пеш кишедан як соат ҳавл кардам набуди. Рақами 5 21 рақами 6 22 рақами 7 21 рақами 1 22 рақами 2 20 рақами 3 10 рақами 4 20 шепаранго бурбур рақами 1 оша мегӯям рақами 2 акай шоҳин оша шеда ау мегӯям шерона гап тамом. вара шед 1 минут агар вақт шуд 1 минута бахшиш. бинем ки вара калқати ака эй рост мега 6 мерем. акаҷоно вара 6 вара 300 рубли. вара 300 рубли шепаланго вара 300 рубли вара шерона рақами 6 рақами 1 ай ҳафт мере шепаланго гап тамом. издургӯ саломатчия гап тамом. акай саид 2 акай саид рақами 2 акай баха 3 акай баха рақами 3 рақами 4 7 5 акай амин рақами 7 5 акай хуршед рақами 5 мерем. акай саиҷон ку аҷими ракеташа шепаланҷон аҷими ракеташа мер дарши. эй зинда бошен. ахир тамошиде ау 1800 оша ҳадо мезан шерина. ҳам аксар шо шерина ҳам аксар шоде мерем дарши. оша ҳадо мезан 1800 рубл. ҳам аксар шо акаҷони ман ҳам аксар шоде мо бо шумоҳо мефахрем мегӯем дарши. акаи хушбахт сай дигар мепартоем мерем. мегӯям ки чандсии партов. акаи хушбахт сай дигар мепартоем рақами 5 рақами 5 сай дигар мепартоем мерем. акаи аминҷон рақами 7 1900 дигар мемона мерем. 3 4 акай баха оғоз мемона акаҷон рақами 2 акай саид 1000 парс акаҷон мемоната 800 рубли дигар мер дарши. мекафони шерена акай хушбахт сад мепарта акай амин рақами 7 ана 1900 акай беру баха оғо мешавам акай саид 800 рубли дигар мемона мерем. кас мезан оз шава 1800 рубл рақами 7 20 рақами 1 10 рақами 2
21 رقم 3 22 رقم 4 23 رقم 5 20 رقم 6 20 bu رقم 4 رقم بخر او شما میگیم من رقم 6 رقم 5 توید او شما رقم بخر او شما میگیم رقم بخر اوش بردون گپ تمام من رقم 5 رقم بخر او میگه شیدا او شما من رقم بخر او شیدا ها یک کلی رقم خوشه خود صد رو باید پارچه مو چه کلیش میکنه جواب فهمیدم من دارشی رقم خوشه جون رقم تا میکنین رقم بخر اوس پیدا که شیدا کشیدی ما نیستی بریم بچه کارتا کشیدگی نه گل نمیکنین کارتا بود کام کشیدن شما رقم خوشنود پفتور کجا رقم صحیح 800 دور شیدن میاد 700 دور دیگر رقم ایشن 1700 دیگر رقم به بخا 1600 دیگر اونا رقم امینجون 1800 دیگر اونا شو جان رقم شوهین 100 دور دیگر اونا دارشی رقم خورشید پفتور رقم خورشید رقم خورشید پفتور شیدن رقم بخا رقم خوله رقم خوشنود رقم 5 پفتور رقم جوابت شیر نار میریم من بوشا کارتاش بزن رقم جون خودم گیر تگیر سو زنه دا مردم تقسیمش میکنم نه زنه یکی رقم 5 21 رقم 6 پلا پارتا شیر پلا اگه منوش 100 رو دیگاش میریم او توریست میریم رقم 6 21 7 20 1 13 2 11 3 11 پولش اگر که معروف 4 22 bu رقم یک او شما میگه رقم 2 رقم 2 رفت دارچی اگر مراجع خود شما اگر نزنه کجا داخل میتون اگر مراجع او چه رقم او داخل صبر میتونه میشه سه شولی جواب نیست بله رقم یک سه ده بود تو رقم یک زد و کجا من نگاش نکردم بریم دارچی اپلین بریم اگر صحیح 600 اونا اگر ایشون شیپاران 1600 اونا اگر بیروز بخر 1400 اونا اگر همینجور شیپاران 1700 گل اونا اگر شوین شیپاران 600 گل اونا بریم دارچی رقم 2 11 رقم 3 21 اگر خوشه 200 پارتی 100 مینوس بده ایوارا خود طرف کارتا نزد بود رقم 4 اینا لیچ کردم او 20 بریم رقم 5 10 رقم 3 21 رقم 4 20 5 10 رقم 6 خوکی خنک 10 رقم 7 20 رقم 1 bu 22 bu o şara raqam yak begin men darshi ilk lütfü ki bu men men darshi akay خوشنوجو avashat liç topagara akay خوشنوجو pula partot hami liç boşa partot topagi yaraş mekaşım şeyler am liç men darshi akay خوشنوجو şey falan صد روز boyuna da ekmede liç mikaşmak ha men darshi Mine karakter karakter da nasıl puluşu liç kaşlar bir şey na şiba naka men darshi
هم اکثر شما نکردیم هم اکثر شما زنده باشین. بریم رقم 2. اکی خوشنود اکی نکردیم. اکی سعیجان 500 دیگر نمونه بریم. بریم. اکی سعید 500 دیگر نمونه بریم. اکی ایشون رقم 6 1500. اکی بخه 1200. اکی امیجان شیپاران 1600. اکی شوهین 1100 بریم. اکی خوشنود اخدو یا گپو یا کمی بپیدم باشه که پس جوشه نه اودام همین یا بوای میکنن بچه بریم. اخدو دام 10,000 15,000 بوی میدن هیچ نمیگن اکاد توز بوی نده تا کنن ما پول. اکی خوشنود نباشه اکاد پس شیپانجو داد دیگه رو بتونم اکاد جون با پاگه میزنیم من نه. نه فاکه بخجون. اکی معروف اکی 5. اکی معروف 400 فاوت 300 دیگه دونم. بره دارچی. رقم 2 21. رقم 3 20 4 10. اکی معروف 5 اختار رقم 5 20. اکی خوشنجا اخشار شیر نه رقم 6 21. بوم جنگیم شیپان رقم 7 زنده و شکا 10 1 21 21 21 21. میرم بگیریم بو 21 خبره بیتا بشه بخدا. بریم 240 شیپالانگو 200 روبلی برا. بریم رقمی 2 5 6 1. اکا همینجا 7 نکردم. اکا همین رقمی 7 بریم دارشی. اکا سعید هیچ کجا سرس بباشه تو خواهد گفت رقم خوره با بارا میشه بولو بارا چیزا بریم. او مگه شیپالانگو او مگه گپ تمام. خب برای تو حرام ای بچه ایدو همین تو حرام خواه میری سه نالا با سهر میخیدی خواه میری سه نالا با میخیدی که همین خواه بریم دارشی. او دو 5 6 6 اول دلش شده است نمیده داشتی. خب 1000 رو شاک هزار بزنم. بریم او اکر بخش شیپلان 800 به اونا. اکر امین 1400 اونا. بریم دارشی. تو عقل تمیز نداری. رقم 3 او 32. رقم 4 20 5 20 6 او 20 7 گل دا بوله افتمان 21 22 1 22 2 خاکی خنو یا ده خاکی خنو که دیونا خی. رقم 23 او شامه رقم 4 اکر بخدم او میگن گل دا بوله 13 13 13 اکر فهمون اوسته خوش بجوش بیدا او شوا او شواکر بخه او شاشینا. زنده باشی اکر جوری ما هم اکثر شوی کنیم توتامونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جام دوست بودن مشکلات کنید کسی رو گم نکنید. هرکس منجور سعدلی گفت که من زن گم با کانال تیم فرانسه و همین شهر موافق خبر بیت لبوگری جام بگید لبوگری لو لبوگری جام بگید لبوگری جام بگید لبوگری جام بگید لبوگری لو. من تو من بالش کیته داگو جلو خام کار تایم بعد درو کن. اکی معروف شیپاران 200 بگید اونا. اکی صحیح شیپاران 400 دیگه اونا اکی ایشون 1400 دیگه اونا اکی بخا 1600 بخا جون 800 1000 آزادی اکی امیجون 1400 1300 دیگه اونا
اکای شوهین حضور دیگر دونه بده دارشی رقم 4 بیستاکتو پاز بخواب تو اگه جنون لاو میکنه رقم 5 21 رقم 6 20 7 10 1 20 2 21 3 21 همین خیلی چپلنگیش هست شیشه پلنگو وارا بدونیم 200 روبلی وارا 4 5 2 3 1 5 تا نه اون شو کواره بیشتر یه باشه 5 شکل بیشتر نمیشه اوکی 5 شکل وارا بیشتر نمیشه میشه اکا ایشین 4 تا توز ayak to jest człowiek hakkını gireyim. اکا سعید رقم 1 اکا ایشین رقم 6 اکا امیر رقم 7 بره داشتی او مگه کس بده او شاهده رقم 5 بریم زنده باشین اکا حجیجه اخشان شیر نار یک اکا ایشین اکا داره اکا شوین یک اکا شوین مخدوم اگه 5 چیزی برام میشه ایروز مخدوم یا داریم 4 توزه برو دیگه اوکی بریم رقم 5 بریم شیر پلنگو اکای سعید رقم درو واردای اکای سعید اوکی اکای شوهین رقم 1 درو واردای میمونشه 800 روبل دیگه اکای ایش رقم 6 درو واردای میمونشه 1200 روبل دیگه اکای امیجان رقم 7 درو واردای 1100 روبل دیگه شونه بریم دارشی همه دا برد دوری میریم رقم 5 10 6 11 7 12 1 20 2 اکای سعید 22 3 اکای وخا 20 11 4 20 شیر پلنگو بو رقم 2 شبکه سعید میرم رقم 3 او مگه گپ تموم او شاشیرو نه او شوا 5 کس براش باشه او شوا بله او شوا میره دارشی اکا ایشی میگم پوسکا 10 کس باشه میگم میدرم میره دارشی این خوب میرم اکا سعیدو خوب برای تو ممکن زفی خوب تو نبینه به ترسا در خوب جونی نام ببین در او ترخو میبره میره دارشی جانو هم نگه در خزگی یا پاره برو بگی خیلی اوبوس رگی زنده و شده هم اکثر شد شده نه هم اکثر شده اکای معروف 100 روبل دیگر دونا اکای انسایی شیپلان 1300 دیگر دونا 400 داشته اکای ایشین شیپلان 1100 دیگر دونا اکای بیروز شیپلان اکای بخش شیپلان 1400 دیگر دونا اکای علیجان شیپلان 1000 دیگر دونا اکای شوهین 700 روبل دیگر دونا ببین داشتی رقم 3 رقم 3 رقم 3 22 رقم 4 11 مهران سلام علیکم رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 bu o şana bu abi rakam bir abi daha rakam 3 Правильно, думаю, что правильно. Ау! Меро, как у тебя дела? Как настроение? Как жизнь, вараш? О, чашо, вара.
یک دو سه ورق کرده بریم. مهرون آمد پرای پا مخواه شد. خیلی من رو فهمد دختر بیم حیرت زده میشه. 4 7 بریم. ورقش رقم 3 و رقم 2. اکی 4 اکی دو اکی بخه. اکی بخه دو رقم 4. اکی همینجا رقم 7. اکی شاهین رقم 1. اکی ایشون رقم 6. 5 اکی 5 سویروش 5 5 5 5 5. اکی معروف 5 آدم دور رکا. 4 دومد 7 دومد 4 دومد 7 دومد 1 دومد 6 دومد 5. اکی معروف نگید اکی حجی بتموش بریم. بریم. اکی معروف جواب آنها خود میکروفون میگالتا. مسئولان خیلی بخش. بریم. بعد اکی حجی سکردی آو صبر بکن اکی حجی جون. جواب را داخل شیدم. بریم جنگیم. توتا اون دوستان رو گم نکنیم. هم اکثر شو شروع هم اکثر شروع. اکی معروف نگید جواب را میتونه تو کش جانا. همین کارتا دا برو شما رو اکی حجی میتونه شیدم. بریم. سه نشون داده زد اکی رقم 4 بریم. اکی حجی ستا پاک شه بچه رقم انا 6 اخیر شیدم بریم داشت. اکی معروف میگیریش اکی معروف جواب شید نه. وقتی اکی معروف اکری پاتا پیش میکنه چندم. آبا چت اکی معروف موزی خیلی اکی 5 خیلی اگم کارتا ناکن. یک کن کارتا ناکن. اکی اشجا بالا میزن کارتا نمیکشه نمی. اکی باخن شیپالان 1100 دیگه دونا. اکی همینجون شیپالان انا 700 روبل دیگه دونا. اکی شو شیپالان انا 400 روبل دیگه دونا. اکی ایش شیپالان انا 800 روبل دیگه دونا. اکی معروف 5 میگیری اکی معروف. ای 5 6 میگیری اکی معروف. این رقم چنده 5 خیلی. آخه گیزم کن. اکی معروف 5 داورا میدروری ای نت موج کارتا کشن را. اکی حجی پارتا کجون. اکی معروف جوان کارتا کشن را. اکی معروف اکتری پیش میکن شیپالان جون. میبینی بخدا فردا یک ساعت پس جواب میتان. اکی حجی همینجا اکی حجی. اکی حجی. ای اما سوال بیشتر. اکی معروف جون رقم 5 اخیر اکی دست دیگه پارتو ما که خدا میگیم بیا بریم زمین بزنم بگی. بریم اکی معروف بگی. اکی معروف 5 اخیر اکی پول پارتو سالگه میریم که خدا میگه رقم 4. رقم 4 21. رقم 5 رقم 5 20. رقم 6 رقم 6 10. رقم 7 رقم 7 20. اکی شورا رقم خدا داشته بچه رقم 1 رقم 1 11. رقم 2 رقم 2 22. رقم 3 رقم 3 خاکی خنک. بو رقم بود او شبکه‌ای سعیدی روزی خوابیت نیست. خواب تو حرام بوده میگن کانو خواهش دیگر. اکی معروف راکت هم بکشه نه. اکی معروف راکت هم بکشه. اکی معروف پافتوری راکت هم بکشه نه. بو چوکار 22. رقم 3
Karol 10 دور رقم 7 20 رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 Akay Tuğra Akay bakat çiğne şey falan. Akay bakat çiğne bir şey falan. Jo men darş o şava. Akay maruf pastor akay maruf. Benim alakam ise Akay maruf pastor akay maruf. Akay maruf hazır pastor şey bacha 700 ruble geldi akacon. Akay sayjon 1300 şey falan mı akacon 2000 ana 3100 ta 3000 o. Akay Asian ana 700 ruble digar. Akay Beyruz. Akay Baxa 900 ruble digar. Akay Alijon şey falan şaş. Akay Alijon şaşlar digar. Akay şo 300 ruble digar. Akay Baxa çiğne de güçlü şey falan bana falan yaptı. Akay mi şey 22 رقم 4 تمام akacon dağma kartena burvadan girmez hocam. Aydın'a bulaşıyor bir. Yine badar karışmak verin. Rakam 5 22 rakam 6 21 rakam 7 20 rakam 1 10 rakam 2 20 bu 22 bu bana بدون şey falan gol yani. Akay şuracı rakam خولا şey ne? Akay sabır mekan konuşuyor şu ne? Benim akadyon bana بدون şey falan gol bana ne ki da bana kartı alış kadar bir şey falan gol. Ben divara alış mekan mafkiri var. Verin. Rakam 2 Akay Said verin bana şey falan gol rakam 3 ve rakam 5. Akay Said rakam 2 verin. Jak var da pas. Kartay namkati var akar. Akay Amin rakam 7 Akay Akay Amin de bana alış falan mafkiri mafkiri. Akay işin Akay Bahameri. Akay rakam 6 Akay Bahar rakam 4 Akay şuhra rakam 1 yakın ne istayim beni darşı. Akay şuhra rakam 1 ha tabulu Akay Said ne istayim beni. Akay Said rakam 1 yakın Akay Said ne istayim beni darşı. Akay Said rakam 1 akıl şeyler. Beni şey parango toca mı da var kartı ne kadar mümkün takı. Yok ne? Ve ben kamerayla میخوام یکم کادر به خواهی در کشور جون مو چیستمی گفت یا مو چستگی بریم اکو کارتا دوباره ناو کنیمونه اکو کارتا ناو کنیمونه سویگو رقمو واقعا بخیر در بودی پراسونه در بودی فایل سویب دونش شهر شیر پلان نه بریم اکای سامی جون سلام علیکم دوباره ناو کدام نمیشه تو جوی که من بدون شیر پلان گفت بعد دیواره روش بکنم بریم دارشی سه نشون اچومن شرینا باختم اکای فهمیدم 10,000 یک گونه میکردم یک نور تقدیر اکای سعید 2,400 اونا اکای امین جون 300 دیگر اونا من دالشی بله اکای سعید جو دودم در کجون کاشیدیمش اکای بعد یوز خوری شام بتیمش اکای میشاش اکای ایشون 400 دیگر اونا اکای میچور اکای بخا اکای بخا 2,100 روبل دیگر اونا من دالشی 2,100 گفتی اکای بخا تو 600 روبل دیگر اونا اکای سعید 3 و 2 یک اکای جون 2,400 اکای امین جون
رقم 7 akajon ana 300 aka eşi رقم 6 400 akay baxa رقم 4 800 بره داشی 1800 دیگه بگیرش بره داشی اکا 1000 گذشتگی شیپالانجون 1000 گذشتگی ای حالی خولیش هم میتونه حالی خولیش هم میتونه حالا یک میزنم که با اینجا پرابلم باشه اکای سعید حالی به همین روز که گفتم یه رقم بزنم که با پرابلم میشه اکای سعید یک کمیتی یا نه اکا جون یک کمیتی شیو نه حالا من میزنم باید میگه تا ایدامه دو بحجه بولد پرابلم میشه تش میریم اکای سعید 2700 نمونگنی اکای شوهین 700 رو بگه دونه میریم درس رقم اخده رقم 4 4 22 5 رقم 5 12 6 رقم 6 20 7 رقم 7 11 1 رقم 1 11 2 رقم 2 10 3 رقم 3 20 bu رقم 4 oşa ben pravilno bude 22 12 20 oşa ben kartına ki devam ettim بله oşa ama Tabuzi prasoz arkadaş bilmiyorum benim dalış. Akay şöyle tabuzi prasoz rakam da soymuş. Xoliş هم میتونم گام نیست. ولی خoliش شینا. صبر میکنه که خoliش شینا صبر بشه. Oş ama akay oş buldun. Au gap taun totavone دوستان گم نکنید. Çok numara. Oş ama یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده سیزده چهارده پانزده شانزده هفده هجده نوزده بیست 21 یا شیپالانگو کارترام نکنید 14 رقم پرمری او میگه شیرین او میگه اینا کدوم مثلا اوشان کارترام نکنید چیگه میشه دالنه شیش کارترام نکنید دالنه شیش نورمال چیگه میشه بره دار شیپالانگو هم اکثر شون نکنید نگاه هم اکثر شماده با شما اون میفهمید کارترام نکنید تو دست کارترام مطمئن شدی شما خدمت از اون میکشید اکن شوراجون شیپالان یک روز بودید که از شیرین سوی بوش صبر میکنه میشه بعد دوباره پاس شیدار دوباره پاس کن اکای معروف شیپالان 600 دیگه نمونه اکای سعید شیپالان 10700 شکل 10800 دیگه نمونه اکای ایشین شیپالان 300 رو دیگه نمونه اکای بیرو شیپالان 2200 رو دیگه نمونه 600 داشتی اکای امیجو شیپالان 200 دیگه نمونه اکای شوهی شیپالان 200 رو دیگه نمونه دالشی و اکای دوباره پاس کن شیدار اکای شوراجون دوباره پاس کن رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 رقم 4 bu 22 شیپالانگو دو سارولی برام بدرین بریم برام بدرین شیپالانگو دو سارولی اکو براش شیپالانگو رقم 5 رقم 3 رقم 4 برام بدرین اکای سعید رقم درو وارد بریم دالشی سویبو رقم اکای امینجا رقم 7 اکای امینجا رقم 7 بریم اکای ایش رقم 6 اکای ایش رقم 6 بریم یک بار پاس رقم میتونه داکای شهرات ما اکای شهرات رقم 1 رقم دالشی های نشون اشاش بریم او قدم از 1200 رو oş şava oş buldum gap tamam biz durgu slow açmayı gap tamam şu
بله او شما کس بزن اکای سعید او بگی گپ تموم ازدرگوش با بچه گپ تموم زنده باشه شوره نار زنده و سربلند باشه ما با شما میفخریم هم رو هم جیسان او اکای شهرت ما با تو میفخریم بره من رقمی داشت اکای سعیدی چون بگه دزد نبوله دو اخیران کارتا اومد اکای سعید 2600 نمونه 2800 داشتی رقمی 7 اکای امینجون او نمونه رقمی 6 اکای ایشن 100 بیلگرد نمونه اکای شهرت 700 و 500 گرد نمونه من داشتی ایزون اکاش همین گبزن از این گفت گفتی رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 او 31 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 2 رقمی 3 او شبکه بخار میره داشت رقمی 4 میلیون 22 شکست او شوا این داره او شبکه او بولدون او او مگه شروع او مگه با زنده باشه شیطان زنده و سربلند باشه ما با شما بفخریم میریم درشیم تا توانه دوستان را گم نکنه دوستانه مهربان را گم نکنه در جهان به دوست بودن مشکل هست مشکل آسان کنه دو کسان را گم نکنه میره مرکن چون زنده باشه شیطان اکر همینجان دیلدار و پفتور اکجان اکر همینجان دیلدار و پفتور شیطان میریم روسی اکر معروف شیطان گپ تمام 500 گردون اکای سایجون گپ تمام در روز 600 گردون اکای ایشی گپ تمام او اکای بیروز بخا اکای بخجون 2200 گردون 1200 اکجون 2200 داشتی اکای همینجون پفتوره اکای شوی جنگال شیپان 100 روبل گردون میره داشتی اکای همینجون دیلدور بخجون پفتوره کا هفت پفتور اکجون دکت کدام میگه شیپان میره داشتی رقمی 4 11 اکای بخجون 2200 کارتا زد 3200 دیگه اکجون رقم 5 11 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 خاکی خنک دزد رقمی 2 21 توگرید اکر همینجا شیپالان پافتو بزن که دو رکتش شینا دزد رقم 3 برین دارچی اکر سعید او مگه شیپالان او ششا برین دارچی بورچی میشی او زنده باشه شیرنا برین اکر همینجا رکتش شینا دزد دوام بتیم او شما میگیم او شما 6 پافتور تمام اکر ایشیجو پافتور شو که شینا این Люди, джентльмены, выиграл номер 3 на счет и номер 2. Номер 2 правильно, номер 2 на счет, она правильно. На счет чанза, на счет 21. Она Акай маруф шейпалан 400, акай саид шейпалан 3000. Она акай эйшн ракета, акай бахад 3000 od میمونه کجون یعنی دارچی اکر همینجا پافتور اکر همینجا پس طرف میبینیم کجون شو او میشه که پلاکامه 500 شون اکر ایشن اکجون اکر کشیدن اولینا یومد اکر سودای سلام علیکم اکر ایشن 500 شما میمونه 400 رو دیگهش بریم دارچی
Akay میلیون پولی خودم آخه پولی خودم آخه من دارشی. Akay میلیون پولی خودم 500 پاک 400 گرد اونا. Eğriyim. Au mega şey plango. Gıp tamam. Rakami se. Rakami se. Da. Rakami ço. Rakami çor. 22. Akay sudaca jo خورا دو رقم رقم 5. 20 son sabır bekleyin 5 aşırı da. Rakami şaş. Rakami şaş 20. Rakami haf. Rakami haf 22. Rakami yak. Rakami yak. Siyak. Rakami 2. Rakami 2 vara cazir kendi 20. Bu rakam ya akay şohin o şaşı falan rakam 2. Au ama kısa şu şey da. Akay milyon pulu da şey falan. Milyon pulu da da akay benim darşı. Au benim darşı. Ama kısa şu şey da ama kısa şu değil. O şabrat. Bana o şabrat. Akay milyon pulu da akay benim darşı. Au dida o şakay şura da öyle. Hangi dolu. Cevabınız. Panca izortu karşısam. Dızlar rakami ilaklar rakami dümeyin. Panca izortu karşılayın. Akan şuranın sabıkı kullanmaya akan plandan farklı rakam ötüşeyinden benim darşı. Akan ya milyon pulu ne var akacı? Akan maruf şey falan. Sadır geldi ona. Akan sayı şey falan. Da hazır sadır geldi ona. Akan eşi şey falan. Sadır geldi ona. Akan baka şey falan. Da hazır sadır geldi ona. Akan milyon. Joşun akan milyon verin. Akan şohin. Kartazat 500 geldi o budi. Akan amin. Akan amin. Hamca akan amin. Ağu megin. Akay sudaca ve akay amin. Akay şohina. Akay şura. Adam boşa kıtak acım. Etözüyen ve doğru kıtak. Nestan. Akay şura. Akay mi hafta megin akay. Benim darşı. Akay şura. Akay mi hafta budur da. Akay şura cevap et. Hafta budur da akay. Hayır. Akay şura hem ya odam da kam etayım şura tamam. Akay mi hafta budur da akay. Ama sen eski tabii ki. Ve Murat'a ana 800 ey 500 400 rupiya burada var 300 rupiya burada var 200 rupiya. Benim darşı. Rakam 2. Rakam 2 24. Rakam 3. Rakam 3 22. Rakam 4. Rakam 4. Au. سه دما بریم. رقم 5. رقم 5 خاکی خنک 12. رقم 6. رقم 6 آنها 20 رقم سوداجو وقت دو çalışıydı. رقم 7. رقم 7 20. رقم 1. رقم 1 21. Bu رقم çok o çalışıyor. رقم 5 همین دو با هم الله میخواستم در یک همین این مینامه اکرام میلیون دا ولی دارچه او میگه تمام o şabakayı bakacağım o şaşayına. Şimdi o şaşay falan میگه گپ تمام هم اکثر شما یا دو تریکه تلفن نور زریاد نور این تمامی خبر کنم و وقتی پولش دادم خیر اکرمی تمام فهمیده سبوشی احمد بره دارشی بره دارشی در کدوم وقت کنه تو اکرمی بره دارشی او اکای معروف 200 روز geldi ona اکای سعید şey falan anladı 1800 geldi ona اکای eşi şey falan 200 روز geldi ona vereyim اکای بخا şey falan 3200 geldi ona اکای şura şey falan 300 geldi ona اکای şohin şey falan اکای şohin şey falan 400 روز geldi ona benim darşı اکای bakarım da 800 benim اکای 5 اکای 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 20 رقم 1
رقم 1 10 رقم 2 رقم 2 20 1 رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 11 او رقم 2 اوشا правильно 21 توغری اوشا ака мема рақами 3 меган шерпаланго гилда боле тиреза каса хате муносна хошум хош буреза зинда боше ҳама киса шуде ҳама киса шерина тосавоне дӯстоно гунафоне дӯстони девона акай саи девона сарта бере дарши зинда боше шерпаланго бере ҷанги рақами 3 диза рақами 3 мерем мерем акай маъруф шерпалан 100 рубл дига думона акай саид шерпалан 3300 дига думона акай эши шерпалан 100 дига думона акай баха шерпалан 3000 од мемона акай шӯҳрат 200 рубл дига думона акай шоҳин шерпалан 300 рубл дига думона берем дарша рақами 3 бача уж ма кашидум акаи фёта пешкини рақами 3 22 рақами 4 10 рақами 5 20 рақами 6 31 рақами 7 22 бара ҷадидкарда рақами 1 21 рақами 2 хоки хунӯ бур рақами 6 акай 6 кард акай эшуд ош шава акай маъруф голи кашум акай маъруф они ҳоз шӯридата ини вақти гули бигин вақти карта мекашем мемекин голи бери дарши ҳама киса шуна берма гилда боле тиреза касай мулоша хош ҷой буреза мекун бери дарши шонам голи тамом ҳафта голи габрез ҳафта голи акай сай девуно орум акай маъруф ҷавоб метем голи каш бем 7 голи 1 2 3 4 голи ҷавоб надодам мери дарши каф мондак чор мери акай маъруф оо акай саид шерпалан 3200 дига думона акай эшин шерпалан 1600 дига думона акай беха 2800 дига думона акай шӯҳрат 100 рубл дига думона акай шоҳин 200 рубл дига думона мери дарши оша бале ау мегам рақами 7 хоки хунак 12 рақами 1 22 рақами 2 11 рақами 3 10 рақами 4 31 рақами 5 10 рақами 6 хоки хунак 20 бу рақами 4 оша шерина мема рақами 5 again акай маъруф эфир кафо акай маъруф ҳама эфира кафо пеш кишеда акай маъруф эфир кафо акай маъруф пафтори акай маъруф пафтори шеда оша рақами 4 мегам мема рақами 5 гил 6 голи габре ида 6 голи кардем акай маъруф пафто бошед аката бекашеда акай саид шерпалан 3000 дига думона акай эши шерпалан 500 дига думона акай баха шерпалан бо 3200 дига думона акай шӯҳрат оо акай шоҳин шерпалан 100 рубл дига думона бери дарши рақами 5 шерина 20 6 голи кашидем 22 бомада 7 21 1 20 2 20 3 20 4 20 бу рақами 6 оша акай маъруф пафтори акай маъруф пафтори акай маъруф
بره دارشی در گلی تمام گلی آخری گلی بازی میکنه کاری فکر میکنم واقعا کاری مردم فکر نمیکنم چه مصرف مردم آخرشون روش بزن همین کارتا میگن نظر خیلی 10 بود 5 شاش پادر کردم تا بود خیلی گلی بودم اکای معروف پاسور اکای سعید 3000 اکای ایشن کارتا دادن انا هزار دیگه اونا اکای بخشش پلان 3000 دیگه اونا اکای شورا پاستوری اکای شوهین اون اونا میریم اکای شورا اکای ایشن پاستوری میریم اکای ایشن اکای شورا اکای پاستور اکای شورا راکت هم شهر میریم اکای معروف 300 دیگه اونا میریم اکای شوهین راکت هم میکنیم اکای شوهین راکت هم میکنیم اکای شوهین راکت هم شهر میریم دانشیم با تو کشش کلیه تو که گل اکای شوهین راکت هم اکای شورا تو اکای شورا راکت هم شهر نبوده داون تشه فلان نه دانشی میریم رقمی هفت 21 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 10 بریم رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 خاک کنید 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم ورم بدون شی پلنگو 200 روبلی برام بریم شی پلنگو 200 روبلی برام بدونیم او میگیم شی پلنگو براش رقمی 7 رقمی 4 رقمی 5 میریم دالشی اکای بخیر رقمی 3 میریم او میگه رقمی 3 یک دوباره پاس یک دوباره پاس دو یک دو شش صاحبه اکای سعید رقمی 1 2 اکای سعید رقمی 2 اکای ایش رقمی 6 یک خولیمون اکای شو یک دوباره پاس شد او اوش دیگه برای بودی پراسوی راکت بکشه اینا میریم دارسی یک خولیمون اکای ما عروف رقمی یک کنه میریم او میگه شیرینا میریم دارسی او می جنگه شیرینا می جنگیم گپ تموم دکم نمیشه اکای معروف بکشه شیرینا میریم توبه کنم خود میگم ما یک کنه دیگه میریم در کمیته مونا اکای ایشون 6 اکای معروف رقم 1 میریم دارسی بولو را بخون اکا اکای بخا رقمی 3 اکای بخا شیپران 2800 دیگه نمونه رقمی 2 اکای سعید رقمی 2 شیپران میمونه 2800 فرانکو میریم اما اکای ایشن شیپران 800 دیگه نمونه اکای معروف رقم 1 اکای معروف 100 روبل دیگه نمونه میریم دارشی اکای شورا اکای سعید جو اینا باور نکنید زنگ بزن در ویدیو نشون میتونم جو میریم دارسی او میگه میشه پلنگو قدم بزنه او شما رقم 1 میره اکای رقم 1 اکای معروف های رقم 1 20 رقم 2 10
رقم 3 21 رقم 4 10 رقم 5 گپ تموم 11 رقم 6 او اکیشون او شاشه پلان رقم 7 22 بده bu رقم 6 او شاشه رقم 7 گپ تموم میره دارشی زنده باشه شروع نه زنده و سربلند باشه ما با شما میفخریم نه میدونم او میگه شروع نه او میگه زنده و سربلند و خانواده باشه بریم جنگ دارشی هم اکثر شما اکه ایشون او شاته بریم دارشی اکه شوهین تختور اکه شوهین بچه اکه سرجون بریم دارشی بریم اکه معروف او میشه اکه جون اکه سرجون 2700 دیگر اکه ایشون 1200 ویک رو شیرنا اما 1800 دیگر اکه جون 800 اکه بخشن شیپاران 2600 دیگر اونا اکه شورا 100 روبل دیگر اونا اکه شوری پافتور اکه بریم اکه شوهین نمیجا اکه شوهین بله این 300 اکه شوهین فهمه میاد اکه شورا تو گرید بریم اکه شوهین نمیجا اکه شوهین آخیان بازی ما مدرسه گاوه دکا مرگی اکه اکه شوهین نمیجا اکه شوهین نباشه جواب بتین اکه شورا نمیجا ای اکه شورا اباشه تامی اودام باخری اجازت میتایدا بریم اکه شوهین نمیجا اکه شوهین بریم اکه شورا اباشه اودام باخری مازون راکتامی کی شیر نه ای گموش کاکا باخری من بوده باخو پارتوفته سم دافش کاکا جون اکه شورا کو سیلکم بوده از پارت کاکا جون سیلکش پارتو بریم اکه شورا پافتور کاکا جون ای منو میالو کنم سوکو اکه شوهین دکجا اکه شوهین نیستن اوخ نیستن در رقم نیست اکه ها ابا چه ها اوخ پارت اوخ ayak سواش بیو اکه دیدم خیلی موقعیت مو باخی زما دو خدا فقط کیم کی ابا چه معنی خیلی میشوخی اکه سعید رقم 7 بتون تا اکه سعید اکه سعید رقم 7 بتون تا 2600 اون اکه شوهین چه پلان 200 میلیون 300 صفحه به داشی رقم 7 اکه ای رقم 14 اینجا اکه اش جوخت 1900 میگه که جون 1900 اکه اش جوخت 1900 چه پلان جون به داشی رقم 7 20 رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 22 رقم 6 11 21 21 اینا میگیریم 22 bu رقم 5 o şava به دارشی بریم دو هاف اکه سعید دو هاف اکه شینا دو هاف اکه 15 به دارشی اکه بخص 3 و 4 شوخه جون
اخنان روزی بریم. حرکت معروف تما پاس بریم. حرکت سوال مرو شما حرکت جون حرکت پا حرکت معروف هایی حرکت معروف پافتوری و ایکس کلیوخی بره دارشی. حرکت سوال موجود شما رقمی چون هول حرکت سوال موجود باید دیگه معلوم بشه که رقم خونی بشه یا نه. حرکت معروف جون 500 گرم اگر پافتور باشی بریم. حرکت سعی جون شیپالان 2500 گرم اونا بریم. حرکت ایشون شیپالان 1900 گرم اونا بریم. حرکت بخجون 2600 شکل 2400 گرم اونا بریم. حرکت شورا حرکت شوهی هم 100 روبل دیگه. بریم. رقم 6 رقم 6 10 رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 با 23 اکای معروجون با شاشه نه بریم رقم 6 او مگه شروع نه او مگه هم اکتاق شون شروع نه هم اکتاق شون دین میریم جنگیم ببروش پس اکای بخجون 2400 اکای بونه دواسل روی میکشه نه رقم 4 خوله اکای سوازمرون شروع بچه تا اکای بخجون دواسل روی شیده او مگه اکای ایشون سر گیری تا 4 اکای سوازمرون بتمین درشی 5000 رقم 6 میشه شروع نه 5000 رقم 6 بریم گپ تمام رقم 6 میشه شروع نه هم اکساق شون شی پلنگو هم اکساق شون دین تا تاونن دوستان رو گمت بریم اکای معروف شی پلان 1000 دیگر اونا اکای سعید شی پلان 72 اکای سعید 10300 دیگر اونا اکای ایشون 63 اکای 1600 دیگر اونا اکای بخا برو 12400 اکای شورا داد اکای شو او میشه اکای سوالبو رقم 4 رقم میکشه نه اکای سوالبو 400 300 دیگه شونا اکای بخجون دواتساپ میرسین او مگه زنده باشین دواتساپی کدوم واتساپ مکمو اکای سوال مجموعه شینا بریم اکای سوال مجموعه میگه میکفه رقم 6 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 زنده باشه که سامو دا رقم 5 21 برد رقمی 3 правильно او شما میگیم بریم رقم 4 پول ما که پارتویم что би вовремя пули мардон партоим вовремя пулон партоим акай ба хаҷон пул драфт шейна уш шава мема рақами 4 ау мегин шейна ау мегин زنده باشی شیر پلنگو زنده و سربلند باشی ما با شما به فخر میدیم درسی هم اکساق شما شیرین هم اکساق شما دین گپ تمام
خود در جوان دام پیران و عزیز تا عزیزان دیگران گردیان ها بریم هم اکثر شده اکجانه ما هم اکثر شماده اکثر و بگریجه بگیم دارشی اکی معروف شیر پلان گاب بانی خون اکن 100 روبل دیگه دونا اکی سایجون شیر پلان 2100 روبل دیگه دونا اکی ایشن 1600 اکجان 2000 او بمرد رقم دو اکجان اکی برومداک دارشی اکی شوهین همجا اکی ساعت برود 200 روبل دیگه دونا شیر پلانگو رقم یکم خولیمون اکی بخجان زنده و شیر نه شیر پلانگو رقم یکم خولیمون اکی شوهنجون اکتم که شیر نه بریم اکجانو او اکی شنک اکی شوهین اکتم که شیر نه اکی شوهین 200 حالی 100 دیگه دونا اکی رامجان صبر میکنه اکجان ما رقم 4 10 رقم 5 رقم 5 10 رقم 6 12 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 شیر پلانگو گپ تموم 21 بو رقم 2 او شیر رقم 1 میمونه رقم 2 بریم دارشی او میگه شیر پلانگو او میگه گپ تموم شیروی نه گپ تموم اکی سعید یک و بیشتر بله تو سر جا بعد الان گپ نیست اکی گپ نیست بریم دارشی هم اکثر شویم شیروی نه هم اکثر شمادیم بریم به جنگیم رقم 1 رقم 2 زنده باشه شیر پلانگو و زنده باشین بریم دارشی اکی معروف شیر پلان من اکجان 800 روبل دیگر اکی سایجون شیر پلان 1900 دیگر اکی ایش شیر پلان 1800 دیگر رقم 1 زدم اکی شو شیر پلان 600 روبل دیگر اکی ساعت برود 100 روبل دیگر بریم دارشی رقم 2 رقم 2 حیوان رقم 2 20 رقم 3 22 رقم 4 خاکی خنک رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 21 برد رقم 22 برام میدونه شیر پلانگو 300 روبلی اکوی برادرو 300 روبلی برام میدونه شیروی نه میریم اکو براش رقم 3 و رقم 6 بریم دارچی اکی معروف رقم 5 اکی سایجون رقم 2 اکی سامون رقم 4 بریم اکی سعید رقم 2 اکی معروف رقم 5 اکی سامون رقم 4 یک هفت شیر پلانگو رقم 1 7 پاس 1 7 1
میریم رقم 4 یک 7 خالیمون او میریم دارشی پلنگو میریم دارشی هم اکتر شو شیرین هم اکتر شو دیم متاولی دروسان رو گم نکنید رقمی 7 خوله شیرین رقمی 7 خوله هر ما کسا شما شیرین رقمی 7 خوله یک 7 هیچ کنگی تای میریم دارشی پلنگو گنی رقمی 3 نشون رو اچور بریم ولی یک 7 خوریم 1200 رو بیکشه پلنگو 1 2 3 4 5 6 بریم اکای سعید رقمی 2 اکای سعید رقمی 2 شیپلان 1600 روبل دیگر نمونه اکای معروف رقمی 5 اکای 500 روبل دیگر نمونه اکای سواد موجود شیپلان 200 روبل پاکشه نه اکای سواد موجود شیپلان موجود 200 پافته اوشنی بریم دارشی کس میده اوشتا 1200 روبل هم ودا برد بوری رقمی 4 بریم رقمی 4 اکای سواد موجود همینجا اکای سواد موجود اکای سواد موجود همینجا کجا نه رقمی 4 21 رقمی 5 12 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 11 21 21 600 روبلی برا 5 6 3 3 کی بود اکای ایشنه میری 600 روبلی برا شیروی نه 600 روبلی برا کجونو میدونی برای 600 روبلا اکای معروف رقم 5 میگه بودرو میریم اکای معروف رقم 5 او برای کاش پلنگو رقمی انا 4 رقمی 2 اکای معروف رقم 5 اکای ایشن 3 و 6 هم میگه اکای ایشن رقمی 3 و رقمی 6 میریم دارشی یک کافون با خلیمون اکای خلی بوشه خلی دیگه بوشه نمیشه میریم دارشی هستانی کارتو دیجا بوده این کارتوی نام جمع کردگانو میریم دارشی بولشی اکای سعی یک هفته دیگه دروارده هیچ کنار نیستم شیده یک هفته بوزی وقتم بود دروارده دیگه نمیشه همه کسا شما شیرین نه همه کسا شما دیم میریم جنگیم دارشی بولشی شیرین دارشی بولشی ای درد هم میدون چی با آخی اول یکمی برد نبود خطا جان برای امی یکمی برد نبود برای خطا جان اکای سعیو میگم نمیشه شیر نه چه بچه ها روزی باشم میگیرن شما ایله اکا روزی رقم یک هم بود رو شیپالانگو اکادون روزی رقم یک هم بود رو لوازی یکی نبود ورد اگر روها باشم بدرون نه باشه دروازه شدن تو اکجون یک سلوچا نمیزنن تمام اکای سعید اکای ایشون اکای معروف روزی شیپالانگو یا اکای سامرو اکای ایشون اکای معروف روزی باشه که یک هم درون نه باشه هم درون چه نه جواب هم درون نه که باشه میبره خیلی 5 6 دو دوباره بود 3 4 5 6 1 2 3 4 5 6 میریم دارش یک آدم نوروزی کرد روانش نمیتونیم به خاطر کی همین خیلی میریم اکای معروف سال دیگه میپرتوی اکای ایشون شیپالان 1800 باشه 1600 رو دیگه دونه شیدن میریم دارشی 1200 بود 1400 بگیریم میره خیلی 5 پراوینا 4 نشون نبود در 5 کشم شیدن میکفونو قدم میزن اوش شود رقم 5 23 رقم 6 20 رقم 7 رقم 2 11 رقم 3 20 رقم 4 خود کنه برو رقمی اوشوا 5 میریم دالشی what is this استانی کارتو اوشوا اکی
معروف جاب گدیل لب گدی جاب گدیلو میگیم هر کیم اکای سواد بروجون پافتورا کا اکای سواد برو شی پلان پافتورا کا جو میریم دارشی زنده باشه روی نار زنده باشین یه خوبه گرد اکای سواد بروجون شیره خوبه کجون او میگه میریم خیلی تو ساعت جبل مایدان کوچیکا میشه ما هیچ کنه باشم ما پاس میکنیم چور خوری مون شیر پلانگو رقمی چور کی میگه شیروی نه رقمی چور مون خولی مون شیروی نه رقمی چور مون خولی مون میریم اکای معروف 2400 اکای 2300 دیگه میریم اکای سایجون شیر پلان 1400 دیگه نمونه میریم اکای رمجان چور اخد اکادو رکتا میکنیم میریم اکای ایش شیر پلان 400 دیگه نمونه اکای انا شوهین شیر پلان 500 دیگه نمونه اکای رمجان رکتا میکنیم یک سودا میکنیم گیری تان خانجون بریم اکای معروف 2300 ای یا رقم یا رقم 2300 میریم دارشی پراوینا اکای سایجون رقمی 700 رقمی اکای رمجان رکتا میکنیم 1400 نمونه میریم دارشی اکای ایش شیر پلان رقمی 6 رقمی 3 اکای میمونه تا 400 روبل دیگه میریم دارشی اکای شوهین رقم 1 اکای میمونه تا 500 روبل دیگه میریم اکای روما رقمی ها انا چور اکای روما جو رکتا میکنه شیرنال تمام 1 2 3 4 5 6 7 اکای روما رکتا میکنه شیر پلان تمام اکای معروف رکتا میکنم اکای معروف اکای روما روی کار شیر پلان میمونه انا چند سال تا 500 که 400 گشون اکای معروف اکای روما آمد شیرنال 500 پاوی 400 گردون اکای روما جون بریم دارشی تمام حوز رکتا میکنه شیرنال اکای معروف 2000 طبق خواکا میریم دارشی موزه دوام میتیم رقمی 415 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 12 شیر پلانگو رقمی 3 11 4 10 5 11 شیر پلانگو بو رقمی 1 اکای معروف داونلود پول تروی کارگین میریم دارشی رقمی 2 اکای شوید او شاشیر نه او میگه میریم گپ تموم از دیگه گپ تر میکنیم هم اکساخ شما ده زنده باشه شیر پلانگو اکای سایز او شابان اکای سایز او شاشیر نه هر کی مو پتر پستو اخو به فلاش هم چوشی میریم دارشی هم اکساخ شما ده او میگه میریم هر جو سفر دوری قربون دوری شما اخو چوشی نداریده تا بریم اکای معروف 200 دیگه دونه که 2000 تروی کدوم بریم اکای سعید شیپالان 1200 دیگه دونه اکای ایش 200 دیگه دونه اکای شوهین شیپالان 1000 دیگه دونه اکای روما شیپالان 300 روبل دیگه دونه بریم دارشی رقمی 2 او 11 رقمی 3 31 نه رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 شیرنا 21 بود رقمی 3 او شاکا بریم رقمی 4 او لبگره دلو میگه می شیرنا داشی زنده باشین هم اختر شما کدوم
هم مقصد شده ما با شما هم میفخریم این درشی ما با شما هم میفخریم تا تاونه دوستان رو گم نکنید تام کنید اکای سعید روزی کو این دیم تیزی میگذارم چیکو تماش کنم میرین درشی میدونی که کار دست یک من سرورون میرین اکای معروف شیرپناه 100 روبل دیگه دونا اکای سعید شیرپناه 1000 دیگه دونا اکای ایشین شیرپناه 400 دیگه ای 600 روبل دیگه دونا کجا اکای شوین شیرپناه 100 روبل دیگه دونا اکای رومان شیرپناه 200 روبل دیگه دونا بریم دال شهر خمی چور اون اگه خمی چور 10 اکای 5 21 اکای 6 21 انا ها اکای 7 20 اکای 1 12 اکای 2 11 اکای 3 21 برو اکای 6 او شماره من اکای 7 او لا بگلی جا بگلی میگه شریدار ها اکثر شما که جنوی ما زنده و سربلندی خانوابو بشه من دارش اکای 7 ای نار تومینون ها اکثر شما ده شانس دار اکای 7 بریم ای زنده باشین بریم شانس دار اکای 7 بریم من دارشی اکای معروف شیرپلان او میشن اکای سعید شیرپلان انا 800 دیگه دونا اکای ایشین شیرپلان 1000 او دونا اکای شوهی شیرپلان 800 دیگه دونا اکای رومان شیرپلان 100 دیگه دونا پراویلا من دارش هفت وقت میشه و چوکا من اکای هفت اکای هفت 20 اکای 1 31 او اکای 2 22 میون شکست اکای 3 20 4 20 5 22 6 20 برای جزایی که رقم او شامی و رقم دو بریم او گپ تمام شد پلا گپ تمام از دیگه گپ سر میکشه نه گپ تمام این زنده باشه شد پلا گو هم اکثر شده که داریم هم اکثر شده ما با شما میفخیم گپ تمام کنه ها زنده باشه شد نه هفت پولی گولی تمام هفت پولی گول بکنیم بریم دارشی این اکا سخن اکت اکای سعید جون اکای ایشن او میگه شه نه اکای روماجون اکای معروف جون پفتور اکای سعید شیرپلان 600 دیگر اکای ایشن 800 دیگر اکای شوهین شیرپلان 800 1300 دیگر اکای روماجون او بریم اکای معروف جون پفتور شه نه بریم رقم 2 20 رقم 3 11 رقم 4 23 رقم 5 10 رقم 6 او 10 گپ تمام افتیوره بی افتیوره رقم 1 20 رقم 1 21 بو رقم 4 اکای رومو شامل اکای معروف هفتوری شید نه هفتور من دارشی اومد اکا من اکای معروف جون صد میخواد تبوردم اکا جون نمیخواد همین 200 دیگه اونا من دارشی ای زنده و شکر جون ما هفت لولو تمام هفت لولو بگم گپ تمام از دیگه گپ سر میکنیم شروع نه از دیگه گپ سر میکنیم 14 اخیم پهم بریم این هفت لولو
یک هفت شیش هفت ما که بشه اکای معلوم 200 گرم دیگه فوتاکاجو اکای سایجون شیپالان 400 دیگه اونا اکای ایش شیپالان 800 و شیرین 600 دیگه اونا اکای شوهین 1200 دیگه اونا اکای روما شیپالان 500 رو دیگه اونا ببین دال شهر رقمی انا 5 رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 20 رقم 1 22 رقم 2 21 رقم 3 10 20 رقم 4 رقم 4 21 شیپالانگو بور رقم 1 او شانگو رقم 2 زنده باشه شیپالانگو هم اکثر شما دید ما با شما میفخته میگیم بریم جنگیم دارشی بریم جنگیم دارشی شیپالانگو گپ تموم از دیگر گپ سر کنیم چور تام کش 7 چور تام کش نمیزنم 7 چور تام رقم 1 زده رقم 2 میره بو اکای شوینجا باشه شاشته نه اوش آقا اکای معروف شیپالان 100 اونا اکای سایی شیپالان 200 دیگه اونا اکای ایشن 400 دیگه اونا اکای شوین شیپالان 1700 دیگه اونا 1200 اکای رمان 400 اونا اکای میره درش رقم 2 همه دا برد بوری رقم 2 21 بعد نی رقم 3 20 بعد رقم 4 10 رقم 5 20 آنها ها رقم 6 21 آنها ها رقم 7 11 رقم 1 20 21 21 اینو میگیریم ورم دونه شیپالانگو 300 روبلی که اکوی بردارم اکساسر ولی دارش هم اکساشون شیرینات ورکه رقمی 2 رقمی انا 6 اکای معروف رقم 5 بریم دارشی اکای معروف رقم 5 اکوی بردارم مرحمت اکوی بردارم اکای ایشی شیپالان رقم 3 بریم دارشی رقم 1 7 4 سویبوش اکای روما بعد اکای روما اکای انا شوهین جوابت شیپالانگو اکای روما اکای شوهین جوابتیم نیستان 1 7 4 سویبوش بریم یک پاس دوارا بریم وارد پاس میریم رقم 2 دانو تمام هم اکساق شده گپ تمام از درگوز یک مورد سلامت بچه سوزی خوبه که سلامت سوز تین میره دارشی ورق خوله نمیدونه که رقم در رقم 1 7 14 اکای رخموس میره دارشی او میگه شیرینار چی میگن نمره 6 هیچ نفر بریم رقمی 3 5 6 1 2 3 4 5 6 7 8 9 اکای معروف جو شیپالان 200 اکتم شیرینار اکای ایشون شیپالان 100 روبل دیگه دونه بریم دارشی اکای معروف اکتم ویش 1000 روبل بریم دارشی رقمی 3 مکشون رقمی 3 رقمی 3 22 رقم 5 21 رقم 6 20 7 22 23 میلیون 23 شکل او شاکه 1000 روبل او میگن هر خالی کاتو بریم دارشی گپ تموم او میگیم زنده و شکو زنده و شیم بریم جنگیم دارشی بریم تو چی گپ باب میشه هم اکساق شما کدومی ما
او اکای معروف پاختو نکردنو اکای معروف پاختو شده هم اکثر شده نکردنو سهش پاختو tamam arkadaşlar yol aktarırken şeyler aktarma bekleyeyim dıda severim sağ doğru aktarırken akay maruf hafta akay maruf Meri akay maruf ana akay maruf mo ki boşa şey falan sağ doğru bilgi şunlar da sağ doğru böyle daha şey akay sadece o şey falan bu da sağ doğru şey akay ma ana memnunata hazır diğer akay işin yol aktarırken akay şohin hazır şaşsat geldi ona akay raman şey falan çok sağ doğru sesler geldi ona akay marucun da sahibimiz bizi karta o çoğusal parti kartaları sağ düzgün şeyden akay işi pansal parti çoğusal geç ona benim daha şey akay misal akay işin say biz çor biz panç on akacon bistedı şaş dışarı diye sesler çoğusal gelir töyiz biz haft bistiyak yak au se tuz o şaka akami dı خاک کنه bu akşam ya o şarkı şöyle mi akşam dı au megen şöyle ne au megen gap tamam az gap farmı şöyle ne gap tamam akay şöyle o şarkıcı da sağ palaka da şey ne zinde o şey ne zinde o şey ne boşluğu mu kafe ne der şey akşam dı هر کی ما را یاد کرد از اون وقت خدا بریم اکای معروف شیرپلان گپ تمام او اکای سعید 800 دیگر اکای ایشین شیرپلان 200 دیگر اکای شوهین 1800 جمع 800 باشه شیرپلان 2400 2200 دیگر دمونا ای 2300 دیگر دمونا правильно اکای رمان 200 دیگر دم شیرپلان خاک خندم رقم میدی خاک خندم بر رقم میدی au sivyak oşa normal yani rakam ise kumunu çıkmış kana bisiyak rakam çor bisiyak rakam panç yozda rakam şaş bist rakam haf bistidı yak bist bu rakam idi akay sadece o şaşırına gap tamam İzdurgun sunuma için akay sadece o şava زنده باشه که با میگن که رقم میزنم تو ده اوه دو شیر اوه اکر مراجع پافتای شیدن میری رقم سه زنده باشه شده نه اون میگیم هفته طبیق بسوخت هفته گذشته اکر مراجع پافتای شرکت میکنه اکر سایجون 600 دیگه اونا انا اکر سایجون تویش 1200 دیگه اونا کجا بخشش اکر سایجون 1200 اکر ایشون او اکر شوهین 2200 اکر امان 100 دیگه اکر مراجع اونجا که معروف بری رقم سه 10 رقم 4 20 رقم 5 20 6 23 7 10 1 11 2 21 bu رقم 6 اکرش شجاع او شاشه نه اکادون او میگه اکرشون او میگه گپ تموم
از درگاه سلام نشه گپ تمام از دیگه گپ تعال میکنیم از دیگه گپ تعال میکنیم شعر نه دارشی زنده باشه شعر زنده باشه هم اکثر شما شعر هم اکثر شما به جنگی دروی به جنگی شعر پلنگو به دروی به جنگی تا تمام دوستان رو کنید دوستان مهربان رو کنید در جهان بدون بودن مشکلات اکای معروف تی ازدت رد بود پچونی از چش برد بود بریم رقم 6 زدن 6 رقم 7 بریم بریم اکای معروف 400 200 دیگه دونا اکای سعید شیپالان حضور او دونا اکای ایش شیپالان 400 دیگه دونا اکای شوهی شیرنا 2100 دیگه دونا اکای رحمان او دونا بریم داشی اکای رقم 2 رقم 7 20 اکای ایش اون مگه زنده باشه اکا جون 20 یک رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 رقم معروف 20 رقم 6 رقم ایشن 11 انا ای بزیب شد 20 20 20 20 20 او چایی 20 20 20 20 20 بعد کارم بو مرا فریب نکنید برات اوه باشا گاوه خیلی جون شیر پلنگو صدرولی بازی در رقمات همه درون میری درشی گو بازی صدرولا دوام ایتی میریم صدرولی رقمات همه درون بازی فرانسه دوام ایتی میری درشی دیدی اکای سریش که 5 نوارا شد یه روز کسی نمیشود انا تا اکایش جون صدرولی همه درون کنم بریک 800 رو بود میری درشی 7 نشونه اگ بریم 20 ای یا اکا 60 نمیشود 20 bu. Pardon. On a 6 da var. Ha. Ol böyle 20 20 20 20 20 20 یا اکا ایشون درمادا گرد بره درشی اکا ایشون جون 3 سال دیگه دونه بودی 700 رو دیگه شو بره درشی رقم یک رقم یک دا دخش 20 بوده میریم 21 شد رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 bu رقم 6 oşa правильно 20 20 11 20 توغی من درشی رقم 7 اکا یشونجا 700 oşa میگن من درشی اکا روما پافتور اکا روما oş دوما برای اکا یشون همه برای کلام زدی به هزاره کلام زدی اکا یشون بریم شاید پناهگاه رقم اکای روما پافتور اکا روما بریم درسته زنده باشنه اکای معروف 100 روبله 100 روبله اصلا اکای سایجون 800 دیگه اونا اکای ایشون شیرپالان انا 300 و شکجون 700 هزار میشه 800 رو دیگه اونا شکجون اکای شوهی شیرنا 2000 میمونا اکای رمان شیرپالان وقتی 100 رو پارتن اکای رمان 100 پارت او میشه میره درس رقمی یک رقمی 7 رقمی 7 12 یعنی کاری کوران باشه یه زور رقم یک فرض کنن 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5
20 رقم 6 باشه چند تا 1 2 3 2 رقم 6 21 11 11 20 او شانگه رقم 6 بود نمای 7 7 بی 7 11 ای 12 توی 7 گوزیدگی هست 7 فیدی گوزیدگی هست میره رقم 7 میره شروع نه اکای روما جو پافتورا که اکای روما اکای تمام ببین داشته زیدی باشه شد پلانگو هم اکساق شما کنجنوی من هم اکساق شماده ما با شما میپنکنه که میره داشتی توتاونه دوستان گمنا کنه دوستان مهربان گمنا کنه در جهان به دوست بودن مشکل است دوستان کنه کسان گمنا کنه اکای معروف او اکای سایجون 600 روی دیگه دونا میریم نمیف اکای شیشه پران 1200 روی دیگه دونا اکای شوهین 1900 روی دیگه دونا اکای رمانجون پافتور اکای رمان میریم دارشی اکای رمان پافتور شویده اکای رمان پافتور اکای خود بریم رقمی 7 20 رقمی 1 32 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 22 گرم نیست رقمی 5 11 رقمی 6 خود کنید اکر امانجوق شما شیره مو رقمی 1 شیره نه رقمی 4 مخولی مو اکر امانجوق شما شیره زنده و شکجوق اکر معروجون او شکی پافتره کجوق میره دارشی او میگیم شیر پلانگو رقمی 7 پاس پاس نکنه که وقت پاس خیلی فیلم محکم میکنیش کنی سر شیر پلانگو اودام میگیم کجوق رقمه پر کنید اکر سایجون پر کنید رقمه بارود میره دارشی چرا ها شیر پلانگو 7 مخولی مو اکر معروف کنید پافتره شیره اکر شوهین همینجا اکر شوهین یه لحظه اکر دو میری میریم دارشی اکای سایجون شیپالان 400 دیگه دونا 4 گیریسه 7 پاس کرد اکای ایش شیپالان انا 1000 دیگه دونا که اکای شوهی کارتا هزار 2000 انا 500 2400 دیگه دونا که اکای رمان پاس کرده 7 مون خوریم اکای نرویم رقمی 2 اکای معروجون پاسا باشه خیلی کمی پاسا رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 23 رقمی 1 20 bu rakam yap daxil o şaşırır mı rakam yak au mege şey falan au mege benim ders akay sayjon dedi çıkamadı das bu bu şama da bu ganda das doğru konudan bu da patlayın benim dersi akay marufjon pafta kaçıyor akay marufjon pafta şeyler من 10 بولم خاطر شکلان کنیم دیدی اوکینا خویل شیری بریم اکای معروف جون پافتوری شیری نه بریم درسی او گپ تموم خوب نبودم سکه معروف اسماتم داشتن اکای سایجون 200 رو دیگه دونا اکای ایشون شیپالان 800 رو دیگه دونا اکای مشاهین شیپالان 2300 دیگه دونا رقمی 1.7 خلیمون اکای معروف نیست رقمی 7.5 خولی مشتری نه رقمی 7.5 خولی هست مردمی رقمگیر میدونن رقمی 7.5 جمعه گیر شری نه
اکای معروف هفته بوده دوستان رو دیگه شما خیلی هفته خون بگید میرین شما بادی کن یک پاس گاب نیست میرین رقم یک رقم یک 20 رقم دو 22 رقم سه رقم سه 20 رقم چهار 22 آنها رقم پنج 20 رقم شش 20 رقم هفت گردن شکن خاکی خنده 22 برا بدون شوی پالانگو 300 روبلی برا هر دوش یک ادامه یک هفت برا خولیای توشنا اما 6 3 5 اکای شوی میگه بگی بریم اکای شوی یک میگه بریم برا شوی پالانگو رقمی دو رقمی چهار اکای شوی رقمی یک اکای ما رقمی پنج گاب نیست اکای ایشن سه و شش درو اکای ایشن سه و رقمی شش هفت کاری چخولی مومنی اوه آی سه بریم هم اکتاف شو شوی نه هم اکتاف شو دین میریم به جنگ رقمی هفت خولی های رقمی هفت دواره تقریبا خولی موندو زنده باشیم دو شو هزار روپی اکای سعیده دیونه رفتم بریم درشی یک دو سه شو اکای شوهین 2000 ترکته میکنیم گاب نیست اکای معروف 100 گرم پرتو اکای ایشن سه برو اکای ایشن سه و دو اکای او رو کشیم شا سه و شش رویست اکای ایشن 200 رو دیگه دونا بریم دارشی اف خوله بریم اکای معروف هم میزنیم همه شمید رقمی سه 1500 اوشا رقمی سه 20 4 22 5 22 6 20 یک 10 2 خاک کنه 22 یا میگیریم یا میگیریم یا میگیریم یا میگیریم والا شد 800 روبلی 800 روبلی یک خولیه هفت خولیه دو یعنی خولیه که سه و شش اکه من فخرید ما باید ایشون والا 800 روبلی او والا 800 روبلی شیر پلانگو والا میدونیم 800 روبلی شیر دار اکایو والا یک پس پوینت شبه خوش اکای شونجو شبه خوش شیر نه دوازده بلند زکتیم شیر نه اکتر کنیم اکای ایش نداره باید هر شما شما تقسیم تو شیر پلانگو 750 700 باید هر تون بکشیم رو تقسیم کنیم اکای معروف اکای اکای ایشی بدون بودم میرم اکای 5 اکای ایشی 600 دیگه رو بکشیم نه نریم شروع نه مردم بیرونا والاش 800 روبلا اگه اون کسا شیر پلانگو بودن اکای ساعت هم دوش باید بودم اون سکت پر میشده میریم سلام علیکم tamam arkadaşlar oyuncu olarak bir şey daha. Ne daha bir şey. Hiç kaneyiz. Çoğu nişanı pay vereyim. Se çoğu. Pan se çoğu. Pan se çoğu. Yak de se çoğu. Pan şa şa faş ne da heza doza. Ayuu. Arkadaşlar arkadaşlar ne? گریه کن واسه حال خودت گریه کن
اکایش 600 این اکای پولش کرافت اکایش جو پول دو شهردار پول اومد میریم دارشی کسی میزنه 1500 دن انا 400 1000 مثال باشه میریم دارشی رقمی 5 رقم 5 12 رقمی 3 رقمی 3 10 پرید رقمی 4 11 bu رقم 5 رقم معروف او شاشیده با 12 زدی 10 11 12 قدی زد از سری کارتو اینها میره رقمی 6 شیرونه رقمی 1 7 خولیای رقمی 1 7 خولیای شیرونه رقمی 1 7 خولیای او شاکه معروف 1900 شاشیده فلان میره رقم 1 7 خولیای اکای سعید بگی دیگه اکای سعید جو خیلی بودش کنم اوکی اکای سعید او اکای شین او اکای معروف شیپران انا 100 minus bile kazanıyor da var ha. 1800 mı para bakacağım. Para bile. Ben ya kaft dafşa. Abi konuyu tu çiğa meşa بعد دیگه ببینید چی بشه رحمتی زنده باشه کجا رقم 6 20 بریم رقم 7 21 رقم 1 22 رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 رقم 5 خاک کنک 22 22 وارا ششه پالانگو 300 روبلی شیرو نر 300 روبلی وارا به جوره دوارا به جنگیم رقم 1 رقم 2 بریم دارشی اکو که بار بودیم اکای معلوم 5 به دورم گامز اکای معلوم رقم 5 اکای شجوب برکت همه پاس بکنم خود دور ماینه یک دورم خودتا دور اکایش رقم 3 میریم اکایش رقم 3 خیلی 7 6 4 خونیمون میریم دارشی کچی گرمش میریم دارشی هیچ کنم در تو خیلی میریم قرار کننده لشکر نه آید بکار 4 بودیگر خوبه 700,000 میریم دارشی او میگه شیروی نر او میگه ای زنده و شیرار زنده و شیر میریم دارشی برشی میشی تو کون دوستان گمه کنید دوستان مهربان گمه کنید در جهان به دوست خدا مشکلات مشکلاتان سر کسان گمه کنید میریم دارشی دو نشون دو یک نشون دو سه 5 1 3 2 5 خب خوش آمد توپاگایو حالی که من برای بگذارونیم اکای ایشون پول دام آوشتیم اکای معروف 1400 دیگه دومون نه دارشی برای بگذارونیم چی میشه اگر تو آوشتیم ما هیچ کاری نمیمونه ما رقمش میکنیم بریم اکای شما رقم 3 شما درم شما رقم 2 اکای شما رقم 2 میهو 31 رقم 3 اکای شما اونجا اکای شما
اوکی. اکا اشتباه اکا. بریم. 22 5 20 یک 20 سه رفتگی بودیم اکای سعید. سه رفتگی بودیم از سن کارتون ها. بریم رقم 3. اکای اشتجو پافتور شدن. اکای اشتجو اکای سعید پافتور کجا. اکای سعید دیلم مکافوندی. اکای سعید سه رفتگی بودیم. یک سه رفتگی بودیم. دیونه. آی رفتگی نبودیم اکای سعید. بریم دارشی. اکای سعیدو پافتوری اکای معروجو پافتوری شدن. اکای فانا. اکای اشتجو پافتوری. هزار رو اکای سعیدو شدن. انا اکای اشتجو پافتوری شدن. اکای اکای معروف مقطعی سه بریم نماری کسی دوستان. بریم. بمیرم. اکای اشتجو جواب شدن. شدن اکای اشتجو نباشم. بدون چون رقم خوله. بریم. اکای سعید او بودی هزار ازادی. مو همین جاییم که مکتب تو توی 5 خوندگی. بریم. اکای اشنجو شیپالان. اکای اشن وارا بود چه شیپالانجو بودی پراسه پافتور کجا. مو همین خیلی او بگیم. تمام اکای اشنجو. بریم دارشی. بریم. اکای معروف جون 1400 شکجو 1300 دیگر اونا. اکای سعید جون 1800 دیگر اونا. اکای اشنجو رقم بکنیم. شیپالاگو رقم 17 خولیار. شروع نه رقم 17 خولیار. شیپالاگو رقم 17 خولیار. شروع دو رقم خولیار شیپالاگو. اکاجو رقم 17 خولیار. شیپالاگو رقم 17 خولیار. اکای اشی 400 دیگر اونا. او دو رقم خولی دونه رقم 17 خولیار شروع نه. شیپالاگو رقم 17 خولیار شروع نه. رقم 17 خولیار شروع نه. رقم 17 خولیار. شیپالاگو اکای معروف یک همه گیرتا بریم. اکای معروف 1200 مکجون. بریم دارشی. کوری. 7 تا کی میگیره 7 تا 7 تا شروع نه 7 تا. نه ما سمشش. ادا. اکای معروف
یک هفت تا کس گم گرخه بازی کنیم. میری دارشی هفتو میری رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 1 10 2 11 21 21 اینم بگیریم شیپ پلانگو 300 روبلی برا شد اکو 300 روبلی برا میریم 3 و 6 اکای سعید 800 روبلی 3 رقم دیگه اکای سعید 800 روبلی مردک بوریم میریم او شمی من افرام رقم که خسته اکای معروف رقم 5 اکای سعید 2 7 4 تا دفشا مردک بود 2 7 4 تا اقلنداری کو دو چوب اکای سعید دو چوب تا میری درسی اکای سعید چور میری یک هفت پولیمون آنها یک هفت پای برو خصوص تمام اکای معلوم رقم یک 5 گیری سعی گیر خدمه تمام قبل نیست میری درسی هفت خدمه میگیرم اون اگیم هزار و 800 او شما خدمه میزنم میریم اکای معروف 5 1 اکای معروف 600 رو دیگه دونا اکای سعید 200 دیگه دونا میری درسی رقمی 4 آبی هفت قطی کی میره و 500 روبلی شیر پلنگو هفت قطی 500 روبلی کی میره و میکفون هفت قطی 500 روبلی کی میره و من چور نه دو خطی میری دو خطی برای میرم نه نمیرم رقمی 4 نه من نمیرم رقمی 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 رقم 1 11 رقم 2 12 رقم 3 10 بور رقم 7 او 11 12 20 او شما او رقم 1 او شما انا تحلیل گفتون جو بره نرفته کسایی 500 یک اوتومبیل تونل درسی او شاخ ما انا همون مگه شروع نه همون مگیم میرم رقم 1 اکای معروف چیه نفهمی شیرنا اکای معروف 400 میمونا اکای سعید اود میمونا اکای ایشون اود میمونا اکای شوین سعید هفته بکنه که میره آخر اکای معروف چیه نفهمی اکا جون نم شو اکای معروف چی نمیشه اکا دبوزی پراسوی بزنی میشه کو میریم رقم 1 دکجو میگه که میشه رقم 1 20 رقم 2 22 رقم 3 11
رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 bu raqami 2 o şamil raqami 3 au Aka şunca paftör şeyda تقابل سرش داری aka ایشو پاستور aka ایشو benim darçı بخدو aka sayma durumu خیلی گفتی بودو بخدو ما durumu مگه ما نمی durumu گفتی بودو خیلی گفتی aka بیو برام aka ایشو aka که şeyler Akay maruf 2 saat, akay sayı 4 saat ona. Akay şirketine kine. همین هفته هم کسی بیا بخواه بودی کنه. بخواه من نمیشتر. akay sayıcan tuğre. akay maruf بدونه بس چکار بوز میکن tuğre. بودیگاری پسته هم بدونه. شوخی میکنه ای. بریم. یک پاس اگه دو رقم خولی باشه بوزه نمیاره شیپانگو. 2 رقم خولی باشه بوزه نمیاره. akay sayı tuğre شوخی میکنه برای تقابلش میگه شوخی میکنه. بریم. Valla girtime. Valla çok taraf. Akay'ın دوست زیاد اون akayش معروف نفهمید چی میگه اکا جون رقم 7 خوله شیرگا akay خرکی رقم 7 خوله بتون مشارد تا هر شب بتون تا تو در دست ما دسار رو داری میریم گارد زک خیلی akay خردته akay معروف یک پاس کردیم پاس کردیم که akay خرکی میتونه داشت رقم کنه ها رقم 3 رقم 3 11 رقم 4 20 رقم 5 رقم معروف او 3 دما رقم 6 21 رقم 7 خود کنید رقم 1 میریم akay معروف 1200 شکر دو رقم درآمدی 600 اونایی بود بعد دیواره خود دیگه کردم رقم 4 زد پراوینا کجون 400 اونایی نه رقم دو 300 دو کجون نه با کارت زد رقم 2 تمام کجون رقم 2 دو تا رقم اکتا 21 bu رقم 5 رقم 1 دادگیم تا کجون اینا نه خودم نزد akay معروف خود زد شی باشه نمیشه اینا
Merhaba rakam 3. Rakam 5 rakam 6 söylüyoruz. Bakın kanalda. Şuraya koy. Merim. Akay معروف 302 акаҷон акай маъруф буфаҳмонумуд давради рақам дурвали 600 монагӣ буд баъди вара хотарин ди рақама 400 монагӣ буд ина нав я рақам дурвали 300 мон акаҷон карта за шери дара мемонад акаҷон нима ки боши 300 800 рубли дигар я рақам дури ҳамара шикаст акай саид 200 дигар мемонад акай эши шепара од мемонад акай хараки од мемонад акай хараки рақам як дигин худ меравад рақами 3 10 рақами 4 11 5 11 6 21 7 21 1 20 2 خاک 20 21 21 اینا میگیم ورا میدون شی پلانگو 300 روبلی ورا میره ورا میدون شی پلانگو 300 روبلی ورا رقمی 6 رقمی 7 ورا کار میریم ورا میدون شی پلانگو اکل سعی رقمی 4 میریم اکل سعی رقمی 4 1 2 3 5 soy boş 1 2 3 5 акай хараки 200 павло дим ход тарафтан ше бача дим хода намазад худу якон ход рақам 50 дим хода нака ё 300 павло акай хараки 200 павло акай хараки 300 акай маъруф рақам тамом мегир акай маъруф акай эш рақами 3 мерин акай маъруф рақами 5 ака акай маъруф рақами 2 акай хараки 200 рубл павло 2 ход тарафтан мохи чахе чанс нака ҷон ма мерин акай маъруф рақами 2 мерин далши 1200 бош рақами мезанам акай эшуҷо рақами 300 рубл ше на мерин далши акай хараки 300 рубл мекунад рақам як акай хараки мерин далши чанд холи монад ана 5 моҳ холи мондум 5 моҳ холи акай хараки 300 рубл рақам мекунад ше на 300 рубл рақам мекунад акаҷон мерин далши буз мекунад ау эзгида дикера ава сак шодим мерин далши ана ки 6 нишона 7 мерим акаҷон не ихе боша як кана мекашем шерои на мерин далши 7 2 3 4 3 надурвардам 3 дурвардам 4 дурвардам 6 дурвардам израилда мерин далши акай саади шейпалан акай ана саид о мешем шерина рақами са акай эши 300 мепартоем акай маъруф шейпалан 800 500 рубли дигар дорем мерин далши акай эшуҷо 300 рубл омад акаҷон мерин далши ҳар кас мезана 1200 рубл шава шерина ҳамин одаме ки дар ин чиз ҳаром қасам хӯрд точно дурӯға рақами 7 1200 шава рақами 7 22 рақами 2 10 рақами 3 11 рақами 4 10 5 рақами 6 20 бу рақами 7 бо хидмат оша шерона ёд бигирем буз я просто даст ёдам ёд япа мерим акай саид фахтори шерна
Akay sayıcı olduğu bakkan şey falan canım. Hani bozuk şeklinde. Akay ana sayı. Akı bozuk ya karta şaya karta da seyir akay gam خونی اون شیرینا. Saat همسایش bu paga bu can şeyrina. Gel de onu değil akasayı. Mehmet falan prosa. Onun şay. Ya kaftan خوله fakat çoğu rakam şeyrina. Akay işin paftora akay işin. Akay işin paftori. Nuşir akay sayı. Bu durum ki boydagi 5000 هنوز برو var در مایدون. نه کمی سعید دوباره دست کنم 7000 برواردی اکای سعید 7000 اکای سعید 7000 برواردی یا 5000 اکای ایشن نه اکای ایشن baktım cevapta pasta geçiyorum. Halbuki bu اکای معروف همیشه اکای معروف çorsan rafت اکای معروف çok çorsan parti şey falan akıdı. Pul doğruydu. اکای معروف اکای سعید durumuydu. اکای معروف çok çorsan parti şeyler. Tekrar olsun bu demek اکای معروف. در کجا باید اکای معروف در همه 4000 boydu değil. اکای معروف 4000 boyuna da şey ne? چون bak سعید نه من اکل اکل بازی کنم اکل سعید چیکار شیدا بچه خالی هم داره خیلی خیلی نه اکل معروف برده بودی بوزن میاد boy میتی ما قطعی 10000 روید کردیم بچه نباید 4000 اکل معروف نباید بردگی شیدا یا برده 10000 روید کردم انا اکل سعید مخدود اون میبودم میدونم چیکار شیدا هیچ کنیز اکل معروف یک دو یک هفت دو چهار سه شش خالی اکل شاگردی شما دیدین چیکار کنم اکل جان چیکار کنم اکل جان ما دیدم اکل daha حقش devam edelim inşallah. Öyle ders. Надо бахадыр шапола خریدم که یک هینی سیرکا پارتوی زودروز کدوم نه سبزی دیدم زودروز دکترچه باشه ایش دیدم دار شدن دام بخدا کجا راستی اول مترو میخوشه نه در کانال باگاتی میگرده شوگیرشون امسی تمام شیر پلنگو با پگا هیچ کنم شیر نه همه تا خدونی گابون اکای سایجون شیر پلنجون خر با پگا این شور همه جده ساعت پوی دمی عارف میکنم اکای معروجون با پگا میجنگه خدونی گابون گاب نیست میگم در کانال بعدوی میگرده شوگیرشون امسی با کلوش نتانه در کانالو و درسی
انا در تاجیکستان بودم میرفت خیلی مسخره اون شغل با چی بریم اکای مهاجم 500 بروز راکت هم میکشه نه اکای سعید is this دارم شروع میشه پاوز نمیدونم بازی کرده سالی بازی سایدم با بازیگرم بوده خودت نمیدونم دانشی بازیگرم بوده بود اکای مهاجم şey falan gap tamam این حالا 500 رو طلا میکنم بگیشا خوبای خوش اکای مهاجم خوبای خوش شرینا پاگا bu این شغل می جنگیم اکای ایشین şey falan همینجا اکای ایشین Afkımı hem o ocean proşun orayı kanıma gittin. Agar sahara xome kızım. Marde ve tu problem vardı. Akay Said. Davayı xidon ligavon akajon da pane Allah boş khaybu pagama durem. Ve jangim şey falan. Pagama durem ve jangim. Akay eşin jon hamca akay eşin. Akay eşin şey falan jon khay xidon ligavon akajon da pane Allah boş şeyna. Rona ha fazla haşsara oşava. Akay eşin voymay bad kada akajon. Gamez akay Said tamam kadır. Rabbim akay. Akay eşin şehri dönüp kabul. Ol lan durma akay şogil şunun şeyi lan durma şeyina. Ama baktım خوندگیم چنان است که دلارزی دخترچه خونه بیوته بلکه جا بفکرم. این شورت تاجیکستان هم بله میرفتن شیرین حرکتایی خیلی مسخره 50,000 روپیه 500,000 چون چند کیلومتر شد. کارتازی کارتازی گرد اکه شجاع شی پرانجام خدا نگهبان در اکم صفقه زنده سلامت و شکر اکه ایشون اون میگه که خیلی قبول دیگه نیست حالا اکه ایشون خیلی 3,000 7,000 20 10,000 اکه ایشون قبول کمتر بودگی
اکرش خدا نگهبان در پناه الله باشه. انشالله و علاقه شریرنا زنده و سلامت باشه. او میگیم خدا نگهبانتون.